Akko هم مكسخش آمده شامده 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 شیرنا هم مكسخش مگه ما میشه حتی دو مكسخ چه میگه باشه أحكي ذكريات السلام عليكم حكيهم خشون شينا أحكي ذكريات السلام عليكم خشون شينا ها مكسخ شون شينا أو مگه میشه أو مگه نماز جمعه بود چه پرنج رو شیا نماز جمعه بود راستی داده اون دادی چوری نماز خونه میشه پرنج نماز وقتی که نه آمدیم نه آمدیم اصلا آمدیم و که نوشه خوب کاری قاشی نه یک دایما tamam kenar kıdra tutacak kadar takar. Öyle dalış. Şey çay mı ya? Benim akademi ama aksak şu merkez zikri akşamlar kıdra girtay. Öyle dalış. Benim şöyle dar müdürüm akademi cangin şey parango müdürüm. Ben cangin. Au magim şey parango au magim. زنده و سربلند خانه آباد باشه میگه بریم هم کسخ شما شیرینه اکجان میدونم رقم هم بگین شیرپرنگ بوجه سر میکنیم در اکجان هم صدقه میدونم رقم هم بگین بوجه سر میکنیم بریم دلش میدونم اکجان آمد اکجان ذکر باجان شیرینه سونه نگه به پرو اما نگه اکجان رقم هم بگین شیرپرنگ هم میدونم رقم هم بگین بوجه میکنیم شیرینه اکجان داد میکنم اکجان ادامه بیان شیرینه ادامه بیان بوجه سر میکنیم زنده باشین شیرینه هم کسخ شما شیرپرنگو میدونیم اکجان رقم هم بگین بوجه سر رقمی 7 6 3 4 5 خورده خیلی میدونیم رقم میکنیم هم کسخ شما اکجان افتیم dobro požalovať au میگه میرم au اکه ذکرون چوکه که شیرینه ساعتون چکن اکجان هم خوبه تنجا که جانون لعبه پیش میگه میریم زنده باش اکه زنده باش اکه سوجدین رقمی 3 و رقمی 5 شگری خدا اکجان الحمدلله سوال سوی اکجان اکه سوجدین رقمی 3 و رقمی 5 گاب تمام اکجان رقمی 3 و 5 اخزن اکه شورا رقمی 6 7 اکه شورا رقمی 6 رقمی 7 بریم درش اکه کدام گشه پرنگو رقمی 4 خوریم رقمی 4 من شیرینه رقمی 4 خوری مونده استای سویبو رقم مرحمت نمه چیزی پستوی اکه رجب الکخان رقمی 4 شما اکجان اما پرش رکور اکه کدام بوده سال میکن شیرینه Alex اکه رجب استوی خواه اکجان سلامتی و سوال سین شمانه
Akkoy ki rakamı bir tane aydemir hakikaten şehirler aydemir hakikaten neren dağılış. Bu iki. Ne bakacağım? Ne bakacağım? Ne et bu? Ne et ne et? Akkel TikTok'ta olsun ham rakamı pırşı şeyler. Ham aksak şöyle akkoy bir parçayı suma verin dağılışı. Aslan sayı akkel aslan selamun aleyküm. Kuşum akkel. Akkel aslan tu hasem diyorum bakıl yok yani tu Halid'den Rasya Oğuz'a köken mi? Olan bu şey ya. Mere megen ki çansı parça Oğuz'a sarmak şerine Oğuz'a sarmak. Akkel TikTok'ta sözü bu şey ne? سلامتی و زندگی و کور و برو همه تین همه خوب همه ناز رقمی صاحب 6 7 راکت کشید نه رقمی صاحب 6 7 صاحب 6 7 راکت کشید نه کی بودم صاحبش اکای شورال اکای شورال هم پارتون 8 دیگه نه سرش کشید نه بچه ها بیانم جانم و پیش وقتی ما هم اکثر شاید زنده و سلام بکنم بودشیم اما لب نیستم اکای عجب بود رقم چو 600 پارتی 500 دوری کور تاتون رو بزیاد اکای زیکریالو رقمی یک رقمی 2400 پارتی 1200 دیگر ناشه دالش اکای سروجی رقمی 35 ایسن اکای سروجی رقمی 3 رقمی 5 شیپان رقمی 200 پارتی او میشیم bu میبینیم اکای شورا رقمی 6 رقمی 7 700 پارتی 800 پارتی 600 میبینیم باش اومدی اکای عجب کنی که اونکای شده اکای شورا اومد اکای سر 600 پارتی تو باز ببینیم چه شده حالا ببینیم چه پارتی ببینیم اکو هم اکثر شده تو سوال میکنم بریم دالش اکای سر 600 پارتی 400 دور دیگه شما اکای شورا 800 پارتی اکای میخوام پرایلتر بریم دالش اکای اینجا زور 100 پارتی کار پارتی میکنم شش پارتی دار یعنی اکای شورا اومده تو افراد میشه شده هم اکثر شده پارتی زنده و شما اکای او سلام علیکم اکای شامل ما هم رقم پوش افراد نه سالگی الان او شبون تا فکر شام شده ولی یا آدم خیلی میشه اکای تک خیلی تحریم نمی‌دونم خوبی ما تو سوال میکنیم تو تکلیف برو آنها رقم میشه تمام اکای شام شده تمام اون که اکای شام شده ولی شما رقم زنده تمام خانواده بودید توی دلیل تمام واسه اون میگه چی شد چی کلام اکای تیگر شما اکای بودی صادر نشده نه بودی صادر نه اشتباه صادر میرم اکو هم تا بودی هم تا تمام زنده و سربلند خانواده بشه توی در این خانه مبارک بگه بریم لازم او میگه شده او میگه سر بکن خواهد اکنون خود میرم باید که نه امروز بکر سر بشه او روز نه سر شد خیلی سویه شده نه همه تا بود بودی رفتیم درس اکادون هم رقم تا کنم اکای عجب رقم 4500 داریم اکای ذکرون رقم که 1200 داریم اکای سیروش 3400 داریم اکای شورش 600 داریم بریم درسیم رقمی سه اکای تیگرون سال رقم 6 نه 2000 هم فرش کنم
رقم 4 20 رقم 5 شینا 20 رقم 6 جانم با پیش 20 رقم 7 بطرا پیش 20 رقم 1 رقم 4 رقم 1 20 رقم 2 22 رقم را ocean میشه پاما رقم 3 میاری رقم 4 رقم شینا نه در شام رقم میشه پاما رقم را لایک بده میشه رقم 2 رقم 3 میگیم که کنترل دو ocean رقم 2 رقم 2 رقم 3 میشه پاما شیرینار یک لایک بده پاما یک لایک بده میگیم داشت او میگه میشه پاما رقم یا لایک بده که نه میگیم لایکو موزیک شیرینار نه رقم 2 رقم 3 میشه پاما او میگه شما او میگه اما بود من داشتم نه تو میشه پاما رقم 2 رقم 3 میشه هم اکثر شغل دوز اون رو شکلی دست بود در پرشمون در میگه آکای راجع به شیپان تو 400 میلیگرم آکای زیکرو 1600 میلیگرم آکای سیرو شیپان 200 میلیگرم آکای شورا شیپان 400 میلیگرم من داشتم هم اکثر شده رقم 3 32 4 4 10 5 5 21 رقم 6 شده رقم 6 شیپان گو 11 رقم 7 7 شده 20 رقم 1 شده 22 2 رقم 2 شیپان 10 آکای سیروجو شیپان او شاست و 32 دیگه رقم شده هم اکثر شده کنم سن دوبلو کجا و ازیده و شده توتال دوستان رو گونه کنه دوستان مهربان رو گونه کنه در جهان به دو شدن اختلاف و شما رو کسان رو گونه کنه او مگه میشه نه این نه تو اصلا کنه ما هم دیگه باید دست کنه که اتا گرم شاکی نه رقم 3 با میشکن در در رقم شما جانو ما پیش میگیم بابای قرار بشمه فاخره فقط بعد نبید فتفای زور میتونه بابای قرار میدار زنده و شکر ما زنده و شکر ما خانمون که توی در این خانه مبارک شد رقم 3 رقم شما میشه هم مدت بوری هم مدت پیشتری بریم اکای رجب و شیپان اختیار 300 میلیگرم اکای زیکرولو میمونتا 1400 میلیگرم اکای سیروزون 600 میلیگرم 100 اکای شورا 400 200 میلیگرم 6 اکبر بریم رقم 4 اکای رجب بود 10 رقم 5 20 رقم 6 شیرگاه 21 رقم 7 شیپارانگو 11 رقم 1 21 رقم 2 20 رقم 3 23 o şarkıyı akşam baksak şöyle yapacağım. Akşam sözcüğü o şaşırma akşam sözü akşam şöyle. Ama baksak şöyle. Au mega o şarkı akşam sözü. Ben de akşam sözü akşam şöyle yapacağım. Dinler sabahında konu oluşuyor. Dinler sabahında oluşuyor. Tüylerin sana uzaklaşıyor. Ben de şey yapacağım. Geldim. Benim. Akşam bakacağım. Akşam şöyle şeyler. Sabır meselesi yapacağım. Sabır meselesi. Benim. Sözler akşam şöyle yapacağım. جانم با پیش می‌ریم. اکل عجب شیپان اختیار 200 اکل زیکرون تا 1200 اکل سیروجی تا 1000 اکل شورا تا او من دارشی من وقتی رقم 4 نمره 4 20 رقم 5 5 11 6 6 23 7 7 20 رقم 1 10 رقم 2 کم خشم موتور سیار رقم 3 بسیار میون بیشتر رقم 2 شکاف او شاکا میون رقم 3 دیگه دیونه بچه دیگه داخل میون او شا اکای شورا پاختو رقم 6 ها میون اکای شورا رقم 6 ها پاختو شینا میون هم مقصد شو شینا زنده و سربلند
خونابادشون توی در این خانه مبارک باد. اکنون مرکز رقم خودش رو وجود کشیده نه. اکنون شروع اشکر شاه پاسه شده. نه رقم بیده رقم زید کتاش میکنه. بگیم دارو سال. اکنون رقم بیده شما رقم میده. اکنون امیجو هنجا که امیجو. تیک تاک هنجا که تیک تاک. اکنون عجب رقم چور شد. پناه اون اتا. اوج دام جد نه. اکنون عجب شد. پناه اتا 100 رو دیگه. میره دانش. اکنون ذکر 1600 میلیارد. میره اکنون باور شد. اکنون می. اکنون شورا پافتو بود. اکنون شورا می پارتنرشی نه. اکنون شورا شد. پناه 800 دیگه دونا. اکنون شورا جون افیلا پیش کرد که اکنون تیک تاک اکنون شورا می پافته پیر رو چرخ کرد. میره اکنون شورا پیش میکنه اکنون. میره. اکنون شورا جون پارتنرشی نه بوده دام تیم در رقم صدقه. میره اکنون شورا می پناه بلند حرفای کامپیوتر معایده جای چی کامش رو. ما چه چیکار کنیم؟ نه اکنون تیک تاک اکنون شانشون جون وقتی اکنون پیش ای پیر مدت بگیم اون تایم دو مدت بابا دانجا داکی شانشون. میره. اکنون شانشون اکنون تیک تاک وقتی شیر پانجون. اکنون شورا جون جوش اکنون شورا. اکنون شورا جون رکتن کشیدن اکنون جوش اکنون. نه دارچی. حالا اکنون شانشون در رقم خودش رقم تومه تو شیرنا. اگر نپره. اکنون شورا جوش اکنون شورا می جون شیرنا. هم اکساخ شون اکنون زنده و سربلند خونابادشون. میره دارچ او میگه میره اکنون شورا جوش شیرنا. نگیره گاب نیست نگیره گاب نیست. نه رقم داخل میتونه رقم داخلی. اکنون شورا جوش اکنون جواب شیر پانجو راکت اکنون بوزا ببریم شیر پلان. اما هول ببین شیرنا. اکنون شورا کامپون افرا پیش میکنه شیرنا. شو دلیز بیر بان داریم چون باید تو دارلنده ما. میبینیم اکنون شورا ببین که پول شما بوزا سال میکنه شیرنا. ایو میگه میره اکنون شورا نیومده شیر پلان پول نیومده. اکنون شورا پول نیومده که اکنون تا پاس کن شیر پلان. نگذارونه اکنون شورا نگذارونه شیرنا. اکنون شورا جون شیر پلان اکنون تا پاس کن اکنون جواب شیر پلان التیمات بچه بوزا مانه که شیرنا نه افرا سال لگیم شیرنا. می نستک جون اکنون شورا جون خوشون شیرنا هزار رامت کنه بوزی که شیر پلان می. اکنون امیجون رقم هفت شش کدام شو میگه شیرنا. اکنون امیجون رقم هفت شش کدام شو میگه اکنون. یا رقم بگیریم بریم. اکنون روماجون سلام علیکم خوشون اکنون. تیک تاک هفت تیک تاک گیرتای میریم. اکنون تیک تاک رقم هفت اکنون شانشو رقم شش میگیره اکنون شانشو. اکنون شانشو تیک تاک هفت گیرتای شش تا شیرنا. تیک تاک سال پارگی او میشه میریم. اکنون شانشو شش تا تا شانشو اکنون شش. اکنون تست بگیریم بریم شیر پانو میریم.
اکای شامشو رقم 6 اکای شامشو رقم کلام şeyler میبرم بگازدی پلوس میکنم نزدی مینوس میکنم اکای روماجون شون اکای میبین رقم 3 3 20 چور چور 20 5 5 12 6 6 ده اکای روما تو خوش şeyler salvatör sol رقم 7 7 22 yak yak 20 2 2 20 اکای همینجا o şamın ders رقم 1 Ağımla gene şey falan hamada vur boru hamada peşleri şeyine Windows talbalandı fonobon düşün o şu akar tiktak abi ve dans narası ateş şuradan da ve Windows talbalan akar şansı akar meşeni verir akar o çoğu şeyden sonra akar çıkan akar yol verir hafta kamera yapmış şeyler Ağımla gene şey falan ez Windows talbalandı fonobon düşün tuy da iyi fonobon uğraşa akar yaklarken verir Hafta rakam yazmıyor. Hafta rakam yazmıyor. Özüm davuş rakam var. Davuş rakam yaz. Ve akar davuş şey falan aktarım akacağım. O akar zikroma şey falan da hazır çoğuslar durum diye. Akar siloş şey falan şey falan ata. Şaşsal akar tiktak ata. Panzana. Afsal pansal diye. Akar şamşok gücüş akar şamşok. Akar şamşok hazır parta haşsal durum diye şunu. Ne dersin? رقم 1 20 رقم 2 20 رقم 3 10 رقم 4 22 رقم 5 21 رقم 6 اکای شانشو رقم 6 20 رقم 7 21 o şu رقم 4 میگم اکای رجب وفا و دالش اکای شانشو اومد اکای شانشو دو تا تابو میشه نه بودیم اکای بیو همه تابو بولی همه تا کشش شده زنده و سربلند و تابو düşün Ağım da gene şey ama ağım da gene. O ağım aslında şansı dur fotoğraf benim fotoğraf. Yakın kolaktan hazır diyor ki yakın çok. Ben şöyle zinde o şekilde ama ham aksak şöyle total ne bir akay ana pas. Akay siloş pas kar. Akor ana akay şura rakam 35 kadar şuna gerek. Akay şura rakam 35 rakam bir şeyden. Ma hafta çeşitli dur var fakat bir sayı. 35 kadar çok zor. Akay roman punch. Akay şura kısa otursa. Akay roman parça şeyler mi? Selam akay şura punch gibi taşıyla. Selam da akay şura buradan geçiyor ama işte. Evet. Akay acaba bu şey punch pansa diyorum. Akay şura çok şeyler. Ben akay şarjda tabii bakın. Akay zikrolu hazır saat gelme şeyler. Akay tiktak şey punch çorsa gelme. Akay şanşo hafsa gelme. Ben daha şey. Akay roman akay kadar göre akay punch şeyler. Ne daha şey. Akay tabii ki şey falan akay şamşol. Yani akay şamşol akay şodi. Zodem raf akay akay şura dofi. Akay şura akay şey falan memunata şaşsal pahalı pansal. Akay siyah raf ucu gir tanışa. Akay punch. Akay roma punch. Bisyak. Şaş. Şaş da. Ha. Haf biz. Yak. Yak biz. De. De se. Se bisyak çor. Çol 11 Ako bu rakam bir de o şaka rakam ismi rakam şavraşanar. Rova çortadır. Bunu da alsak ki. Dızda o şaka kana o şaka. Verim. Zinde o şaka koyma. Yala etmeden mi şey falan yala etmeden mi? Ama kısa şey falan. Bu olmuş bir adet silur. Arkadaşlarımın da aralarında gibi. Ako kan pas bozum için test yaptılar tartışıyorlar. İşte ben nasıl yapacağım? Verim. Akar ama yak fotoğrafı rakam bir de şeyine. Akar hocam rakamıydı ben görüşken de azal. Ve daha rakamıydı da rakam sevmişim. Ben ezdiğimde o şakırma. Zindavı sarbalandı sona bu düşünün. Arkadaşlar şurada rakam çok şey bana şey. Sağ şeyden rakam şey. Ve düzden rakam şey. Akar şurada rakam şey arkadaşlar tamam mı? Akar acaba şey falan çoğursa diye. Akar zikrolu şey falan hazır şaşırsa diye. Akar Roma şey falan sesler diye değil kod. Nerede alışıyor? Akar tiktak şey falan sayayım. Sesler gelme.
اکه شمشو شیپان 600 بریم داشتی اکه شورا انا اکه شورا رقم 3 400 بگم دیگه خودش از 600 بگیم به رقم 3 دا رقم 3 شرینا دا رقم 5 اکه روما دا رقم 6 دا رقم 7 3 توز رقم 1 20 رقم 2 12 ها خوش آقا 3 توز من داشت رقم 1 اکه همینجا اوشاشینا هم اکساشون شیپالانگو زنده سالاننده خانواباد بشین اون میگیم بریم شیپالانگو دارش هم اکساش شده تو هم اکساش شده زنده و سالاننده بشین دستال پداکه در رقم میلیون دستال پداکه میلیون ها زن رقم یک میلیون ای نه رقم میلیون او شیپالانگو در رقم میلیون اکو لگ بود دارای نداشتن و میلیون دارش هم اکساش شده ای هم توتاونه دوستان گونه که دوستان مهربان گونه در جهان به دوست بودن مشکل است مشکلاتان طور کفار گونه در شعر زنده و سربالا مشکل میدونه خمی حافظه رقم یک میشه او شاکت تکنگه اکای عجب شیپان اختام است 100 روبل دیگر اکای ذکرالله شیپان 1400 دیگر اکای روما شیپان 100 روبل دیگر اکای تیک تاک شیپان 1000 روبل دیگر 300 دیگر مکا اکای شمشو شیپان 500 دیگر اکای شورا شیپان 300 روبل دیگر من دارش رقمی یک اکو هم اخساق شده رقم یک 21 یلاکی میده رقم 2 21 جانم با پیش میکنه رقم 3 20 رقم 4 شده 22 رقم 5 شده 11 رقم 6 شیپانگو 10 رقم 7 11 اکای رجا گفته که شیپانگو رقمی 4 رقم اختای سومکن 300 میشه میره رقم 14 رقم 5 همین رقم اونم اختم میشه اکای رجا رقم اونم چیزی در سگم تا میره 14 رقم 5 میره شده زنده باشه شیپانگو زنده باشه میره داشت رقم 14 رقم 5 رفت شده دوز آن باشه گیر دست دوز در پریشانی و در درماندگی اون میگه هم اکساق شما شیپانگو توتال دوستان گونه کنه دوستان مهربان گونه در جهان مشکل بودن مشکل است مشکلات شده اصلا رو گونه کنه در 14 رقم 5 رقم اوکی و کنه در درو بدن اگه بودی که شیپانگو میره 14 رقم 5 رقم osh شما کنم میگه رقم osh شما میریم اکر عجب شیپان اختم شیرنا کوشی 800 روبل دیگر 500 زد اکر ذکرالله 1200 دیگر اکر روا شیپان 100 دیگر اکر تیک تاک شیپان 100 روبل دیگر اکر شمشو شیپان 400 دیگر اکر شورا شیپان 200 دیگر میریم دارش رقم 5 اکر رقمی باشم مرحمت برنزه اشتاده رقم 5 31 6 20 7 20 1 21 2 12 3 20 4 شدنا 31 اکل مرحمت قرار داریم 4 5 برای کسی صدولی میریم اکل برادر مرحمت شدنا اکل هم اختصاص شده شیپانگو 5 4 برای کسی با 31 تای شیپانگو پراوینا میریم دارچ اکل ذکرالله رقم نکده میریم اکل ذکرالله رقم نکده دروازه میریم اکل برادر اکل شمشو شاد نمیم اکل شمشو رقم 6 میریم رقم 3 و 7 سوی اکل تیک تاک 7 دوباره نداشتیم 3 و 7 سوی بوش وارش شیپانگو اکل تیک تاک جواب میشه شیپانگو 3 و 7 خالی میشه شیپانگو ادامه بده میدان 3 و 7 نه 3 و اکل شورا 3 دوباره میریم اکل شورا رقم 3 میریم دارشی اکل شورا شیپانگو خود دوری شیرنا 200 دیگر اکتا میکنه شیرنا میریم دارشی اکل شورا 100 دیگر پاکتیم 7 و خوری و اکل ادامه بده میدان رقم 7 دواره 300 الله خوری یک میریم رقم 7 دواره 300 الله خوری یک هم اکثر شد شیپانگو زنده و سربالا میشیم اکو یا لایکی میدونیم و ادامه رقمی مرحمه میریم رقم خودش رقم میگیریم
هفت بیست اکل اکل تیگر اکل هفت ایخیده رکتن کشینا اکل تیگر 300 رو میپرده پارانجو 300 میپرده اکل شورا 100 میپرده کس بدن 1800 رو اش برنا میره هم اکسا شمالی میره تیگر اکل کشینا او مگه میشه او مگه هم اکسا شوشه پارانجو هم اکل میره کمی شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج شش هفت یک دو سه چهار پنج میری اکو رکتن کشه پارانجو اکل تیگر اکل شورا میره اکل زیکریولوگ شیپان 1206 800 گل نشینا رقم میشه اکل شمشود شیپان 100 دیگه دونا اکل شورا 100 میپرتونیم اکل تیگر شیپان رقم 7 رکتن کشینا اکل تیگر پارتای بوزه میکفیم هم اکسارشون شلونا زنده و سربلند موشین قدم دا 1800 رو اش شوا من دارش این زنده و شکل ما نو رقم 5 7 پارت رقم 7 رقمی 7 رقم 7 پارتو نه اکل تیگر اکل تیگر 200 رو گل نشینا من دارش کاس میدن اش باشه پارانجو زنده و سلامت باشین من دارش رقمی 6 20 7 22 1 11 2 13 3 10 4 22 5 10 اکجانه ما بور رقمی 7 ای استغفرالله بور رقمی 10 اکاو شاکر جواب من رقم 3 همه دا بوری اون مگه من او شامل مکرا اون مگه میشه فقط اون مگه دل داره رقم سیمه او شاکر من داشت همه دا بوری همه دا پیش داری اکل تیگوزوز مثل رقم خورمش ها بوزی میکنه نه رقم خورمش ها بوزی میکنه فقط نمیدونم همه قسم شدیم هیچ کنه صدا و شاکر نکن به زنده باشین جانان دا پیش جانان دا پیش بریم اکل شورا گفتی جو کش با میپرتون اکلون نکشه پلا پاوش دیدی ندید رقم میده برای ازاد مریم اکل جمع شیپانا نموتا 700 رو دیگر اکل زیکرون 2200 رو دیگر 600 شید اکل روما او اکل تیکا شیپانا 800 اکل شمشه او اکل شورا 300 پاوش 100 رو دیگر دونمین دارشید اکل شورا شیپانا گفتی که بو کش اکل بمیپرتون اکل برای دیدی ندید رقم میدوزه اکل من دارش 100 دیگر دونم رقمی 3 3 20 4 4 12 5 5 20 6 6 20 7 7 3 karol 1 1 11 2 2 بسیار 7 8 رقم یک می ماسه karol اکر رو مجان اکر 5 پافتره که دونی ما می اکر رو مجان پافتره شیزن همه دا بود بوری همه دا پشایی میرین درشید رقم 5 اکر پافتره هم اکر رو مجان حرکت میکنه شیزن ha buradan şimdi şaşka akel tigir hamcayı tigir hamca akel tigir akel şanşörü akel ma khşa şena hazor ama konu buzi kaşır ya zinda uş akel tigir hamcayı tigir havun bugün değil hav var mı şen zaten rakam yazmıyor o akel tigir rakam şaşamayı şeyler akel acaba şaşsan akel zikrolo şey falan 2000 akel ram roma raketa akel tiktak şey falan orta 1300 رو دیگه اکل شمشو شیپان شما خیلی من بریم اکل شورا شیپان او اکل تیگر تیگر اکل میشه بتون
Gamlis. Dışarıda şu saat gelme. Ben dalışım. Yak. Yozda. D. Biz. Se. Biz. Çor. Bisiyar. Panc. Bisiyar. Şaş. Biz. Av. Yozda. Bisiyar. Bisiyar. Yame. Ana kışay falan. Ora kayın çor. Akayın pan bu bisiyar. Var. Çor pan var. Akayın bisiyar. Kayın şerine ameliyim. Akadonu var akayın çor. Akayın pan bu bisiyar. Kayın melim. Varadrum var ama akay zikru rakam yakdı. Akay zikru rakam yakdı rakam izlemeyi. Akay vakit pansal yoldur meri. Tigir vara. Akay tigir rakam şaş. Meni darşi. Rakam haft se soru boş nama dönüşü parango. Haft akay milyon pas meki şeyna. Akay tigir şey parango. Raketa mekan disa digan meri. Şura rakam şey. Akay şura rakam şey. Akay şura con. Magre gamz akano. Akay şura sesame parto. Akay tigir disa me parti ma me kafon ijrat mekan. Akay şura con adin raketaş akay tigir adin raketaş şena. Akay amincan agar hafta akay romo mekan. Benim darş. Çoğu nişan akay pas. Akay pan me gam ne benim. Ham da bu voli ham da peşeri şey panago. Akol me ham akpak şöyle yaklaştı mı da beni darş yaklaştı. Zinda boş akol ma zinda o sallandı. Ona o doşen. Kademe de hazır hastayı boş var. Benim akay şura akay tigir con akay ijrat mekan. Bazı mekanlar benim de akay tigir plus onda akay tigir plus onda akay şura ve parti kanalları dalşı. Aklıma ham maksatşon şey falan ya like mesela ya like yak like zaten çi ya like zaten çi yak like zaten onunla birden de o fakat onunla birden onunla birden de o fakat benim dalşı. Çoğu nişan şey falan akay şura diyor şey akay şura. Akay zikriolu şey falan da hazır çorsat şeyler. Akşam şaş akay şaşıp tigir. Akay tigir şey falan pansat pafli sesler diğer durma. Ben de arşı. Akşam ise akay şamşo. Akay şura. Akay şura dışsat pafli ben de arşı. Akay romar akami haf. Akay romar akami haf dışsat rul diğer meşela. Ben de arşı. Ay tinkuf ki pul başlara. Ama kısa şuna şey bana gözün davuş mikrofonu. Akay şura ama mikrofon şey ne? Ama kısa şuna zinde olsa balandı xonobod düşün. او میگه میریم ولی اکه رو 50 فخته اکه شورا دامون اکه شورا دامون شینا او میریم همون دا بود بوری 1800 o شارخین 5 22 6 6 21 شد 7 7 11 دو یک 20 دو 2 20 دو خمی 3 20 4 10 o şarkı şarkı o şarkı. Benim akay şurada akay ise pastoru şeyler. Akay şurada akay ise pastoru akay roman o şarkı pas. Benim. Ana akımda o demek ki daha full pas. Mesela o da full pas ya. O demek ki artık full pas akay ise problem ne gibi şeyler. Benim ham aksak şu şeyler zindan. Akay şurada o şeyler. O boduşu sana o boduşu ne dersin? O mu ne şeyler. Hamma da bu hamma da peşleri şeyler. دوست آن باشه که دو دستی دوست در پریشانی و در درماندگی میریم. اکو رقم 3 خول 1 آدمو بین میدان رقم 3 خول 1 اکای منصور رقم 3 میگیر اکای منصور پول اومد اکای منصور رقم 3 بگیم چه نه من دارش اکای اومد اون شاشه نه اکای منصور او اکای تو دیدین تو سون اکای سلام علیکم جان اکای میریم منصور 3 بگیم اکای رجب شیپان 500 اکای زیکریولو شیپان تا 1200 اکای روما شیپان تا 200 دوشی
1900 شیرینار. اکای تیک تاک شیپان اکای تیک تاک 1200. اول میشه که جون اکای تیک شیپان 200. اکای شوراق شو اکای منصور. افلا پیش اکای منصور. اکای تو دیگه شو شیرینار. اول اکای جوز اکای داخل میتون. اکای منصور. افلا اکای منصور اکای سر خوله میگیشه شیپان. جواب تکجون برین دارشی. بریم. ها 800 اکای منصور اکای تاش اکای رو مجموع بچه‌ها که دابیرن او شتا میتون شیرینار. نگیرن داخل میتون گاو نیست. اکای منصور شیپان جواب تکا میگیری شیرینار. اکای تو جین همینجا اکای تو جین. اکای تو جین همینجا که منصور ساگیر برین دارشی. اکای منصور اکای سر 700 روبل دیگر اونا برین دارشی. اکای تو جین تو سر نمیگی گیرستم. اکای تو جین مثلا اکای مودان خطی شیرینار. او چرا هیچ کنه سر خولش میتونه باز خول میشه اکای. اکای شش سه داما. ها 11 یک 22 2 20 3 21 اکای 4 20 اکای منصور سر اکای 5 20 اکای بو اکای 6 اوشا اکای میاد. اکای منصور فیت صوت که اکای تاش شیرینار. اکای تو اینجا میشه شیرینار خول میشه ما جنگ شیطان. اکای تو این چهول دیگه شیطان سلامت چیکار از کور بود چیکار میریم. اکای 6 اکای 7 اکای تیگ اوشا شیرینار. میریم اکای یک لایک نمیشه. زنده و شکر زنده و سلامت خونه. زنده و شکر توجیه‌ها زنده و هر بالا موشی جانم و پیش می‌ریم. جانم ده هفته در بالا می‌ریم. شش زن اکای هفت میشه. نه شش زن اکای هفت میشه. اما اکثر شده که اون اکای من اکامی هفت. اما در بول شده. می‌ریم. اکای عجب و شیپان می‌ماند 400 دیگر. اکای زیکران می‌ماند 1000 دیگر شیرینار. اکای رمضان می‌ماند 1800 دیگر شیرینار. من دارشی. اکای تیک تاک می‌ماند 1100 دیگر شیرینار. اکای تیگ شیپان 2700 دیگر. اکای منصور شیپان 600 روبل دیگر. من دارشی اکامی هفت. اکای منصور باشه. افیلا پیشی فهمیدم کاراکتر خود دیم خودش می‌رم اکای منصور افیلا پیش دویم خودت می‌رود. من دارشی اکامی هفت 20 ay mama kanishna rakam یک 22 2 10 3 21 4 20 اگر تو بری من بگیرم رقم 5 12 6 10 اکو بو رقم اکل کلوش رقم دمی اکل منصور اکل پیش میکنیم زنده و شکر من هم از سخت شماره اوش و اکل کلو میگه بریم گنجینه بونو وقتی اکل جمشید هم درماد اکل کلو اکل میشه اکل جمشید یه رقم دمیش نه زنده و شکر هم از سخت شماره توتاون دوستان در جهان به جای بودن مشکلات خودی کسانی میکنیم در این مردم شیرینان یا از هم داخل اکل زیکولا که جانشیل کنش شیرینان نرین دارش بخاطر که نمو چیکار میگه شیرینان بریم دمونیم که بریم واتساپ کی خوش میاد اکل ادام شیپان 300 اکل توجین گام تکلم یگون سمک پاپ تکلم اکل زیکولا شیپان نمیتا 1400 اکل ادام 300 اکل زیکولا 400 اکل روما شیپان
1700 اکای تیک تاک شیپان 1000 حوز خوری بشه کجا اکای تیگر 600 اکای منصور 500 بریم دارشی همون دا بود بولی همون دا پیشتایی بریم دارش رقمی دا اکای توجه اکای بیش شیپان 600 رقم 3 21 4 22 5 10 رقم 6 10 رقم 7 21 رقم 1 22 اکادمی ما varam بدیم مرحمت سه سالو سویو رقم اکای توجه اینجا مثلا varam بدیم نه بریم اکو varam بدیم varam بدیم رقم 4 رقم 1 بریم هم اکساق شما دیگه اکادمی مرحمت سه سال روی اکای روما اکای تیگر بریم اکای روما رقم 5 اکای تیگر رقم 6 بریم اکای ذکرولو رقم 2 بریم اکای تیک تاک رقم 7 بریم اکای ذکرولو رقم 2 بریم اکای منصور رقم 3 اکای منصور ایتیش پیشتاکی بریم خدا مثلا 1800 رو اش تا شاشه نه بریم نو شکل علکی بده بریم رقم 4 نشونه رقم 5 نشه نه میگم میشه میگم بریم دو سربلند بسون آباد بشه توی در این خانه مبارک شد بریم دارش هم مثلا بریم هم مثلا پیشایی بریم دارش این نرسی مثلا هر کسی ما یاد کرد و خدا و توفانی درستانی و قربان کنم که در جهان دوست نمیشه 500 روی که بناشه پلنگو اصلا میگم 500 روی که بناشه نه ای زنده یک سن اوکی بریم دارش اکای روما خطی کلمه که 5 سکت و یک 5 شیده بریم یک 5 اوکی گفتا گاب نیست 14 اکای 5 بریم 1800 رو اشتار کدام میزن شیطان 1800 رو اشتار بریم اکای تا اینجا مثل خوره بشه شیطان اکای روما شیطان دب بند نخمون اکای جان 1400 دیگر دونه شیطان بریم دارشی رقم 6 اکای توجیدین اکای تیگر 300 دیگر دونه بریم دارشی رقم ده اکای ذکرالله 1100 دیگر دونه رقم 7 اکای تیک تاک 700 دیگر نشینه رقم 6 اکای منصور 200 روبلی دیگر دونه بریم دارشی اکو هم دا بود موری هم دا پیش رایی کلمه میزن اوشا 1800 روبل بریم شیرپالانو سه خدی 500 روبلی که میره شیره نه اکادمی رقم سه خدی 500 روبلی که میره اکای منصور سه واقع اوکیه رقم 5 اکای منصور جو بلانگی رقم 5 اوکی تا 20 6 اکای تیگر 6 10 7 21 1 10 2 11 3 21 4 23 33 اوشا بریم اکای را جمع اوشا سه نه 4 خیلی برام خیلی زد بعد 33 اوشا اکای را جمع بریم 4 را اکای 5 رفتیم او مجیم اکای توجیه میگن که اکای را جمع رقمش رو برام اوشا اکای اکای شمشدون زنده باش اکای شمشدون اکای شمشدون میگن جهانون ده هر در نبیدن بریم زنده باش اکای ما وقت درست اکای را جمع 300 دوش شیدن 10,000 او اکای ذکرالله شیپالان نه 100 اکای روما 1300 شیرن اکای تیک تاک شیپالان 600 اکای تیگر شیپالان 200 اکای منصور شیپالان 100 نه دارشی هم اکای دا واتساپ بینید اکای 5 20 حوز جلو میکنم اکای 6 21 اکای 7 20 اکای 1 21 اکای 2 10 اکای 3 20 اکای 4 12 اکای 21 21
رقمی 6 رقمی یک با 21 ورق شیطان من 6 ورق با 21 بریم درچه اوه حجو جان خسن شدی ورق رقمی 6 رقمی 1 اکل ذکرون رقمی 2 اکل روم رقمی 5 بریم 2 5 بریم رقمی 3 اکل تیک تاک رقمی 3 بریم قاب نیست اکل توجیه 7 بتون تا اکل توجیه رقمی 7 بریم درچی اکل رجب 4 اکل تیک تاک اوز اکل توجیه مکن اکل تیک تاک 3 و 7 میگی شینا دو یاتش اکل تیک تاک 3 و 7 یو هاردش شینا اکل تیک تاک جواب متن شینا اکل توجیه زمین تا شینا هرش 3 و 7 کی boşa اکل تیک تاک olmuşsun قاب نیست بریم هم گیری تا اکل توجیه گیری تا 7 ما گیری soymuş گیری اکل soymuş گیری شینا اولی خونی مشارکت خونی مشا بوزی متن شینا niye akıl توجیه سامو یا خولی شاکه جون بگی تا آخر رنگ دیدن دیگه هیچ کنشی تا سهار ما هی بگو بذار تو سویش تا باشه نه درس بود چون این سویش من هم اصلا شده نه من akıl توجیه میگن که بوله هر درد هست بوله هر درمون هست بوله هر واره میکنه واقعا آپارتمان akıl هزار تا بیشه نه بریم گیری میشنم وارش چشم فات آنها هم بخی بچرخه همه دا بولی همه دا پیشره شده زنده و سربلند خانه آباد بشن توی در این خانه مبارک شود همون میگه میریم هم اکثر شمالی شوردا یقین پای رفتنگه زنده و سربلند باشیم شیطان رو زنده و سربلند خانه آباد باشیم بریم درش نه خجونی ما میریم درش باشیم چون رقمی 6 یک بار کردم yakın kadromuş nişan olacak o yakın kadromuş nişan oluşturuyorlar o da rakamı çoğu zaten şaşı yak şaş nişanı rakamı şaş nişanı rakamı haş verin payla ben dalış ha bak saç şöyle o şaşı falan bak bir saatler bizden ben dalış hazır o her saat o şaş şeyler tadım edene akıl tücil hazır parta ku rakamı da akıl zikriyolu şey falan نماتا 600 روبل دیگر اکو هم اکثر شد اکل رمجان شیپانان نتا هزار دیگر شیدن اکل تیک تاک او میشن شیدن اکل تجیلی شیپانان اکل تجیلی گفت اکل عجب و شیپانان 700 دیگر منکن یا بود دیگر اکل ذکرولو موناکی 600 اکل پان اکل ما موناکی هزار اکل تیک تاک 3 موناکی او اکل عجب موناکی 700 قاب نزد جون قاب نزد سخن که تجیلی ولی من کدوم هم در بوری هم در پیشروی کدوم از آشان 1800 رو رفتیم درشید 7 20 یک 20 2 11 3 22 4 20 5 12 6 11 اکا او رقم 3 من درس رقم 2 3 22 او شاکر میلیون اون میگه میشه کنه او شاکر اکو هم اکثر شده از زنده و سربلند خانواده چه سه هفت فلان ببین دلایل اکای منصوره ببینم اول میگه تو تصادی بود بذار اکای شو میشه نه اکادون اگلاس بزنیم میریم درس او شاکر تیک تاک او شاکر تیک تاک او بودی او شاکر زاد ببین درس اکای منصور سه دوزی پلاسو اکتا شینا سه دوزی پلاسو اکتا hazır parti gelmesin. Ne dermiş? Hacı bu can çalışıyor ha. Vereyim.
اکل دو شیپان 600 اکل زیکرو شیپان 400 اکل روما شیپان 1200 شیرینه رخجان اکل تیک تک 1700 شیرینه اکل تیگ شیپان اختیان 100 روبل دیگر اکل منصور او من درش اکل 4 بسیار اکل 5 22 اکل 6 10 اکل 7 20 اکل 1 بسیار اکل 2 بسیار اکل 3 بسیار اکل زیکرو شو بسیار در اکل سمی اکل ما هم اکثر شده پناهگاه زنده و سربلند باشیم او شامل اکل زیکرو همه درش شده پناهگاه من درش باشه میشه این اکل جمشید نداره ما بخیر باشه روز من دوزار اکل سمی شده پناهگاه او شامل لوف شامل اکل منصور اکل سی پاسه اکل من هم اکثر شده زنده و سربلند ما من درش اکل منصور اکل سی پاسه اکل هم مدت بود هم مدت پیش شده اکل منصور هزار پاک این نشه پاکتور اکل میریم درش خان کنم اکل عجب شیپالا میمتا 500 روبل دیگر اکل زیکرو میمتا 800 روبل دیگر اکل روما میمتا 800 روبل دیگر اکل تیک تاک میمتا 1600 روبل دیگر اکل تیگر میمتا شیپالا او اکل منصور خیلی پافت هزار اکل منصور 1000 روبل خیلی پافت شینا 1000 پافت شینا انا اکل ختمیمونه نه 100 روبل دیگر میریم درش Tamam اکل منصور فیلا پیش که میریم درش نه میریم درش هم اکساق شونش نه زنده و سربلند باشین او میگیم میریم رقمی 3 اکل منصور 11 4 10 5 21 6 اکل تیگه 6 22 7 12 رقم 1 10 رقم 2 20 اکل تیگه جون شیپا او ششا میریم درش اکل تیگر او میگیم من تیگر او میگیم بریم شهر زر اکل هفت بریم زنده و شکل ما بریم او اوشا اکل تیگر بریم همه تیگر بالسی گرد میشه و تجیب گرد میشه بریم اکل شهر زر اکل هفت میشه نه اوشا رو میگیم tamam اکل تجیب همه اکل تجیب میریم درسی ورسی نمیشه هم da بود boyun هم da peşleri şeyler. Akıl ala kime diyor? Akıl tecrübe şey falan. Şahza aslan abi. O böyle bakma da بعد همین خون یا اصلا خالی میشه. آخر اون کام کسا. جاب نیست. اکل عجب شیپان تا 400 روبل دیگر. اکل زیکرون تا 600 روبل دیگر. اکل روان تا 700 روبل دیگر. اکل تیتان تا 1500 روبل دیگر. اکل تیگر شیپان تا 500 روبل دیگر. اکل منصور 800 روبل دیگر. من در شخصی هفت 20 یک بسیار 2 22 رقم 3 20 رقم 4 12 رقم 5 10 رقم 6 10 رقم بو رقم 2 بو رقم 2 اوشا بسم الله رقم 3 رقم این دلدار سلام علیکم خوشحال رقم اوشا رقم داریم اکای تیک تاک پاستور اکای تیک تاک پاس شکشینا اکای تیک تاک پاستور پاس شکشینا من در شام اکثر شون شد فلان دو تا رقم سمی ماشی اکاو سمیسی هفت اکاو تو جین رقم هفت خواهی شینا ها اکاو تیکا گونه زکیم از دو تاروتی من در او تا اکاو تو جین رقم هفت خواهی تا هجو خواهی شد و ماماد اختر شینا اکاو داوش شدن اکاو میگه هفت خواهی شینا هفت اکاو داوش شد شینا اکاو هجو ادام داوش شد شینا اکاو داوش شد میریم اکاو همین داوش شد نه تو شیخ فلان جو بعد میگه اکاو هجو اکاو بولشنا میگه من وقتی شینا بریم اکل همینجا مثل کارتون
Aquela de شیپان 300 روبل دیگر. اکل زیکریولو شیپان 1000 روبل دیگر. اکل روما شیپان 600 روبل دیگر. اکل تیک تاک شیپان اکل 1000 روبل دیگر. اکل توجی دین. اکادون رقمی 700 روبل دیگر. اکل تیگر شیپان 400 دیگر. اکل منصور 700 روبل دیگر. یعنی درش رقمی که منصور 11 مایل سمارا. اکل چور 11. اکل 5 چکا کلوجی 5 20 6 6 31 7 7 22 1 1 22 2 11 6 o şarkı gör. Meri. Hoca ne falan çe hamra bünəsin? Meri dalçı. Akay tigir o şaşena. Meri maksimum hamma kasaq şan şey falan plak apartment olur. İşte bir kapışacağım aşağı. Akay önce hazır yakim hazır tabii ki şeyler. Yakim hazır bura. Tüy şaka. Şansa akam haf böyle şeyler. زینده و سربلند و شکرما رفتیم در شانس رفتیم هفت رفتیم نه شما آمدید شما آمدید صفا آمدید رفتیم شانس رفتیم هفت میریم زنده و شکرما زنده و شکرمگو هم مکسخ شما آمدید دوست آمدید بگیر دست دوست در پاکستانی و در درموندگی یعنی دینه بلود پیش اون شما بارا رفتیم هفت بریم نه اکل جمشان بهش اکل اونجا صبر کنم خورش نکردم اکل جاب 100 روبل دیگر اون اکل زیکریولو شیپان تا 800 روبل دیگر اکل روما شیپان تا 500 روبل دیگر اکل تیک تاک شیپان اکل تجدید فیجون تا 800 روبل دیگر میری اکل تیگر شیپان تا 400 و 300 روبل دیگر میری دالش اکل تیگر تجدید 100 روبل دیگر بخشش اکل منصور تا 600 روبل دیگر اکل اینجا مثل خورش نکردم رقمی هفت 23 1 20 2 20 3 22 4 20 5 3 والد دار 6 20 3 والد من 28 کس اکل روما o şaşayla اکل توجیدی میون اشکاستن خوب میون اشکاستن 5000 رقم 6 میرش پارانگو زنده و شکرما هم اکثر شاید دوستان دوستان رو گم کنه دوستان رو گم کنه در جهان به دور بودن و شما مشکلاتان پیدا کسان رو گم کنه ای دوست بیا که هم در چند روی درس های گرد نوشت هیچ جمعی اشتر نه تو که اکثر اینجا بودی دامون بلا اکثر تبیدم شامینو زرفت و پیل در خود شیر نه من درشی اکل عجب شیپان تا 100 روبل دیگر اکل زیکریولو تا شیپان 600 روبل دیگر اکل روما شیپان تا 4000 روبل دیگر اکل توجیه شیپان تا 700 روبل دیگر اکل تیگر تا 800 روبل دیگر اکل منصور تا 500 روبل دیگر نه دالشی باش اکل رقم 6 6 3 دما 7 7 12 1 1 3 10 باش 2 11 3 11 4 21 5 11 تیگر اوشا مسته دما کلینکاش کلی şeyler milyon eserler çıkarttı. Ve aun negen şey falan aun negen şey ama fakat şöyle kalon katıyor. Ben dersim. Lahzoy doğru doğru. Evet hoş geldin lahzoy doğru parakanda şey. Ben dersim. Ama sak şöyle. زنده و سربلند خانواباد باشن شیپارانگو دوستان oynayarak دیگر بگه میریم اون میگه میره شیپارانگو این نه تو اکوی لکی میزه شیپارانگو لکی میزنیم یک لکی نه داشت که شما لک کنه بدیم ای بچه اکای بیلاین سلام علیکم اکای بیلاین صدوی که اکای سلامتی و صوف دینش هم بنا ای اکای تو بوزیده پولی باز کلی چی یون جو داگی کنه باز شد یکی بیلاین شد اکای اکل جام او اکل زیکریولو شیپان تا 400 روبل دیگر
اکای روما شیپاران اونتا 900 روبل دیگر. اکای توجیه اونتا 600 روبل دیگر. اکای تیگر اونتا 700 روبل دیگر. تو 1300 دیگر. اکای تیگر خط زد. اکای تیگر جان 1300 دیگر. اکای منصور شیپاران 400 روبل دیگر. یعنی درش 7 10 1 11 2 22. اکای بیرنجو اکای خوان شدن اکای 20. صبر کنیم شرکتون اکای 4 12 5 11 6 10. اکای بور اکای ده o şarkı seni. Akar bilince o şarabın olsa şeyden. بعد همین اوجیا اگر اکای امیجان باشه که امیجان نباشه خیلی şeyden بریم. Akar اکای امیجان هم نیست. سلام یه مدل تو تبر میری و دیگه کلی جدا نمیکنه دیگه دوره. بریم. اکای o şarkı zikrolu ben dalış. Düza اکای seni. Ama bu megin şey parango. یه ها خشب بگوز کردیسا یه ها باید دویدم از سه هم خیلی این دارشاد سه وقت دویدم شده اکر بیلنجه او چلوان شینا هم مصطف شان شده دوستان اونه یک دیگر این دارشاد اکر بیدن اکر سمه خوشی زن دواستا بینید اکر بیلنجه بودم بولا برای گاب نیست چون اکر سخان که اکر بیلنج سخان شینا باشه تو چند خش بوز نکن اکر بیلنج دواستا بینید اکر گاب نیست شعر خونیتون اکر عجب و شیپان اکر عجب رقم چور پختوی شینا میریم اکر ذکرالله 800 دیگر کجم اکر روما شیپان تا 800 دیگر اکر اکر توجیدین شیپان میمونه تا 500 دیگر اکر تیگر تا 1200 روبل دیگر اکر ذکرالله دارم اکر منصور تا شیپان 300 روبل دیگر نه داشتیم اکر عجب پختو باشید اکر تکران میریم اکر عجب میبرم پختو باشید اکر تکران میریم رقم 3 20 4 4 10 5 5 22 6 6 22 7 7 3 10 1 1 10 2 2 20 7 خوش رقم یک میریم ای جنونا بهار شده تو کردی آی گل گلدانه منو گلدن دانه شدم بابا غفار نگو بابا غفار نگو در کیا کمیون آدم ایدم که اون نخو برم حافظه اکد ریجه اوشا حافظه اکد یک میریم اوشا میگن اکد اوشا bu میگن اکمی حافظ میگن kim میگن میونه 29 سال بزنید نه دارش هم اکثر شون شفا نگو زنده اوشیم اکد عجب وقتا اکد عجب میریم اکد عجب وقتا چشم میکنم میریم دارشی هم اکثر با پیش انا اکد کمی سیم زن کمی عدیم میشه پرانگو kuş gelmiş akar ama alma غفور نگو میگم غفور نگو کیا قدر میانه اکر کارو شما او سلام علیکم اکر عجب 400 اون اکر ذکرو شیپان 600 اون اکر این دارشی انا اکر روما شیپان 700 اون اکر توجیه شیپان 1000 اون شینا اکر تیگر شیپان 1100 اون اکر منصور 200 این رقم شینا بود بزنم بله اکر کارو شما رقم 1 22 رقم 2 11 رقم 3 20 رقم 4 20 رقم 5 12 رقم 6 10 رقم 7 10 اکو بو رقمی یا رقم دمی او مگه شیطانگو او مگه oş şarkı diyorlar oş çarşı falan canım bakış yagam vardı canım bakaponlar demeden öyle ama sen bilmeden öyle okey ama sen bugün kalsan akar mantık sen bugün kalsan par kesilen bir şey nazılı ses çalışma kan öyle bir sabır beklemez zaten ise hayvan özüden alır akıl hayata basmak lazım ne daha bir şey اون میگیم چه کنم اون میگیم هنوز شون خجون سلام علیکم سلام بریم هم اکثر شده نه رقمی 11 رقمی 2 میرشه پاهنگو زنده باشه شده نه زنده و سربالان باشه بریم
اکر عجب شیپان خدمات 300 روزگار اکر ذکرولون چون 600 هزار اولکا اکر ولی شیپان 600 دیگه شینا اکر تجربه گاب باید نیخون هیچ کنه خواهم 900 دیگه کا اکر تیگر هیچ کنه خواهم 1000 دیگه کا اکر محصول هیچ کنه خواهم 100 دیگه نایتا نازد جون جونم daha müthiş ses çıkıyor. رقم ده 31 رقم 3 22 4 10 5 20 6 20 7 22 1 11 رقمی یا دو رقم سمری 7 5 رقم باید برکنی بریم درسی بارم بکنم بزنن که بریم نمیشه اکرم اینجا اصلا خورش چت میشه ولی صاحب کنه خورش شکو نشه چالش کنه اکرم اینجا خورش خورش به شکم میشه نه صاحب کریم من درس که خورش شما هم اکثر شما کریم اکر علاقه مثلا من درس زنده باشه شه باید زنده باشین اون میگه می اکرم اینجا خورش میشه به جنگش نه خورش میشه به جنگی برگرد کو دکتری میگیرم Datayı doldum varsamış olup ve düzümü eda aksi asla şunları kaç şeref ona gitmeyi. Ben de alışım. Ondan akan dısı oldum akan çocuğum. Akan acaba şey falan dısa. Akan zikirolu şey falan dısa. Etoy akı da ne hazır çorsa. Akşiş. Akan ama şey falan pansal. Akan tüzün şey falan haşsal şeyler. Akan tigir şey falan saat şeyler. Akan mansur o ben de alışım. Şey var mı kına? رقم 3 20 4 11 5 31 6 10 7 23 1 20 2 20 اکو بو رقمی 5 با 30000 تو میگم 5 نمیده اینم بزن تو حالا تو میریم اکایی منصوره که در 18 بور یک بونه داد رقمی 3 7 بور یک هفت بریم هم اکثر شده نه زنده و شک من نه نظر نمیزنم حتی که یا نظر رقم نمیزنم بریم رقم 5000 رقم 6 بریم شده نه 5000 رقم 6 بریم شک من داشتی اکثر کارش هزار یا پارتو بریم رقم 10 نه یه رقم هم فلون کنه چی بالو داره رقم 3 میگه حیوان شده چی دیگه بریم داشتی رقم 6 بریم این خب ناموز جمع چی پاس اگر با ناموز بودن که رو ما بریم کوکی پو پرتو او خولینز ادینات که ول دوبرو پجا اکادون اکادون خولینز دا او چمانو تا شیدن اکاد منصور هزار یا پافتی شیدن من درش اکاد اجاو شیپران دا با نیخمون ستور بلا استالس اکاد ذکرولو شیپران هزار دستا دیگه مکا اکاد روما شیپران هزار دیگه مکا اکاد توجدین شیپران 800 داشته 700 دیگه دونا اکاد تیگر 800 دیگه دونا اکاد منصور 900 دیگه دونا من درش تمام اکاد اومد می دو دان فکر رقم 6 22 رقمی ها 20 من اینجا دیگه شده تمام اکاد رقمی ها گام نیست 12 رقمی 2 22 سخن که اکاد رقمی 3 10 رقمی 4 10 رقمی 5 10 خیلی ترینکه شاپینکی نکین ترینکه نشید من شیپالانو وارم بدونی 300 روبلی سویبو رقم مرحمه میگم بولو درد بولوی وارم بو واره است من درشید وارش رقم 6 و 22 تایی اکای ذکرو یک اکای توجین هاف اکای مریم هاف یک مریم اکای روما اکای عجب جوامت شیپالانو رقمو سویبو رقمو مرحمه شیپالانو اکای روما 5 مریم اکای روما رقم 5 3 و 4 سویبوش اکای نوچ گل ندارم قبل زخیره اکای عجب همینجا وارم بده شیپالان اکای منصور دا وارم بده شیرنر 3 و 4 سویبو جوامت اکای منصور شیپالان اکای رجب وارم بده شیرنر پس سه اکای ادینات شوول رقم 3 4 نگه اکای نوچ گل میتون برا
Akay Racab cevap metin şey falan. Akay Racab cevap metin. Gavne zaka. Nagiran gavne. Beni dalşi. Akay Racab çoğu da var mı dur. Kadro da Akay Yusuf Hoca budur ama. Benim. Şarkı çoğu da Akay Mihan Koyun. Akay Yusuf John şey falan John. Şaşsa da Akay Bekir Akay Yusuf çoğu Akay. Aşıdır. Beni dalşi. Akay cevap dur. Beni dalşi. Akay Yusuf şaşsa ne parça bir şey ne. Kadımıza o şey falan John. Azora 800 rubl. Benim dalşi. Bolu har dardı. Dardı has. Bolu har darmını bu da darmını has. Bolu har yak bana bu var has. Benim dalşi. Rakam şarkı şuna rakam harf ne işiyor? Akay Yusuf'u rakam tabii ki şaştan değil. Akay diyor çok sev çok. Akay zikriolo şey falan. Akay zikriolo şey falan tamamına 800 rubl digar ne dalşı. Akam ya vakit öcülün. Akam ya vakit öcülün 400 rubl digar ona kan. Akam pan akay Roma. Akay Roma 700 digar naşena. Akay nüs gol o oşnemeli. Kasmeden 1800 rubl oşmadan şaşıyor falan go. Ben dalış. Auu şey falan ben dalış. Akay Yusuf olmadı mikrofon şeyna. Akay buraya gelsin buraya. Akay Yusuf olmadı mikrofonmuş. Ben dalış. Hamada burin hamada petravi. 1800 oşa. Akay Yusuf olmadı şeyna Akay Yusuf. Benim Akay haf. Bistedir. Akay yak. Biz. Akay de. Yozda. Akay se. Biz. Akay ço. Bistiyak. Akay panj. Da. Akşam 12. Akşam hafta o şarkı tüzgün ve ders hafta pansiyle gelen me hafta pansiyle yapsa gelen dersi. Akşam ham akşam şöyle şey falan o zinda o sabana o şey. Akşam tüzgün baktım açıyor da o çatan ama o nesne. Daha bu şan kırık bir şey ya benim dersi. O şarkı hafta ne akşam yazmayı. Ya biz pansiyle akşam panmetim. Rakam hafta. Hoş akşam dersi. Zinda o şey falan o. Hamada bulguri, hamada peşavi. Evet, zinda o sabana o şakalı var. Ol neyse makine kan Kur'an kaç. Racab Hamide kan o sabır şeyler. Ben daha şey. Abi bir sürü var mı? Şu daf bağma baba. Akar Racab şey falan. O. Akar zikrolo şey falan. Hafsat. Akar Roma şey falan hafsat gidiyor. Şavuşun yaşa hazoru saat. Akar tocinin çorsa döşe hazoru şaş sadaka. Akar tigir hafsat aka. Akar Mansur 800 Benim to. Ben daha rakami yak. Yak şey falan o 11. Rakami de 11. Se rakami se 11. Çor da. Panj 24. Şaş rakami şaş yerine sedama rakami haf da. Akay tigir o şaş falan rakami haf benim. Bu میگن رقم 6 نمیزنه این مثلا şey falan yok. Bayağı şoför mesela o zaman değiyor ama mesela arkadaş tigir canına bakır kolay azamazda bunu dikkat olmazda dikkat tamir bara lingo şami bardo dikkat tamir bara lingo şami bardo ne dersi kolay azamazda ino dikkat olmazda kolay azamazda ino dikkat olmazda dikkat tamir bara bunu şekilde kadar dikkat tamir akal manzara mahsunu da çalışırken pazar olsun hala doktorlar da çalışırken akal manzara çok zorlan şaşırıyor sabır bakalım oraya şaşırıyor falan şu konuş akame akal acaba bu şey falan yok pastör akame akal acaba rakam çok pastörü akal zikri o rakam yakıdı şey falan pansa diye ona akal Roma şey falan hazır diye ona
اکل توجیدین شیپان 1500 دیگه دونم. اکل تیگر 1200 دیگه دونم. اکل منصور شیپان 700 رو دیگه دونم. می دارشی اکل عجب همجا اکل عجب بود. بریم اکل عجب راکت هم کشیدم. بریم هفت رقم هفت 21 رقم 1 31 رقم 2 10 رقم 3 11 رقم 4 20 رقم 5 22 رقم 6 20 یک oşa رقم دو میریم اکل زیرولا oşa شینا میریم جانون با پیش میریم میریم هرسی هم مدار بود دوری شد پلنگو رقم 11 رقم 2 رقم شد پلنگو هم مدار شاید oşa اکل میریم ولی اکل oşa میریم جانون با هم وجود است تو سالی آی دل گلگانه من میریم 11 رقم 2 میریم شد پلنگو oşa اکل زیرولا میریم هم مدار شده Demek ki size pahit kısır var dedi. Hangi dışarı kanker ne var? Kırıklar yapıyor siyah kanker. Evet. Yani yine bunu söylüyor. John'un daha da ne diyor? Ama kakayı acayip şey falan. Ya hem çoğu İstanbul'un akşam boşu. Dışarıda çorta pastı. Değil mi konu? Akaz zikriyolo şey falan pansado şeyden yota. Ne sadır diyor. Akaz Roma şey falan İstanbul'un نه صد دیگر اکل تجربه اختیارمون 1400 رو بیاد اکل تیگر اختیارمون 1100 رو بیاد اکل منصور رو 600 دیگر اکل داریم اگه 25 شد اگه 20 خود زیاد شد همیشه نمیزنم اکل میده 20 سیاه بود اول از تمام 12 4 20 5 20 6 20 7 21 21 اکو رقمی 7 رقمی 2 یک 2 هم فرق کرد چکو با 21 تایی میریم اکو باید رقمی 1 2 7 دو صدری برای مرحمت صوبه رقم دو صدری اکر عجب چور میریم شای پلنگو صوبه رقم اکر روما خد 5 میگیره با فکر میریم 3 پاس میریم روما 5 میریم اکر روما رقم 5 میریم دارشی رقم 6 اکر تیگر رقم 6 میریم دارشی اکر منوچه رقم 3 اکر منوچه دو سال پارتیشیدن میریم دارشی چو سه اگه اکر منوچه اگه پارتیشیدن میریم اکر منوچه دو سال پارتیشیدن نشونه رقم 3 میریم هم مدار بود دوری او مگه میشه هم کلا میره 1200 رو شوا بالا کلا مگه میره بالا کلا میره بله میره دارش زنده باشین بله میره دارش قبل از اکر منوچه پسرک شدن میریم هم اکثر شده از زنده و سربلند خانواده باشین توی در این خانه مبارک شد او میگه میشه پلنگو سوز آن باشه که گیر دست روز در پریشانی و در درماندگی میره در هم کسخ شماده شدن هر کدوم ده 1200 آبشار شدن رفتیم دو رقم 3 میره شدن رقم 4 اکای عجب بود اکای عجب او رقم 5 اکای روما جان 700 گرد شدن رقم 6 اکای تیگر 900 گرد شدن رقم 3 اکای منصور اکای منوچه راکت اکا میم او مگین شد پلنگو او مگین زنده و سربلند باشه هم اکثر شد که ما اکر منوچه 200 پارته می دارشی او شا کدوم ده 1200 رو بود اکر منوچه رو باید اکر منوچه اومد میکفون شد پلنگو رقم 3 اکر منوچه 3 20 4
22 5 5 20 6 6 21 7 7 12 1 20 2 10 رقم 4 رو شاکه‌ای آنها kartoffel بود باشه آنها نگرده اکایی عجب او میگه میشه فلان موزه دامتن بودی پاسه هم دا بود بودی هم رسیده یک توزنایی سنشیان یا توزنایی سنشی دفتر سیب کوشه یا خالیشون خیلی رقم 4 رو شاکه‌ای تمام شده زنده و شاکه‌ای هم اکتر شد او اکا حکیم جان سلام علیکم اکا حکیم جان سلام علیکم شما کجا صدیق ما کجا سلامتی هستین Tamam ağza kazanım verin. Çoğurda efendim tam böyle şey falan. Çoğurda efendim tam böyle şey. Ne? Tam aksakta zinde uçaklar. Zinde uçak falan düşün. Efendim tam verin. Zinde uçaklar ki milyon zinde uçak. Çoğu çoğu dakika duyma. Verin. Ama ki şehrin altı düşün. Akay zikriyolu. Akay zikriyolu rakam yakın rakam 2. Akay zikriyolu 700 ruble دیگه دونا. Verin danış. Akay raca bu rakam 4 1100 دیگه دونا. Obli kartı azad verin danış. Akay Roma rakam 5 Akay Roma rakam 5 şey 600 دیگه دونا Akay حکیم جان کرده یا خونده şeyler yani Akay Tiger rakami 6 Tiger rakami 6 800 دیگه دونا برین درش Akay Tocudin Akay Tocudin rakami 7 1300 روبل دیگه دونا برین درش Akay Mansur rakami 3 500 دیگه دونا برین درش Akay Roma rakam 5 boş akamak boşu 700 600 geldi. Ne dalış? Anaysa bakıyorum ya. Bey. Ha, şöyle zinde uç akımı ham aksan şu kamera rakam 5 5 bisya şaş şaş 20 یه رقم که اونجا در واتساپ نوشته 7 22 من خواب بودم قبل این جمله بوده رقم 1 20 یه خیلی که نوشته رقم 2 بسیار 3 رقم 3 10 4 رقم 4 22 aklıma ya var ya diye şey falan seçildi. Rakam 4 rakam ha var rakam ama seçildi bu şeyler. Evet. Ve canlı rakam kim ucun. Var rakam 4 ama خوب naka admin neyse ne demek istiyorsun akar tiger neyse akar tiger rakam 5 akar zikri var akar roman verin akar zikri Allah ya ki de akar roman rakam 5 verin. Se خالی مونسا se pas meg akar Mansur akar Mansur rakam ise cevap şeyler. بریم اکاتون سیو تا گاو نکشم و گیرم گاو نید 7 میشون رقم 1 میریم 7 چول واسادم اکای منصور چرا یه اکاتون میتونیم پاک اکاتون سیو اکای رمجان سیو جگیر تاشینه ها میریم او مگه شوی پران هم مقصد شوی کده بده هزار هشتاد اوش بدن شما میریم دارشی 7 رقم 1 میریم شوی پران رو زنده و سربلند و خانواده بشون شیرینه دوست آن مشکلی از دست دوست در پریشانی و در درماندگی و او میگه میشه همه دا بوری همه دا پیشروی این نهتون شده زنده و سربلند و خانواده بشین توی در این خانه باز مبارک شد در 7 نشون رقم اگر 1800 اوشا شده رفتن درش اکر شده رقم 6 شده من درش اکر تیگر شد پناه اختیمنا هزاری او دکار اکر ذکری الله شد پناه اختیمنا 100 روبل دیگر دکار اکر 5 اکر روما شد پناه 300 روبل دیگر دکار اکر دیلشوجون شد پناه اکر رقم 300 پارتی او شد من درش آمد اکر جان آمد کدوم ده 1800 روبل او شد من درش رقم 3 رقم 1 شرینا 20 رقم 2 شرینا 11 رقم 3 10 ایسا کسی را 4
20 5 20 6 22 7 12 6 اوشاکا میدار رقمی هفت همه بود وری همه پیشروی میگه میره شیفالا همه اکل تیگر اوشا شیفالا میدار شش اوشامی رقمی هفت میره اکل تیگرو هر در رقم پافتای شیدن اکل تیگرو اوشاکا میره درام میگیره o hiç kapak ne kaçıyor lan? Yunus Uğur sinema da. Mesela hakem Mansur Kalimov. Hol dura pas ne kaçıyor falan. Hakem zikro hakem akdı. Dura biti. Hakem Mansur dura mı gidiyor la? Beni. Hakem Mansur dura mı gidiyor la? Şanslar hakem hakem o çat hakem beni. Hakem da o çabuk takıyor fakat var mı şeytan. Hakem Mansur hakem ekleyin. Tamam hakem ekleyin. Hakem Mansur'cu hakem ekleyin. Hakem zikro hakemi ya o olmuş maka. Akar da rakam çok şey falan. Hazır diğer maka. Akar ama rakam falan şey falan destek diğer maka. Akar tigre de hazır pansal ne de hazır. Şahsa da hazır pansal diğer maka. Haşsa düştü. Akar tücülün şey falan ne sal diğer maka. Akar Mansur çok sal diğer maka. Akar mana Mansur. Manute. Akar Manuçer aktar ekleyin. Akar ucu mesela şey falan yok. Konuşan idi dakika ne şeyler. Akar da olça bak hocam efendim gördüm katimumdan. O kolmuş size bu uç desay. Kari mezra kari ona geçen parango ra hafta can akmez. Akam bir parto şeyler mi parto meri. Akam onu çöme parto meri. Ya ne oldu oğlum bir sanki. Meri makaconu ma şey parango meri. Anda boş. Megan der ve dışarı. Akai kim bulmuş? Manu çocuğun artık şeyler. Şuradan güzel. Akam onu çöz saat fazla dışarı geçme. Ben ders. Akam onu çöz saat fazla dışarı geldi ona. Ay rahat yalnız aşağı dönüyorum. Böyle. Merhaba kadınıma. Akama şeyine. Güzel. Haft. Haft 24. Rakam ya. Ya da. Rakam 2. Rakam 2. 24. Rakam se da. Rakam 4. Rakam 4 11. Rakam 5. Rakam 5 da. Rakam 6. Rakam 6 20. Ako bana da rakam 7 rakam 2. Vara karşı falan yok. Rakam 7 rakam 2 var. Rakam 1 şerida. هم اکثر شش فلانگو اکادمی ما برای رقمی هفت رقمی دو میرم اکوی برادرم مرحمت اکای زیکرولو یک اکای جوجین اکای تیگر شش اکای نجاف چور میرم رقمی سه و پنج سوی بوش اکای رقم پنج جمعه سه خالی اون بو میریم اکای زیکرولو رقمی رقم میکنیم اکای روما رقمی پنج تیگر رقمی شش اکای نجاف رقمی چور اکای سه خالی موشه فلانگو کی سه میگه اشتری نه سه خالی مون میریم Akay tigir kası yapmadı. Gâbed akay tigir akam sayıdır. Tigir akam ise gâbed. Anaki şeytan hafli şolar akam yagme. Bay murda şeytango dar içeri tu şnaps. Akay akım ise git hem bana kız kime gel bir şey kacon. Ha kacono şnaps tu ya de peris. Ek rohati. Murda ey dur amaçına. Hayır akam yagme şeytango zinda o sarvaranda. Konu obol şeyleri dalşı. Aka میشه چهار ایسا اکا داریم بوار نمیشه 24 خورشید اگه اون از دار یعنی دارشی 24 خورشید اکا منصور نده
کسی اوشان 1800 رو شیرین بریم دارش رقمی ها و رقمی از میریم 1800 رو اوشان شیپلنگو زنده و سربلند خونه آباد باشه و این دارشی اکای ذکری اولو رقمی یک اکای ذکری اولو رقمی کشه نه رقمی 5 اکای روما جو سال دیگه پارتیم رقمی 6 اکای تیگر رقمی 6 3 اکای تیگر شیرپان اختمال 1900 رو دیگر میریم رقمی 4 اکای عجب و شیرپان اختمال 700 رو دیگر میریم اکای کومه کفانه شیرپانگو همه دا بود بوری همه دا پیشروی اعوم مگه میشه میرم کومه کفانه شیرپانگو همه دا بود بوری همه دا پیشروی بریم کس میده او شیرپانگو 1800 رو بود هفت نشونه رقم یک میریم رقم یک از ذکریولو رقم یک دا رقم دو 20 سه 22 بگوش جمده 4 22 5 22 6 10 رقمی هفت دا اکوی ما رقم یک رقم دو رقم 5 برای که مرحمه شیپلنگو برای میداریم برای درو مرحمه شیپلنگو برایش رقم یک رقم 3 4 5 برایش شیپلنگو 3 4 5 برایش مرحمه برای میداریم 600 روبلی برای 600 روبلی شیرین برایش 600 روبلی که جنو میریم اکای توجین رقمی 700 رو آره میریم اکای توجین رقمی 7 میریم رقم 1 2 6 سوی بوش 1 2 6 سوی بوش 3 پاس میریم شیپلنگو هیچ کنیسه بود رقم 1 2 6 odamı ben aymaydon davar nesarolo rakam 1 2 6 ey davar 600 dobla to'yib 1 2 6 xolim o'sa she'rina so'y bosh akay gir pas akay tigir pas mi she'rina yani 1 2 6 pas kan 1 2 pas 1 2 6 xoli aşır parango ya akay to jindo vakatshon yani odamı ben aymaydon 1 2 6 davar 600 dobla xoli aş ne darshi 1 2 6 davar 600 dobla xoli aş بریم به جنگ اکای توجه میکنم به جنگ خودشون گاب نیست اکای زیکرو رقم یک میریم اکای زیکرو یک هم درو دو شش خولیمو درم بگیرم درم گیریتم بریم شش خولیمو شه پلنگو اکای منوچه 600 پارتیم اکای زیکرو خود 900 پارت شینا تمام یا اکای منوچه خود توی انا 400 پارت اکای منوچه جون خود 400 پارت شینا من دارم اکای زیکرو جون به پارت ما میتونم شینا شش خولیمو تمام اکل به ایماده رقم 6 دواره 600 خولی مونسه بریم بدون همه سه دو 600 و 62 بریم اکل عدیمی رقم شیپا و عدیمی رقم تپ بریم دارشیم هم مکتب شد رقم 6 خولی مون شیپالنگو دواره 600 رولا بریم جاکت هم اکل زیکروجون جان بریم فقط تیسترک شینا بریم دارشیم فقط تیسترک شیپالنگ بریم همه دا بودوری شینا 6 هایش کنگی شیپالنگو بریم دارش اکل منوچه را پولیس اونا اکی شیپلنگو سه نشان رقم 4 میریم سه نشان رقم 4 پنج 7 6 خولیمون میریم همه دا بوری همه دا پیشروی شیپلنگو 1 2 3 میریم دارشی اکای توجیدی این شیپلنگ اختیار 300 روبل دیگر اکای منوچه وقتی 400 پارت شده اکای منوچه 400 پارت شده او رقمی ده اکای ذکرولو می پارتوی هم 900 خیلی وقتی من رقم که می دارشی هم اکثر شده زنده و سربلند و خانواباد باشه شیرینم
دوستان دوستان رو گم نکنید، دوستان مهربان رو گم نکنید. بریم. همه که پارت میکروفون شیرینار 3000 قشر کلمه دا شیرینار هم اکساق شونه که جونی ما میریم شوی پالانگو میریم دالشی هم ماده برد بوری هم ماده پیشروی شیرینار او میگیم میریم او میگیم اکا دولت پول دانه اکا دولت شون خطوری میریم اکا زیکرولوژوک جوش شیرینار tamam اکاش دادن شیرینار میریم دالشی میریم اکا پارت میریم اکا زیکرولوژ پیش اومد میریم اکا اومد شیرینار میکروفون شوی پالانجونو میریم 3000 قشر کلمه دا شیرینار برای هیچ میکروفون شیرینار میریم چور چور 20 5 20 7 11 1 20 2 11 3 21 او شوی پالانگو 21 11 20 11 او شاکه سی میریم دار شش بسیزم میریم دارشی میریم او شاکه تیگر میریم سه رقم چون میریم او شاکه دونو یک تاسه اکو رقم یک خوده گر رقم اونجای پارتوی میریم میریم دالشی میریم زینده و شکر ما هم اکسا ما گفتم که میدونم او شاکه میریم دالشی میریم شک بودی گم اکو رقم یک خوله شوی پالانگو یک خوله دو پاس یک دو خوله شد میریم اکا بجون یک من دالشی دو خوله شد سه پاس کگید دو اکا کمو دو هم افتوش شوی پالانگو میریم همه پول شد اکا سبزانه هم پول شد میریم اکا رجب رقم چور میریم اکا رجب شوی پالانگ 600 گلونه می دالشی اکا رو رقم 5 رکت اکا جو اکنه میریم اکا رو شوی پالانگ 200 گلونه میریم اکا تیگر 1900 شیرینه میریم 1900 جمعی 3000 1900 جمعی 3000 4900 4800 گلون اکا میریم اکا توجیه رقم 7 200 گل اکا توجیه که 7 100 گلون اکا جون اکا منصور 300 گلونه اکای حکیمو اکا حکیمو شوی پالانجون اکا توجیه رقم 2 دالشی اون میگه میشه پالانگو هم مقصد شون زنده و سربران موشین بریم دالش همه دا بود بوری همه دا پیشنهایی شده رقم 4 رفتیم 4 شده 20
5 شیپالانگو 21 رقم 6 20 7 22 1 21 2 20 3 11 رقم 7 او شوکر رقم 1 میره شیپالانگو دا بکه سابزایون خولی شاشینان هول خولی شاکدیم میره دارچی اکه که وجود 300 گاو نکه رقم 17 رقم 1 میره شیپالانگو همه دا بود بولی شیپالانگو زنده و سربلند خانوبو بشین رقم 17 رقم 1 میره شیپالانگو هم اکساق شوید اکه محمد رقیدون شما رکه جون هم اکساق شوید شیرنا زنده و شکوما یلایکی میزن میره دارچی شیپالانگو یلایکی میزن شیپالانگو میره دارچی بولشی میره ama kak nada şipalango ama kak nada şirna akam haza akam yak mere şipalango zinda olsun alamat boşe şipalango mere mek down dalşi şipalango akay hafza o şaka tecrübem darşı hamada bu bori gab ne şirna akay akumujon sadruna şirna akay ajav şipalan 500 lira akay roma şipalan sadr galma akay tigri 4700 galma akay to jini rakam yav şipalan nota o akay mansur akay se şipalan da sadr digar ana akay mahman neştayım dalşı akay to jini ana to bakşı akay to jini o bakşı ka ha faytayım memo takacağım sadrşti 500 lira akay to jini 500 şena bakşiş rakam yak 20 rakam 2 20 rakam 3 20 rakam 4 11 rakam 5 21 rakam 6 10 rakam 7 22 o rakam var rakam yakmayı ako hamada bulgori hamada peşami rakam ise tu خدا دروغون نکنه دائمی شد که اگه 20 چند خود یا بردگی نیست rakam ise ya burdagi نیست همه درشی بوی 20 نمیره چند خود 10 خود 8 خود برید اخویا خود خود شما 20 چند خود شد شما 18 خود 28 خود 26 خود بود 200 دلار 26 خود یا بونا یا برد وارد شد یا آدم اینجا روان پاورا یا برگه وارد بگین در بوزی ابیشتین یا گم بونا نزد نکی در وارد بوزود میرین درشی gab me da kak milyon şipalanjon gab me zin akad denen liçken şeyden yine akad denen liçken şeyden verin akar akın şipalan o akajon var akar adav şipalan 400 akar ama o akar tigir şipalan 800 şeyden akar ödün şipalan ana mümkün 100 milyar şeyden akar mansur 100 milyar mata verin akam yak پنج و پنج ولی یک 20 شما در کنه ها بله تقریبا اپیش من رفتم بیرون از این بیرون نه دارش کیوانی نه رقمی 2 رقمی 2 شرینا رقمی 2 باشه شیپالانگو 11 رقمی 3 20 4 20 5 22 6 11 7 11 5 o şaka رقم 6 میریم دالشی اما رکل سابزانی و خوریش هم تیم جنگی میریم اکو هم مکسا خوش آمدیم گفتی گپا هم مکسک ندهیم میریم دالشی 5 رقم 6 میریم اکل حکی موجون و پافتور اکلیم میریم همه دا بو بول 3 پاس یا اکل تیگی 3 اکل نو شیده و 3 من رکل من اکل یا رقم پاس کنم اک بوزی نو سلام علیکم خوش آمدیم اکل تیگی 6 تو اکل من اکل یا رقم پاس کنم میریم دالشی سه اکل منوسترا اکل دورا پافتور جاب نیست میریم دالشی 5 رقم 6 میریم 5 شبکه‌دار رقم پلاش می‌کنم 5 شبکه‌دار می‌شکو میریم اکل اونجا اکل تمکن اکل اجاو شیپان 300 روبل دیگه دونا اکل روما شیپان جو رکت تمکن شینا اکل تیگی رقم 6 شیپان 4500 دیگه دونا که جون اکل توجدین شیپان 7 اکل روما جو کارتا دو بخشی 500 دیگه دونا
акай тоҷидин 700 дигар дуна акай мансур акай тоҷидин ромаҷон 500 дошена мерим акай ҳакимуҷон шепан 400 павла 300 дигар шуда ҳама как надамен дар шарақами 6 6 21 он акаҷони ма 7 20 акай ҳакимуҷон пул дома 1 20 2 21 3 11 4 10 5 11 акаҷони ма бара медон шепаланго бара шерӯна рақами 6 рақами ду бара марҳамат 300 рубли бара кӯ акои барадоро марҳамат бара медон 300 рубли бараш рақами 6 рақами 3 кӯ акаҷоно як будурем биҷангеда бара ҳол акай бозӣ навоз рақами ба партошеда илтимос акай тоҷин рақами 7 мерем акай рома рақами 5 мерем акай тоҷин 170 акай тоҷин рақами 170 мерем дарши рақами 3 ва 4 соҳибош акай раҷабов намедоида бара мерем 3 холая 3 ани холая 4 роз намедонам акай раҷабов 4 намедошеда о акай хушбахтҷон хушомад акаҷон акай рома 3 акай рома 5 3 мерем акай раҷабов 4 акай хушбахтҷон хусози хуб акаҷон саломатиё соси бача ҳамиҷода ҳаст қариб ними москва бутем ки дар екатеринбург ҳам гудам биём зинда натиҷа мерем акай 2 7 500 океан мегӯяд рақами 6 шода рақами 7 мерем ҳамада бурборӣ ҳамада пешравӣ шерӯнак кадом мезан 1800 рубл ош шава шерӯнак мерем акай хушбахт хушомад акай зинда бош акай мерем дарши 6000 рақами 7 мерем шепалангу зиндаву сарбаланду хонаобод бошед тӯй дар ин хона муборак шавад аму мерем шерӯнак нарто шепалангу зинда бош акои ма зиндаву сарбаланду хонаобод бошед тӯй дар ин хона муборак шавад дарши нарто шепаланго нарто мем ау мегем шерӯнак ау мегем ҳамада бурборӣ ҳамада пешравӣ шерӯнак мерем дарши волши меши ҳама сах шомадем 2 7 окей буда мерем хай кадомеда 1800 шарафе дарши 4 ба пеш гап нест 4 ба пеш мегем акай тоҷидин шепалан ахтамона шояд нар ки боши 100 рубли дигар ака акай рома шепалан ахтам 100 мепартоӣ акай раҷабов о мешавад мерем дарши акай се мезана анаҳа акай хушбахт мегӯяд се мезана мебин чӣ гап мешавад шерӯнак акай хушбахт мегӯяд се мезана мерем дарши мерем ако мекафонем ош кадом мезана рақами 7 20 1 22 2 21 3 21 4 10 5 21 6 3 карор ош шавака миёни 22 шкафан 6 ош шавака ау мерем акаҷонима ҳама касак шон шерӯнак зинда бошед шерӯнак зинда бошед мерем дарши ҳамада бурборӣ ҳамада пешравӣ мерем ҳама касак шомадем рақами 6 рақами 7 мерем тӯйдай муборакбод шавад акай хушбахтҷон акай ромаҷон акай раҷабов пафтурем мерем дарши мерем зинда бош акои ма мерем акои яклайки мезанем шепаланги гуфти гапҳо ҳама как надаем мерем 70 боша рақами акай тоҷидин рақами ки акай ромаҷон рақами ки мерем акои майли ягушем майга ганда красавчик ане мерем дарши акай акиму шепаланҷон охтамона 200 рубли дигар акай раҷабов ракета акай рома ракета акай тигр 4500 доши шеднар мерем 4500 ҷамъи 1800 6300 6200 дигар донака акай тоҷиҷон 100 мепартем акай мансур шепалан рақами 370 акаҷон акай ромаҷон шепалан ахтамона 300 рубли дигар акай раҷабов ракета мерем далши
اکای رجب فکرتم اکای لیخون اکای رجب طول پارتا مریم مریم انا اکای اومد اکا رقم سه خالی موشه پلنگو اکا جون من رقم سه خالی موشه پلنگو رقم سه مو خالی مون مریم اکا جون رقمگی مرحمت رقم سه خالی هم مکک نده میری دالشی اکای روما سه اگیر تا میری دالشی اکای منصور بیام اکای خیلی جواب نمیتاد اکای منصور چرا پاس میکنی اکای منصور نگه اکای روما میتیم اکای منصور جواب میتشه پلنگ اکای منصور جواب میتیم اکای پابلو سوزش با کجون اکای منصور جواب نداد میریم درش اکای پابلو اکای روما شه پلنگ سه اخیر شینا میریم بوزا دوم تیمون اکای روما رقم 35 شه پلنگ 100 روبل دیگر دون اکای 100 میلیون بیای برا میریم پاس گامز اکای 7 21 اکای 1 21 اکای 2 دا اکای منصور جون شد اکای ما اکای 3 دا اکای 4 12 اکای 5 10 اکای 6 11 21 اینم بگیریم ورم بدون شی پلنگو مرحمت 300 روبلی شعر نه ورم بدون 300 روبلی میریم اکاجون ما ورجون شد شی پلنگو ورجون میریم ورا درو مرحمت اکای تیگر اکای 6 اکای 2 اکای رجب 4 میریم اکای روماجون ورم بدون شی نه میریم دالشی 5 3 میریم اکو ورش 7 1 3 تقسیم گابل اکاجون اکای روما 5 3 سخان اکاجون ما اکای تیگر اکای 6 حکیم اکای حکیم و شیپان 2 رجب اکای رجب اکای 4 میریم اکاجون ما کدوم بدن 1800 اوشا شینا اون مگه میریم زنده باش اکاجون ما هم اکسا شا شینا اون مگه میریم دو خط کمیرا 500 رو شینا شی پلنگو رقم دو خط 500 رو کمیرا شی پلنگو میریم زنده و سربلند و خاناباد بشین او مگه میشه پلنگو او مگه 1800 او شاکو یا لایکی بزنیم میریم دو موتور اکای گفتن میریم اکای رو اپلا پافتای گاب میشه اکجون همه دا بود همه دا پشتای شی پلنگو زنده و سربلند و خاناباد 1800 او شا کس میزن شیرین یا لایکی میزنیم میریم دالشی شی پلنگو یا لایکی میزنیم میریم دالشی بولشی میریم یخو زنده و شاکرون هم مکسخ شمادیم رقمی هفت میشون رقم یک میریم اکل گوتر سه تقسیمش کنیم این اکجون ما اکجون سخان شیرینه رقم یک بریم چیگر میشه که خودی بابا و پیش میگیم بابا کن نرد بینیم میگیم با خطای دگید میریم دالشی انا اکل رقم 5 3 اکل روما شیپان 600 پافتیم افکم اکجون ما اکای روما 600 پافت شیرینه 200 میمون اکا میریم دالشی رقم 6 اکای تیگر شیپان 5900 روبل گردون اکا رقم 10 اکای حکیم و شیپان 100 میپارتویم رقم 4 اکای عجب و شیپان او میشیم شیرینه کدوم از او شاه 1800 رو وارد میگن شیپان 5 می پیری بکنیم نماز میخونیم بوزه دوام تشکم پیکم مسیره اکای روما اومد شیرینه کدوم از 1800 شو 5 میل پیری بکنیم نماز خونی شی پلنگو میره کافر مکوی ما اکای روما اومد شی پلنگ میریم رقم 1 20 رقم 2 اکای حکیم شما رقم 2 21 3 22 رقم 4 11 5 10 رقم 6 22 رقم 7 10 اکجون ما وارشتن صدوبلی سویگو رقم مرحمت رقمی انا
سه و رقم 6 ورقه کدوم ورقه رقم 3 و رقم 6 900 روبلی بریم اکون 900 روبلی برای داشته پلنگو کیه دواره 900 روبلی میریم درشی و پیش میگه میشه پلنگو هستا یک دواره 900 روبلی بدور شیرنا چور پاس اکای تو جین 700 رو وارد میریم اکای تو جین رقمی 7 odamı bir aymaydı, odamı dün aymaydı. Dı pas, aka kim udra pas kadar. Meri şey parango yaktı, aka tujin midir tamam şeyler. Aka tujin yaktı, tokamedir şey paran yaktı, tokaka. Panj pas, meri. O tamam aka tujinco aka tamekinim. Verin dar şeyler. Saat minus bir dakika dönüme hazır mı parto şey paran. Pravil aka. Pravil. Verin dar. Kay kasımdan oşa. Au megem şey falan. Au megem. رقمی 3 وارد نشون رقمی 4 میریم تمام وقتی تا اینجا اومده باشه و توری شینا اکوی برادر رو اگه خاطر نصاربی رقم 1 2 5 4 خولیا دواره نصاربی رقم 1 2 5 4 خولیا شی پلنگو 1 2 5 4 دواره نصارا خیلی مونده شیرو نه من دار شکل 1 2 5 4 خولیا شی پلنگو میدیم رقم بگیر شیرو نه دواره نصاربلا من دارشی زنده باشه شیران هم مدت بود بوری هم مدت پشتاری شیران اکل سایدی سلام علیکم چند که شاید رقمی 3 اکا رقمی 4 خوله همین که میریم 6 در بودی 7 دوم 1 2 5 4 خوله اکل ساید در رقم میگی اکل بدرو شیران میره دارشی وارد نصدی 3 و 7 اوکی دوتای میره دارشی ما میگی اکل سایدی رقم نباشه رقمی 6 بکشی میریم نباشه رقمی 6 بکشیم ها او شرکتان 3300 دارشی شش میکشیم نمیدونم اکا تا اینجا سال میزو چانس پاس نمیدوشه اینا میبینیم رقمی 6 رقمی 7 رقمی 3 6 7 3 6 7 3 میش اومد 1 2 3 4 5 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 شروع میره دارشی حالا اکا تا اینجا میبینیم خیلی چانس پاس شینا 12 سال شکن میزنم میره دارشی اکای توجیدین شی پلنگ هزار هفت اگه باشه کلمه ما شی نخ تمنا او دکا او میمونه اما هم میری کدوم ده هزار سه او شاشیرونه هم مدت بوری هم مدت پیشروی میری کدوم ده او شاد 1300 رفت درش رقمی 6 رقمی 6 رقمی 6 وارا بود اکر بیلنجو نبود شی رقمی 6 ده هفت اکر تیگر هفت 20 اکر تجدین 22 سه تا کرول سه دما او شاکه میگه اصلا که اکر رقم چومی شیر پلنگو میریم ادمی نموزخونی 500 اکر تجدین میتیم odamın nümoskon nümoza ve ben numtayım peri şey falango hem kemiğinin bir buza devam edelim. Pros hem kartım var sana şey falango rakamı خولی داریم با دیوارا بعد پری رقمو خوله şey falango یاب نیست اکر که مجون با دیوارا پافتورا کجون اکر اجاو اوگی اکر اجاو پافتورا کجون ما دکاته اکر بلاجو با دیوارا او شهر اخدا ساکنه اخودمی tamam اکر تیگر نو همه شرکت تو میشه falango گاب نیست اکر تیگر بنایس 4000 تا 1900 ماشینا بناس روی نکات بناس ما تیگرو میریم اکای تو دیدینجا خواهم میموز اما اکای روما 200 شی پارم 2200 بود 1700 میشه 1700 اون شینا 35 اکای تو دیدین خیلی رقم یک 7 اکای 300 دیگه اونا میرین دارش اکای من رقم شی پارنگو رقم میده چند خوله وقتی توز خبر می بعد پیری شی پارنگو هفت من ده هفت نه minut پری شی پلنگو نماز بازو میخونیم بوده دوام شی پلنگو 10 minut میمونیم که طولانی بالا دادو سال بله کدوم بالا 10200 کدوم بریم
نه 2300 بالا کردم آنجا 2300 2300 ده ده او 28 38 اونو دام اکای بلاجون اکای پاولو اکای بلای بعدی ورا اکای اکیموجون دا واسا منس پافتو باشه اکای بلاجون بعدی ورا ای بعدی ساعتو بود رقمو خوله اخجون نه 38 بود اخجون رقمو خوله شینا
بریم خشونکو بدونین شی پلنگو میدونیم اکجانوی ما میدونین شی پلنگو میدونین شی پلنگو soyboy rakam var ama akay söyleyince sonuçta akay söylüyor sabır mekan meşa bakım akajon meşa va ne dansı akay Roma ne tigir şaş akta şeyna tigir şaş akay çor hazo brav şey falan akay çor hazo akay tigir brav şaşta akay söylüyor ki şaşta da şeyna verin akay tigir rakami şaş şey falan значи 1800 гадона шена права 5900 шакаҷон бер дарши акаи рома ҳаминҷа акаи рома омад акаҷон акаи рома рақами ана 4 акаи рома рақами 43 шерифаран ҷону рақам 43 шерифаран ана ето 53 бахшиш 53 1000 акай ромаҷон шепаланҷон яксумзарон гузашт гузашт акай биланҷон рақами тун акай ҳонҷон салом алейкум шумо акаҷон акай рома рақами 53 шепалан хитамимон акай ма ки боши 1700 дигар правильно 200 дошт ака правильно акай тоҷидин омад акай тоҷидин рақами 1 рақами 7 300 дигар шуна 500 хел дода будиш ака мерем далши ана ки мерем акай билайн я рақами худуги акай илҳом я рақам гишай паланго акай билайн акай илҳом рақами 1 рақами рақами 2 рақами 4 хола кадом шумо гишай паланго мерем рақами 2 рақами 4 хола акай илҳомҷо я рақами га акай билайнҷо рақами буза сар кешерена мерем акай илҳом дура гирифта акай илҳом рақами 2 ракета мекунем мерем акай билайн рақами 4 бинависон шерна ама касах шумаде акай билайн рақами 4 бинависон акаҷон мерем эфира пеш мекунам бачаҳо зан зада будурам акай билайн эфира пеш мекунем шерна ама акай сироҷон ама акай даъвот шардан нагирам гарм нест шерна сабр мекунем минут кучмеш акаҷон на бачаҳо ҷобаҷо кунем ака баъди пери акай билайнҷон эфира пеш акай рақами 4 мегӣ шернар пул партов акай илҳом 1000 дигар партов сар акай билайн 1000 партов я биги акай билайн ҳаминҷа акай билайн ам бача ҷавоб ака мерем мезанам шукарам акра не ҳаминҷа фикр мефиш қафоячун акай билайнҷо дар эфири шерна салом алейкум ака рақами 4 бигирем ака бозӣ буд рақами хуб майли 4 хиде майли акай билайн 4 гирифт акай билайн 4 гирифта мерем акай билайн рақами 4 1900 дигар додам мерем акай илҳомҷон ба ман акай дигар зан зада будура тамом тоҷидин акай ҷӯшид акай тоҷидин як минута акай зан меза шепарон буза сар мекунем акай бобо салом алейкум хушомад акаҷон мерем ако сар мекунем ҳамада бурдборӣ ҳамада пешравӣ шудена бина гарм нест баъд ҳама акай сироҷӣ хитака бозон мерем наам баъди периф сарҷон одам мерем ҳама сахшон шепаланго пешадона рақами 3 бора зана рақами 4 мерем ҳамада бурдборӣ хушомад акай билайн омадам гарм нест акай бобоҷон акай сироҷон зеса рақами то метон шепаланго мерем дарши рақами 4 мерем шерпаланго зиндан сарбаланду хонободу чен аву мегем мерем шена ҳамада бурдборӣ ако
همه سخت شما نکردن من دالشی بریم اکی رقم 6 اکی تیگر 1800 اکی روما 1753 اکی توجین رقم 1300 اکی هم رقم 2900 اکی بلای رقم 4900 اکی 4 اکی بلای میریم رقم 4 11 رقم 5 22 رقم 6 20 7 شیر پلنگو 10 رقم 1 شیرینه 20 رقم 2 12 رقم 3 21 5 او شاید رقم 6 میشه اکو هم اکساق شونه هم کک ندن بگیم یا لایکی بزن میریم دارشی یه مایلی جانون ایلا باقی یه مایلی daha دارد نمیریم رقم 5 رقم 6 میشه پلنگو هم مادا بول بولی او میگه میشه پلنگو او میگیم هم اکساق شونه شده ای نه تو زنده و شخصی sen dobro pagalo ako kyoshi ma dishon mardum yasi kana fatına üzerine sen verin. Akay sirocu amca akay siroç. Akay panza akay şaş verin. Akay tocicici olmadı şeyler. Beni de alış. Ama katak şu akay oldu parkta tarır falan ona gibi zaten. Akay tigir hazır hafsal şeyler. Akay roma şey falan hazır hafsal düştü de hazır desal gelen şeyler. اکای توجیه شیپارا از سال دیگر دونا اکای الهام شیپارا 800 گرم خریدیم اکای خوش آمدین اکای بیلای 800 دیگر هم اکساق خوش آمدین با اومدین رقمی 6 11 رقمی 7 22 رقمی 1 10 رقمی 1 21 رقمی 3 شیپارانگو 22 رقمی 4 20 رقمی 5 شیرینار 10 من نمیخوام اکادمی جامش میکنیم وارم بدون شی پارانگو اکادمی ما وارش در شیرون 300 روبلی وارهات اکوی وارادرو بدون وارم شی پارانگو وارش رقمی 7 رقمی 3 میرین دالشی 300 مرحمت اکای تیگر رقمی 6 میرین اکای تیگر رقمی 6 میریم اکادمی وارم بدون شی پارانگو 300 روبلی اکادمی ما میریم شی پارانگو وارم بدون سویبو رقمو هم بعد پیری فنمیش بذاره که تودمون میریم نسل کپ هفته هنگشونه شیرین آدمودا میریم اکوی ما اکای بیلای اکای الهام وارا نمیده شی پالانگو سویبو رقمو وارا نمیده اکادون افیرو کو کایسا شی پالانگو افیرو کو کایسا کا میریم اکای الهام رقمی 2 اکای الهام رقمی 2 همه افیرو کو کایسا شی پالانگو اونا کو کایسا که نوشتم بو کنترل نوشتم بو میریم اکای بیلای نمیده اکای بیلای اکای سروجی رقمی 1 میریم اکای سروجی رقمی 1 میریم دالشی رقمی 4 5 سویبوش اکای رو ما همجا شینار 4 5 سویبوش میریم اکای رو ما رقمی 5 اکای رو ما رقمی 5 4 خولی موشه پلنگو رقمی 4 خولی موشه پلنگو اکای بیلای نمیدونه که میریم رقمی 7 میتونه رقمی 1 میریم اکای سیروج مگم 4 هم اکای گاب نیست هم در بود بوری هم در پشتایی شیرین است هم مکتب شای کدام در 1800 او شاشه پلنگو زنده و سربلند و خانواباد بشین توی مبارک ها اون میگه میشه پلنگو رقمی 7 میتونه رقمی 1 میریم نشریه کنم میشه اکای پابلوجو میشه فولو میشه شیرین میره در حرکت پابلو که سادم تاتگه شیرین میریم 6 کلی 500 روبلی کی میره شی پلنگو رقمی 6 کلی 500 روبلی کی میره شیرین میره شیرین زنده و شکرین هم مدد بول اکو هم اصلا شونه شیرین زنده و شکر 5 6 500 اوکی 5 6 5 6 500 اوکی هم اصلا شونه رفته رقم 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 اکای سیروجی رقم 1 رقم 4 اکای تیگر شیپارا اکای ما که باشی 1400 روبل دیگر نه دارشی اکای الهوگون شیپارا اکای 500 اکای الهوگون خوشا شینا اکای اکای سیروجی اکای رقمی 1 4 اکای سیروجی جو او میشیم اکای 5 اکای روما شیپارا میتا 1900 روبل دیگر نه اکای تیگر شیپارا 1400 اکای الهوم شیپارا 500 اکای سیروجی رقم 1 4 اکای سیروجی رقم 1 4 شیپارا میتا او اکای روما رقم 1900 می دارشی
اکای الهام تا 500 میریم. بریم رقم علیخان 400 بود 4 بود داکای بیلای دیدم میریم. هماdan بود اوشا رقم یک şey پالانگو 11 رقم 2 bir şey پالانگو رقم 3 20 4 22 5 13 6 رقم 6 21 رقم 7 رقم 7 شروع 10 اکو رقم 5 اوشا واسه 10 زمین داشت رقم 6 اکای توجینی اومد اکای توجینی اوشا اکای تیگر میاد اوشا گیر اکای توجینی همینجا اکای توجینی میرین دالچی اکای توجینی همینجا شینا میرین اکو هم اکساق شون شوی پلانگو زینده و سربالان باشه میرین میگم من باشیم بار اکای توجینی 100 روز جدوی شینا 100 روز دور در اکان دوی هر دفعه دا هفتو میکن که توجینی جون میرین 500 رقم 6 میشه نه 500 6 دیگه عملت 500 رقم 6 میشه میرین هم اکساق شون شوی پلانگو ای جانان با پیش میگن ده هر در بینا میره دارش هم دا بود بوری هم دا فشاری شیرنا زنده و سربالند و خانوادو شد میره دارشی اکای تیگر 1400 500 تا 1800 و 500 بودی اکای رو ما شیپان 1900 جمعی 1300 1900 جمعی 1300 3200 3000 میمونه 3000 او میمونه دارشی هفتو اکای تو 100 گیم پارتیم اکای اونجا شیپان 400 گیم اکای بیلان شیپان تمام اکادمی کوش 700 رو دیگه نه دالشی اکای تو 100 گیم پارتیم رقم 6 11 7 شونا 12 1 20 2 10 رقم 3 20 اکای بیلان چور رقم 4 21 رقم 5 22 پنج اوشا رقم 6 اکای رو اوشا اکای بیلان چور اختر جون میریم هیچ اکای رو جون بزرگ اختر اکای بیلان چور اختر سیم خدا 700 رو اکای بیلان افرا پیش کشیدن اکای بیلان افرا پیش اکای تو جو اکای کنین دارشی 5000 رقم 6 که او هم مدام بود وری هم مدام پیشنهاد شدن زنده و شین شاید تا اکای رو جون اوشا نمیشه مهوز اکای سیروجی میشه که دنیا اکای بوگا شیفا پابلا وقت اکای دارشی هم اکساق شدن 5000 رقم 6 میشه زنده و شکر ما هم اکساق شمالی دوست اون باشه دیگه دست دوست در پریشانی و در درماندگی رقم 6 رقم تولیدو عدمی شد عدمی لکتاتون شدن میره اکای هونجون شمالی اکای زنده و شکر تیگر 1700 شدن اکای روما شیپان 3400 شدن اکای تولیدو اکای شدن اکای الهام شیپان 300 گم اکای بیلان 600 رو گم میره دالشی اکای توجینجو عدمی اکتاش شدن میره رقمی 6 رقمی 6 21 7 شدن 20 1 شد پالانگو 22 رقمی 2 11 3 رقمی 3 21 4 رقمی 4 20 5 رقمی 5 شدن 11 اکادیانو بو رقمی 1 اوشا رقمی 2 میریم زنده باشه شد پالانگو هم اکساق شمالی توتاون دوستو هم اگر ایران زور شد بریم رقم 2 میریم اوشا اکای توجینی دارشی هم اکساق شد اکای توجینی همینجا شیرنا اکو هم اکساق شد شد پالانگو زنده و سربالا موشید میریم هم اکساق توتاون دوستو گونه رقم 11 رقم 2 رقم شد پالانگو یا لایک میزنید شد پالانگو اکادیانو یک لایک میزنید دارشی به زنده و سربالند و خانواباد بشون نرتون میشه نرتون بینم بریم هم دا بود بوری هم دا پشتوی اما دکه هست رقم 1 300 میزوری رقم 1 بریم دالشی رقم 1 رقم 2 بریم اکای تو جون کدوم دیگه بریم رقم 2 هم مکسا شما کدوم ما زنده و سربالند و خانواباد بشون اکای بیلان همه جا وشیا او میگه شیر نه بریم اکای تیگ شیپان 1600 اکای روما شیپان 3200 اکای توجیلی شیپان ماتا 1100 اکای الهام شیپان ماتا شیر نه که باشه اکای ما که باشه ای 1000 بله 1100 اکای الهام رقم 2 که باشه 200 گرم اکای اکای بیلان شیپان 500 گرم من دارم اکای بیلان همه او میگه رقم 1 20 رقم 2 22 رقم 3
22 4 رقم 4 شرینا 11 5 رقم 5 20 رقم 6 رقم 6 20 رقم 7 رقم 7 شد پالانگو 21 رقم 1 اونجا رقم 1 زنده و شکر 10 اکو وارا بدون شد پالانگو مرحمت 300 روبلی رقم 2 رقم 3 با بیسکیتای وارا که مرحمت وارا 300 روبلی کو اکوی وارا دو هستن که شد پالانگو کویا وارا بجنگه شد روی بریم رقم 2 رقم 3 وارا که کدونیم هم مکسخ شاید گفت که هم مکک نداره میریم اکای توجین رقم 7 اکای تیگر رقم 6 اکای توجین 7 اکای تیگر رقم 6 جانون ایلا با پیش رقم 1 4 5 خولی مثل شیر پرام مرحمت 1 خولی 1 4 5 خولی مثل شیر نه میرین دال شکلون ما اکای شدی 1 میریم اکای شدی رقم 1 اکای روما 5 اکای روما اکای روما رقم 5 رقم 4 اکای بلای نمیگه اکای بلای جام مثل شیر پرانگو اکای روما 5 اکای روما رقم 5 میرین دال رقم 4 اکای بلای نمیگه 4 خولی مثل شیر نه میریم رقم 4 خولی مثل میریم هم اکثر شیر پرانگو اکای بلای 4 وارا اکای بلای رقم 4 وارا بریم همون بگه میشه پالانگو هم اکتاق ششه پالانگو زنده و سربالا موشه بریم هم اکتاق شده کدونو خودتاونه دوستو رو کنه داشتید هم اکتاق شده کدونو ما هم اکتاق شده زنده و شکو بریم هر کی ما رو یاد کن از اون وقت دار بود بریم داشت هم اکتاق شده کدونو زنده و شکو همه چندسون 1100 دلار کدونو رقم دوار دو وقت جینجا ولی چوبتون که چند سونه گشته نه داشت هم اکتاق شده کدونو هم اکتاق شده بریم داشتید اکای بلند تو دوباره اکتیلا پیش اکای بلند جو اکتیلا پیش کن دو شونه رقم 3 میشه نه اکای بلند اکتیلا پیش میشه نه میره زنده باشین شیر پالانگو زنده و سربلند باشین زنده و سربلند باشین نه دالشی اکای بلند اکتیلا پیش چور اختا کجون اکای میام اکای توجیدین اکای جون ما که باش شیر پالان انا میمتا اکای توجیدین اکای میام اکای باش اکای 1100 داشته 800 روبل تویست بله 800 دیگه اکای تیگر شیر پالان اکای ما که 1300 روبل دیگه پرایل اکا اکای شدی رقم 1 300 پاوتی آوشیم اکای روما رقم 5 اکای روما شیر پالان 2900 یا پرایل اکا انا رقم 4 اکای بیلان 200 روبل دیگه من دارشی اکای بیلان افیرا پیش کشینا پیش ایوارا یک اخیر در کجون 300 میز کارت ها زده بشه پایان 1000 پاوند میشه 700 جمعی 400 که مکجون ما انا میشه شینا 1100 پرایل که تو جینجون نریم یک حوزم اکای تو جین اکای شینا داورا یک کدوم را افنکیم اکای شدی اون اکای شدی میریم یک اکای شدی اون کدوم از 1800 و اکای بیلان میفیت اکای پیش کن میریم رقمی 3 رقمی 3 22 4 اکای بیلان 21 5 10 6 20 7 11 1 10 2 2 10 اکادون بو رقمی 1 بو رقمی 3 اکاد ما اوش رقمی 4 میشه میریم اکاد تو هر در رقم خیلی بزرگی اگه رقم تا پاس میکشه نه اکاد تو اینجا بالا خیلی بزرگی اگه رقم تا پاس میکشه نه سه رقمی 4 میریم هم در بو بو اکو لایک میزنه میشه پارو یا لایک میزنه سه رقمی 4 میشه نه هم ما کسر شون میشه پارانگو زنده و سربلند و خانوادگی باشین بریم اکای فیلم هو هفت تک هم اکای تو اینجا هفت تک اصلا زدن بیشتر کنی بفرد اکا بریم هم مادر بوری هم مادر پیشنه شینا هم مادر همینجا اکا اکا همینجا بگه اکا میسه در اکا میچور بریم اولی رقمون خولی میشن بوزی میکن شیروی نه هم اکا شما اکای لحونجا اکای بلنجا هم اکا شما اکای تیگر اکای روما اکای تو جین شما دین
Akay tojin, akay tigr hazor de sadru ligal ma şeyler neri. Akay roman de hazor ne sadoş akam neri. Doğun sadece hazor haştaken çor hazor hafsat çor hazor şaşsat töltöy. Çor hazor pansad rubli ligal muna mer darşi. Ana akay tojin şey pan şaşsat ligal ma şeyler. Akay ilhomyon sad ligal ma şeyler. Akay bilen sad rubli ligal muna. Akay bilen efra peş mekan akacım mer darşi. Hamada burd şey palango, hamada burd hamada peşavi rakami çor. Rakami çor akar bilayn yozda. Rakami panj da. Şaş, rakami şaş da. Rakami haf bisyak. Rakami yak bisyak. Rakami dı bisyak. Rakami se si. Oşa rakami se rakami çor şey palango. Akay na romajon osh shama megam akara. Teza rakam shoma mege meni hamma kasaf shoma ko yak like mezane şey falan hamma kak nada ya hamma kak nada ya like mezane şeyler. Hamma kasaf şöyle şey falan o. Pulu kaka çor hazır şa parto. Tamam akar çor hazır şa parto şeyler osh shama ka büyüşa. Ne darşi. Tamam akar çor suda parto şeyler. Ne darşi şeyler. Akar çor hazır şa parto akar miseder akar çor ne şeyler. زنده و سربلند و خانه‌آباد و شمشیرپران همه بولگوری همه پیشروی من دارش اکلم هم اکثر شده رقمی 3000 رقمی چهار میشه نه اکادون هم اکثر شما شده نه رفتی اکای روما اوشو اکای توجیدین شی اکای گر اکای تیگرو خادر صدر رگال ماشینا اکای روما شی پران میوتن نه صدر رگال akay tojinin şeypanata çorsadır digan akay ilhom şeypan o akay bilen o men darşi akami çor 12 akay roma çor hazır akay 5 si şaş sedama haf 11 yak akam yak 22 akami dı 23 sey akami sey da akay tigir o şeypan akami haf verin Akome akay ilhocu akay bilanco pahtön şeyden akami du çok. Akadyon ham maksatön şey falan zinda و سربلند و خانواده için توی مبارک شامل من داشت. او مگه şey falan zinda و şey. Akay bilan çora pas kadar akay ham pahtön kadar meri. Akay Racab hamca akay Racab bu. akay bobo toy. O çantım. Akay romajon nıhsa doşi. O da hafta mı akay dاشti. O akay sabzalice dusal papayı akay çora bir yakıştı. Akay sabzali dusal papayı akay çora yakıştı. Ben şarjlar akay haf vereyim. Çoğuzim hazır olur kartazda bu çor hazır mı? Sadece çor hazır yol kanı. Ben daha akay tigir şey falan hazır şarjsandır bilgar. Akay Roma şey falan hafsadır bilgar. Akay bilanca okşama akay ben ben daha uca kaçmış akay tecrübe ayda gol şokayım. Akay tecrübe dışsadır bilgar. Akay ilhom hazır pafter ne sadır bilgar. Akay bilan okşama akay sabzali akay çor sadır bilgar buna. Ben daha akay okşama şey palango akay haf verin 12 akay yak 22 گلی بود. آخر که تا اینجا دل کرد کاش نمی‌دونم چه شینا. ایدو گلش میکنه شینا. رقمی 2 11 رقمی 3 30 رقمی 4 11 رقمی 5 20 رقمی 6 10 bu رقمی 3 o şarkı ders رقمی 4 هفت گل باشه 7 گل باشه اگر تا اینجا شینا من کاش دیدمش اکجون با اومد شینا غیر من استیگیم da ben hammadan vur şey falan o zinda o şey sen şor ben o şamga kara hafta gol istedim Gabriel zaten hafta gol hafta ya gol Gabriel hafta ya gol bir de tamam ata çocuğun sukan şeyler sukan şey falan o akek ayakta ve dalşı tamam akşam şöyle zinda o şey hem çorba şey falan o hafta Gabriel akacağım Gabriel şeyler Gabriel Nereye bak o mesela tamam golü meşan eğer ne zaman
بریم دارچی. اکای تیگر شیپان 1500. اکای رومان شیپان 1100. اکای توجین او. اکای ایلهام 800. اکای سبزلی او. بریم اکادمی ما هم اقصاق شما اکامی 4 11 5 12 6 11. بریم اکامی 7 11. اکامی 1 20 2. اکامی 2 11 3 20. اما اکای اکادمی ما چی گم شده اینجا 20 11 هم بگیریم 12 هم بگیریم 11 هم بگیریم 11 هم بگیریم 11 هم بگیریم وارا شو شیپانگو رقم 1 رقم 2 رقم 1 رقم 3 اکو وارا مرحمت سالو اکو خوشونیم وارا شو رقم 1 رقم 3 اکا ایلهونجو رقم 2 را درواردا مریم دو وارا سویبو اکا تیگر رقم 6 اکا تیگر رقم 6 مریم 7 4 5 سویبوش 7 پاس رقم 7 پاس کن شیپانگو 4 پاس 4 هم پاس آدما ببین ایمایدا 7 و 4 دوباره خولیک اکا رو ما 5 بگیر شینا بریم اکا رو ما جون 5 بگیریم اکا سفر جو هاوز بعد اینکه خولی میشه رقم 7 و 4 دوباره خولی مونسد بریم 7 4 5 خوله شیپانگو 7 4 5 اکا رو ما جواب پاس کشیدا 7 4 5 دوباره خولی یای بریم yani şu addım benim şansım var hadi yaklaşık harcım var 300 rubli benim var 300 rubli هفت چهار خوره شیپانیا اودن دیگه بود رقم 5 جامد داشته شیپانگو اکای تیگر 7 رو آره اکای تیگر رقم 7 اکای روم رقم 5 4 خولیمون تمام شیپانگو رقم 4 اکای سفر رقم 4 تمام اکای سفر جو رقم که 300 رو 1800 رو شا کدام بده شیپانگو بر دالچی زنده و سربلند باشه خانه آباد باشه شیپانگو توی مبارک شا او میگم شیپانگو او میگیم زنده و شکوی ما زنده و سربلند خانه آباد باشه اکادمی ما زنده و سربلند خانه آباد باشین بریم دارشی اکادمی ما رکتشه بکنیم بریم دارشی رقمی 2 اکل سفرجون 300 میپرتیم بریم دارشی قدم از 1800 اکو میشیم و دیواره وقتی رقمو خولی میشم رقمی 2 اکای الهونجون شیپانگو 500 روبل دیگر رقمی 6 اکای 6 7 اکای تیگر شیپانگو 900 روبل دیگر اکای روما رقم 5 شیپانگو 800 روبل دیگر اکای سفر رقم 4 اکیتا اکای سفرجون اکتا میکنم که فرکادم 1800 روبل شاشرینم جانون با پیش میگیم 10 دارم میدم اکاجونیم هم مکساخ شما شدیم هم مکساخ شما دیم میریم دالشی این روز های سهر نبودیم ادامون چیکاری که نیستن همین نباشی به پراکنده میشم بگیم دا میریم هم مکساخ شما اکاجونیم هم مکساخ شما دیم میریم اکای سفر 1000 پارتن 700 رو بیار شما میریم دالشی اکای سفر شیپران میریم اکای سفر آمد اکای سفر آمد اکاجون شیپالانگو 4 قطی کی میدونه شیپالانگو 4 قطی 500 روبلی کی میره شیرینه رقمی 4 قطی 500 روبلی میرین دارشی هیچ کنه باشه خر میکفه اکو هم اکساخ شما میره رقمی 2 شیرینه 20 رقمی 3 4 و 5 اوکی رقمی 3 4 و 5 اوکی اکا رقمی 3 22 4 و 5 اوکی اکا 4 و 5 اوکی رقمی 4 20 5 10 6 20 7 20 1 21 شد اکو بو رقمی 3 او شاکر رو من رقمی 4 10 تک رو من میره شیپالانگو رقم 1 4 خوله شیپالانگو در بوزی پراسر 1 7 4 خوله اکو بدون رقم بگیر شیپالانگو 1 7 4 خوله اکای تو جینجا پاسش کرده شیدا 3 زن رقم 4 بریم 4 بگی پابلو 4 اکای سفر رقم 1 بریم 7 مو خولی مو شیپالانگو اکای تو جینجا خوشا اکای زنده و شکر 1000 آمد بوزی کنید
گپ نیست اکای توجینجان جدا میکشه نه جدا میکشه هفت ماه خوله ادامه بین مردم هفت دام بودی پراتور خولیه سه زن رقمی چور میشه نه باش زنده و شکر توجینجان زنده و شید جنون لب پیش میگه میری دارشی او بگین شیپاران رقمی هفت خولی مشتری نه اکای تیگر شیپاران رقمی 800 رو دیگر اکای رو ما 800 شد 400 رو دیگر اکا من دارش اکای توجینجان کشان اکای سفر رقم یک 600 رو دیگر اکای هونجون شیپاران 300 دیگر اکای سبزای پاس اکای پابلو رقمی 4 او میشه می اکو رقمی باشه 7 تومن بگی اکای مونیس تیجی مونیس رقمی هفت اکای شیپاران رکت میکشه نر میریم اکای مونیس رقمی هفت اکای مونیجو رکت کدام میکشه ما بردم میگه زدی پلوس میکنه زدی مینوس میکنه شاکا رکت میکشه اکای مونیجو میره رقمی 4 اکای پابلو 12 5 5 20 6 6 20 ها اکای هونجون بار شیرنا 400 نوکر رقمی 7 7 بسیار 500 و 400 رقمی 1 شیرنا 20 ده اکای هونجون رقمی 2 20 3 رقمی 3 او شاکای رومان 22 بیرو زاوه اکای رومان 10 اکای مونوز به پاپشه یا خودم اکای مونوزو رکت همیشه خواه چیکار میشه سوما پاپا اون پاپو تا پابلو به پاپشه نه برین دارشی روز اکای رومای موامری ها اکو رکت که میشه خوشه پرانگو میریم ادی رکت شه پرانگو میریم اکای مونوزو رکت که شه پران پافتو ها اکای مونوزو پافتو شه رکت که شه نه برین دارشی اکو رکت که میشه خوشه پرانگو برین دارش هم کساخ شوشه نه زنده و سربلند و خانواد شه توی دو ورشا بریم اکو رکت او چلایت رقمو خورش هم بازی میکشه پرانگو او چلایت خورش هم بازی میکشه نه همانا دوری همانا پشتایی شوی و همانا دوری همانا پشتایی رقمی 3 زد رقمی انا با چورمه اکای پابلو اکای مونیز رکت رکن بوزا دامو بکشه یادم میری هم اکسر شمالی اکای توجینی اکای تیگر 700 رو دیگر باشه اینا اکای روما زچن گندگی 10800 دیگر اکای سفرجون 500 دیگر شینا اکای هونجون 300 دیگر شینا اکای پابلو 100 دیگر شینا اکای مونیز رکت رکن شینا میریم اومد اکای مونیجو رکت رکن من یا سیلکا پارتون با چون شیرنا این افی دارم دو ماه برای من افی کام تلا گودامون برای من اسپوزینگارمون میری اکو رکت هم که میشه پلنگو رکت هم که اکای مونیز رکت هم که اکا میری هم اکساخ شو اکا اومد اکای مونیجو چانس پارت شینا اکای مونیز چانس پارتوفتی اکای مونیز 200 پارت اومد اکای می داشت بچو بزرگون پارتون اومد اکای 200 پارت اکا او میشه میری میکفونشا کاسمزان osh بدن شاشیرنا osh شوا همادا بولگوری رفتن دالشی اکای مونیس اوشتین رقمی چو اکای پابلو اکای 23 اکای 5 5 20 اکای 6 6 21 اکای 7 7 21 اکای 1 1 10 اکای 10 اکای هونجونی مو اکای مو 31 اکای 3 سه دا اکای هم اکای صدو زوی او شو اکای میون 22 کس 23 کس اکای اکای مونیس پافتور اکای مونیس من شیپارانگو دو دا اکای سه من شیرنا هم اکساخ شو شیپارانگو او مگیم یک کاسه گل آفرین گابل اکای اکای من شیپارانگو پافتور بگی پافتور شد میریم اکای مونیجون پافتور اکا میریم اکو مدرم رقم گشه پلنگو 5 گل گاب نیست اکا میریم
o partner ki میپره که رقم میده در رقم سه به یک هستی کنگوری رقم سفرنی هم برگه برز ده با بشک داره گرانسی این رقم سفرن که شیده سفرن رکت هر شیفانه سفرن رکت هر وی رقم جانو من بدون شیفانه گفت رقم تیگی رقم شش شیفانه میمونه 600 رو دیگر رقم رو 2600 دیگر رقم سفرنی 400 دیگر رقم الهانجو 800 دیگر رقم رجب رقم روما رقم پابلو او مرین هفت خولی مونده هفتو اکی منوز پافتوشی رقم میکنشینا میره دارشی رقم سه یک خود میره رقم سه ده رقم چور ده رقم پنج 11 رقم شش 22 هفت 20 یک 12 رقم دو 11 شش اوش رقم هفت میریم رقم مونیجان رکت همه کنشینا میره دارشی رقم پابلو پاسپوری شینا رقم چور رقم پاسپوری میرین زینده و سربلند خانوبو رقم مونیج 200 پاسپوری میره دارشی زینده و شکرمه اومد رقم مونیجان میرین همه رقم پابلو رقم مونیج یک خود رقم کارتا نده رقم 6 در شینا میرین رقم 6 رقم 20 زد رقم 7 شینا زنده و شینا زنده و سربلند خانوبو بشین توی در این خانه مبارک شد او میگه میریشه او میگه اکای تیگ شیپان 1100 دیگر اکای روما 2600 دیگر اکای 1600 1400 اکای سفرنون شیپان گل بیت فراموش کنید هر دو برای جان فراموش کنید 300 دیگر اکای الهانجون شیپان 802 شکریان 700 دیگر اکای پابلو راکت اکای مونیس اون شیمبو یعنی ساعت اومد اکجان میرین دارشی رقمی هفت 21 20 رقمی دو اکای مو 21 رقمی سه 11 رقمی چور 3 کرور رقمی 5 21 رقمی 6 22 رقمی 14 رقم 5 جمشید نیست رقم جمشید خیلی رقم جمشید روز ندارم آده هول زن تو داریم با اکباکر از سهر بودم برای امی سهر نبوده مفیفی ساعته هفته سال مکرد اومد جان تو اکتا ساعته هفته سال مشکل دارد بینیم گل نکن تا وقت سفر جان 14 رقم 5 میریم اکا و سفرمون نیست هول میشه شیپان بچه ها میان شده بچه ها میان بچه که شب بزرگ میان 14 رقم 5 میریم شیپان زنده و سربلند خانابا بشین توی در این خانه مبارک شد او میگه میشه ای زنده و شکوی من زنده و سربلند خانه آباد باشین شده رقم 5 میریم شده اکای مونیس پافتور شده مونیس سجه پافتور که مونیس سجه میریم اکای اما تیگر شیپان زیر هزار زیر دون هزار او یعنی اکای روما شیپان 2200 اکای سفریون 200 شدن اکای الهانجون 600 شدن اکای روما شیپان 500 شدن پس گامز اکای رقمی هفت خلو دام بین ایمالو مرحبا رقم میگیریم رقم 5 22 6 10 7 20 یک هم 32 بدار دو 20 سه ولی چور 20 یک سه او شاگه میون یک شکر میره درس اکو رقمی هفت خوره مرحمه رو دو رقمی هفت میگه شده نه شده پلانگو رقمی هفت مو اولی یک میریم نومر سیم پستویل ریویات هم دیگم اکا علی رقمی هفت جاب نیست اکا علیزو رقمی هفت ارشد شده رقمی که من درس اکا زنده و شکره من درس هم ماما بول هم اکساق شمالی دوستان اوینا یک دیگر ای او میگه میشه پا او میگه ای زنده و سربلند خانه آباد و شده دوست آن باشه که گیر از دست در پریشانی و در درموندگی
رقم 3 در رقم شما زنده و شکل ما بوشون بفخانه اینا گولی باشه گولیش میشه اینا گولی باشه گولی میکنه دونه من بریم اکو کویا کاکا کای علیجا رکتا کشیدا اکو هم اکثر شده اکای تیگر 900 دیگه دونه اکای روما شیپان 2600 دیگه دونه اکای سفرجون 100 دیگه دونه اکای الهامجون 500 دیگه دونه اکای روما 400 اکای پابلو 400 دیگه دونه اکای علیف اکای علیف شیپان انا رقمی 7 رکتا بریم اکوی ما هم مکسخ شمالی زنده و شکو رقمی 7 رکتا میپاسم بریم بریم چوت 10 5 22 6 10 7 10 1 22 2 11 3 20 آن اکادمی ما بارم بدوشه پرنگو 300 روبلا میره مکاو اکادمی ما بارش رقم 5 رقم 1 میره دارشی هم مکسخ شما اکادمی زنده و سربلند باشین میریم اکو بارم بدوشه 6 2 5 1 بارا کرد اکای تیگر 6 اکای الهام رقم 2 میریم دارشی بارا درو رقم 3 4 7 سوی boş 3 4 7 akademi 3 4 7 بریم akademi ما اکا علی فقط تخم دوارم بدون اکا علی فراش شی پلنجو اکا علی فراش بدون شینا اکا رو اکا میسم بریم اکا علی هفت چهار خولی مونسا شی پلنگو رقمی چهار خولی مون شی پلنگو رقمی چهار بریم چهار دوارا پاستا شی پلنگو چهار دوارا پاستا می دارشی چهار وارد پاس کنن شی پلنگو میریم دارشی زنده و سربلند مشکل و رقم 5 رقم 1 برکت 5 شو رقم شکل 1500 اوشا رقم شو خوری مون شیرنا نیبرای قندان دیگه می دارشی بابای قند و پی دیگه زن مردم ایندوسون خوش کمیوش کشا دلسکی را او در شی پلنگو یا فتفودیانده یا فتفودیانده وزمی یا رقم شرط می شیرنا اوشا چهارمون خوری مون شیرنا حال های بگه یک دو سه من دارشی چهار خونی بود اکای تیگر شیپانجان 600 گلان شینار رقمی ده اکای الهام شیپان اکای الهامجون 200 گلان اکادمی ما رقمی سه اکای روما شیپان 2 300 گلان شینار رقمی نو اکای الف اوشن شیپان 470 میریم اکادمی هم مقصد شد شینار زنده و سربلند و خانواد چه توی مبارک شد اون میگم توی مبارک شد میریم دارشی شش یک سه 500 اوکی جواب اکم تشریف پنگو بریم رقمش یک سه 500 اوکی شی پلنگو یک سه 500 اوکی میگه خوشیده نه یک سه اوکی بریم رقمش شش ده هفت 21 یک ده دو ده سه 22 5 20 اکو رقمی 3 اوشا رقمی چهار میریم 4 انده 22 ده رقمی 4 میریم 500 رقمی 3 بتشه نه
500 رقم 3 متر میره در رقم 1 توی او شامل رقم 3 همون مگه میشه پلنگو زنده و شکل دارشی هم اکساق شد کود اکو رقمی اکا علیف پافتو شیده اکا علیف دارشی اکا علیف اکا سفر اکا علیف پافتو شیده جول اکا گابنیز 3000 رقمی 4 آفت شد پلنگو ایدیا میریم اکادونو جوش دوانیون خرد کنم پریدم 7 پاس کردم بریم اکای تفون خشون اکای تفون رقم خونیسه خود هست اکای رقم 7 مخولا میگی شینال بریم رقمی اکای تیگر 500 گرم شینال اکای روما شیپان 10300 نشه 1010 3600 3400 گرم شینال بریم اکای سفر 100 شینال اکای 500 دیگر اکای بریم اکای هونجون 100 دیگر ماشینال بریم اکای پابلو 300 گرم بریم اکای تفون 7 خوله بریم اکای تفون رقمی 7 اکای تفون رقمی 7 ای مایلی میگه میشه هم اکای تفون جون ما بودم این شیران به پارتی زدی پلوس میکنه زدی مینوس میکنه تو اکای تفون جون رقمی 4 راکت گانی شده رقمی 4 20 رقمی 5 میره دالشی 5 22 6 ای نانایون 6 22 تو نایه تو گرخیمه میگه رقمی 7 10 بخد میهو میگه رقمی 7 1 10 2 2 22 3 رقمی 3 ایمایلی 10 گرومات اکود سالبی برام داریم اکد تفون دا برام دو شیرنار میره رقمی 5 6 2 برای کشیرونار برای 5 6 2 کو اکوی برادرو مرحمت میدونیم 200 روبلی اکد تابلو چور اکد سفر 1 میریم اکد تابلو چور اکد سفر رقمی 1 اکد روم رقمی 3 روم رقمی 3 میریم اکای تفون مفکر میدونه میتونه بازات اپل پارتو یک اکای تفون بجم اکایون رقم 7 دا برام میدونه شیرین عدد 100 روبلا اکای حکیم 7 نگیرن گاب نید اکای حکیم جو نگیرن گاب نید میرین 1220 اکای تفون اون اکای تفون 7 دا برام میدونه اکای همون اکای یاد دوانش دام میکنم پولش بیامد مفکر میدونه شیرین او اکای پل پارتوی داکه ها اگه اکایش دام میکنیم میکشیمش خواه اکای نگیرن اکای حکیم اکای جو خشان شیرین اکو هم مصرف یک لایکی میده میریم اکای تفون 400 پارسه من داشتی اکای تفون وارش اکای تفون اومده 5 6 2 وارا کرد 200 روبلی اکای تفون در وارد 200 روبلی رقم 7 تا 2 شینا میریم اکای تفون رقم 7 در وارد 200 روبلی 2 شینا میریم هم اکساق شما کنو هم اکساق شما زنده باشید اکای تفون رقم 7 شما دوباره گاب نیست هاف اکای تفون دوباره میریم دالشی 1200 او شما کنو میذاشید جانو ما پیج گنجیرابون ما پیج بگوی قند daha درد نمیتونم رقمی 4 اکای روما اکای پابلو 100 نمونه شیدار رقم 1 اکای سفر شیپران 100 تا 300 دیگر نمونه شیدار اکای روما شیپران 3100 دیگر نمونه شیدار اکای تفون شیپران 100 روبل دیگر نمونه 400 هفتی خود درام 200 دوباره نمونه شیدار میریم کدوم از اوشا 1200 روبل شیپرانگو میریم دارش رقمی 6 6 20 7 10 to jest 20 jak 21 2 اکای هم رقم 2 11 3 11 4 21 5 12 اکایون 21 میام میگیم وارم بدون 200 روبلی شده نه ایت 600 روبلی اکایون وارش 600 روبلی رقم یک رقم چوب 21 تایی یک چور وارا 600 روبلی شه پلنگو مرحمت یک چوب وارا 600 روبلی اکای الهام اکای تیگر میریم اکای الهام رقم 2 اکای تیگر رقم 6 میره دالشی
رقم رومان رقم 3 رقم رومان رقم 3 رقم 7 5 خالی موزد رقم تفون دواره 600 روبل رقم تمدور شیرنا رقم تفون دواره 600 روبل رقم تمدور کو مرین جواب تشرینا 7 پاس رقم 7 5 خالی موزد شیر پالانگو مرین رقم 7 5 خالی ادامه بین معلوم دواره 600 روبل رقم علیف 7 مرین دالشی رقم علیف رقم 7 رقم هم مرین ها 5 خالی موزد شیر پالانگو رقم 5 خالی موزد مرین یکم تا 5 جنابی شیرینا ای من نیام رقم 5 خالی دواره 600 روبل اکو هم اکثر شما شیپا اما رقم الهامجو اما شیرنا 1000 پاسی تو دنیا شیرنا رقم 5 دواره 600 روبل خالی موزد شیرنا مرین بگیریم شیرپا رقم 5 هم بگیریم بزرگ میکنیم کس میزن آشی بدن شیرنا 5 اگرین 3600 بشه روما 5 گام نیست 3600 اوش خالی میکنم برین اگه اونسوی شیرپا برین اکه علی رقم میکنیم شیرپا اکه علی رقم میکنیم مرین دالش کده بده 3600 اوش خالی شیرنا اون میگه من نیام میگه من رقم میدم نیام ای مالی هم اکثر شما دیم اکه ایران کلی دفتمان تاکه این دارشی رقم میده اکه ایران زنده باشه 1000 پاسی 100 1100 500 رو دیگر دونکه زنده اکه ایران بخدا چند خبوزه کلی زیخ شد و بخدو من گفتم روزان بگو گفتم که پا بقیمور دعوت کسی بمونم رقم میشه اکه تیگر 100 بپرت شیرنا رقم میشه اکه 35 اکه روما اکه روما شیپان 3100 میشه 1200 میکنیم 3100 میشه 1200 میشه اکه جو 3100 میشه 1200 1900 یاد اونکا اکه علی رقمی هفت زنده باش اکه علی بیم اکه علی شیپان او اکه اکه کدوم مثلا او شما 5 3 اکه ها بولگا اکه هجوم 500 اون اکه تیگر 500 100 میپرتوی اکه روما 35000 اکه علی او برین اگه اونسوی شیپالانگو برین ویگیشته 1600 بلا کدوم مثلا اوش تنه شما این دانشی مریم این مایلی میکفونم اکه علی اومد اکه علی ویگ 3600 شیرنا مریم میکفونم شیپالانگو اکه علی اومد اکه علی اکه علی اومد اکه جون خیلی 3600 اوش شاکه میکفونمش کسی زد اوش بدن شیرنا رقم میده 20 3 20 4 10 5 3 6 20 7 20 یک 12 شد اکه 5 اوشن 5 مجبور درو وارمش زد بس 21 اوش چواکر من درش رقمی 6 4 5 500 اوکی بوده گرم نیست 4 5 500 خونده سنکه پابلو جون شیپالانگو خونده تا شیرم من مصد کنم 500 در رقمی 4 میتون شیره نه 6 5 اکه تیگزو رکتا میتون شیر نه مرین هم اکثر شما رکت تیگزو رکتا میتون شیپالانگو 15 رقمی 6 میره هم در بود بولی هم در پیشتری هم گرم رکت تیگر عدیمی رکتا میشه بریم اکو میتون رقم خورش هم می جنگیم شیپالانگو می جنگیم اون میگن شیره نه 3600 500 رکتا میتون 300 میمونه شد
من دارش گاب نیست اکای تیگر شیپان اکتا اکای روما 1900 شیدن 1900 جمعی 3000 5000 4800 اونا اکای سفر شیپان مثل 200 روبل دیگر اکای ایلهونجان 400 روبل دیگر اکای رجب اکای روما شیپان 500 دیگر اکای تفون 100 دوش آو میشه اکای تیگرجان پیار اکتا کشیدن و همه دا بود بوری شیپانگو همه دا بود بوری همه دا پشنوی برین دالشی اکای پابلو گفتم کاکا 100 دوشی 500 گمو شدن اخوتا خوی میرم دوام تیر کارتا دا پول هست میپارتون نیستشون گاب نیست بریم اکاجونی ما شیپانگو جام بتیم اکای او زیاد اکاجون پول پارتا اکای تیگر 300 گمو شدن برین دالشی اکای تیگر شیپانگ 300 گمو اکا برین دالشی 100 بلی رقمی 6 اکای تیگر 6 20 هفت هفت 21 یک 22 رقمی 2 10 3 رقمی 3 10 4 رقمی 4 11 5 رقمی 5 22 اکو بو والا میدونیم همه 300 شده نه اکادون بو والا 300 شده نه میریم هفت پاس گام بز اکاد فونجون اکادون مخشون شده نه زنده وش 1000 اما که باید بزرگ کشه کنن رقم یک رقمی 5 برای کمرین 2 6 میرین اکای ایلهام 2 اکای تیگر رقمی 6 میرین تمام گاب نیست ادامه بر ارمدون رقمی 7 4 خوله یا ادامه دو این 7 و 4 دورن 3 میدونه شده بریم اکاجونوی من شیپالانگو میدونیم اکو برای خولی مونسه 7 3 4 میرین اکو 7 3 4 خولی مونسه میرین اکا رو دوسته بگیرن شیدن برای بچه ها خزنشه برو میرین و اون میگه میشه پرنگو رقمی 7 3 4 برای خولی مونسه بچه ها کجوشه بود امروز بودی سود بعد اخی اکا سفرده روز افیل باید فاتحه هفته سردو بودمون بگیم در دیگر بیانده میرین رقمی 7 3 4 خولی مونسه افیل دیل سردو برای مکتوب از سر نبودم میرین 7 3 4 خوله شده 7 3 4 رقمی چند برکه رقم یک رقم 5 یک نشون رقم 2 میریم همین 7 3 4 رقم شده شده میریم هم اکثر شده ما زنده و شده اوخی نیست همه نیست خیلی میریم 3 ندارم 1 2 میریم 3 4 خولی های 5 6 دومدم 5 6 1 2 5 6 1 2 5 6 1 2 3 4 5 6 7 8 9 هزار روشن میریم اکای این هونجو شیپاران هستم 100 رو دیگر اکای تیگر شیپاران تا او میریم رقمی 2 21 5 32 6 21 7 20 5 او شاید روز اکای رو میای از سالی کارتو شیپارانگو میریم اکای تیگر جون پاسوی شیدن اکای رقمگی باشم همه رقمی 7 دبوزی پاسوی خوله شیدن دبوزی پاسوی رقمی 7 خوله 6 پاس 6 هم پاس کرد اکای تیگر جون شما اکای رقمی 6 خوله شیدن میریم برم پاس کرد گامه اکای هونجون گام نیست 7 6 دی خوله اکای هم خیلی صدوری اکای سفر دو میریم دالشی اکای سفر دو اکای سرور دو اکای سفر 6 گام نیست 7 خولی مون زنده و شکر رامه اکای تیگر جون 1000 من شون شیدن اکای اومجون رقمی 7 خوله بزمتی شیدن
قبل زکای اونجا تو من خودم میخوام شد تو بعدم میام قبل زکایون قبل من دالشی پراسوی باید بودی پراسوی میری حالی میرسین شیر پلنگو قبل زکای الهونجون قبل زکای زنده و شازو که می بزرگ کشیدن قبل زکای خدا قبول کشیدن تا اکه سوار دو ها فایخه رکتن کشیدن میری اکه سوار رو چه در کانال من بزرگ میکنه در یه جو گرونبیل میکنه آرزون روی می خیلی بخیلی سیایدا میری پنج داری رقم چند پنج رقم شش میری زنده و سربالا و شکل هم اکثر شده میری دالشی اکه سفر رقم چند گیتی یک ششم اکه سفر اکشر اکه سفر اکشر اکه سرور دو ها یک شش گلی هولی گرم نیست آشیدیم آشیدیم نه اکه هم صادوری و خیلی برای چه تو پاس کردیم میریم اکه سرور او اکه عجب خوله بشه مزمتی اکه تیگوزون شده اکه روما شیپاران 4800 5600 دونکا اکه سفر یک شش او آشیدیم اکه برادر خیلی شیگر اکه سرور اکه سرور دو هاف اکه سرور دو هاف او آشیدیم اکه پابلو 400 یادون اکه عجب شون اکو که جوش مردی بودیگر از کلان چه شیطان بریم شش 11 7 20 یک 22 2 21 3 22 4 10 5 30 اوشا رقم شش میشه نه زنده سربالا موشه 5 اوشا میونه دارچی اکه سفر پاپلو شده بریم اکه سفر پاپلو بریم اکه تمی کنیم بریم دارچی اکه سربار پاپلو که عجب وجدو یا اکه رزو خلوش شده رقم شده بریم دارچی 5 رقم 6 میشه پانگو زنده و شید 5 رقم 6 رقم شده اکه چورنیم هزار پارت گرم نیست علیکم او میگه میری اکو می پاپشه پلنگو اکه سفر پاپلو بشه رکتا بکشه نه میریم دالشی هم مدا بول یاد تو دانه سیشه نه اونمو تو اکو بریم جوشدن لودی گیدی لودی نه دالشی اکه سفر هزار پاپلو میریم دالشی اکه روما 4500 اما اکه سفر جو میریم اکه سفر رقم 6 800 دیگه اونا اکه روما رقم 5 رقم 3 5600 کارتا 6000 میشه 1500 دیگه اونا که چورنیم دو تا روی کدوم میریم دالشی اکه روما اکه پابلو 300 دیگه اونا شینار میریم دالشی اکه سرور پافتور رقم دو هاف پافتور که میریم اکه پابلو دو هاف پافتور که دو هاف اکه سرور اختویز نستای اکه اومجو رقم میده رکتا بکن شینار اکه رجب رقم هفت همگی شینار اومجو رقم میده میریم دالشی اومجو رقم میده میریم دالشی اکه رجب رقم هفت همگی بزرگی شینار اکه رجب که اومجو پارت بزرگ بانه شینار میریم
میریم اکنون اونجا پارتا بوده هم 7 دقیقه میگه میریم هم اکساق شاید جانی ما او میریم اکنون اونجا میگه 300 پافتون اکنون اونجا 300 هم 200 گرد اونا میریم اکنون رقمی 7 خوله رقم گیرو میریم رقمی 6 6 10 7 7 11 1 1 32 هیچ چشم نه سانا که رقمی 2 2 10 3 3 11 4 4 20 5 5 22 اکو بو رقم یک اوشو رقم دونه شپارانو زنده و شکو میدونه شیران که جوش نمیزین کانال مو او میگه بریم یا از رقم دونه شیران زنده و شکو و هم مقصد شده او میگه یا از رقم دو توپاش بکشه فران هفت مو خولیه بریم زنده و شکو ما هم مقصد شده دوست آن موجودی دست دوست در پریشانی ها و در درمانگی زنده و شکو هم مقصد شده تا دوستان رو گم نکنید دوستان مهربان رو نکنید در جهان به دوست جان مشکل است مشکلاتان کنید کسان رو گم نکنید درشید یک زن رقم دو شده یک زن رقم دو سخن ککا گل میشه گل میکنید اکل سفر میگوید شوشو مرده رو کارتش زد اپیلی اکل سفر 1200 اکل روم 1300 پابلو اکل 200 اکل اومد 100 میل دالشی 2 20 3 3 کرو خیلی گل 4 12 چپن شد سنخه 5 22 6 10 7 20 1 11 رقم میشه رقم 4 میریم اکو رقم 7 خوله اکو رقم گوش مرحمه اکو رقم گوش مرحمه رقم 7 خوله شی پرنگو میریم دارش هم مدى بول بولی هم مدى پشتای شیردن 7 مو خوله شیردن رقم 7 مو خولی یک میریم زنده و شیردن زنده باشید هفتگی با پارتا میریم درسی یعنی اگر درک کنشم یا سیلکا پارتا داشته توی مردم بدوره من سیلکا نه پارتا خوشه کنم اومدم سه چهار تا پارتا جوری کرد اون پرشی جواب نمیده ما از سهار کنم روز جمعه میخنده باشم کام تاسیس تاسیس در خیلی چهار میریم شاش گولی میریم درسی چه دوی شما چه هیچ نشد یک خلقه نداد که جاکت سفرجو 1000 دیگه اونا اکای ما 1500 دیگه اونا تو 1700 دیگه اونا اکای پابلو او اکای میجون او من دارشی ما من چتیری سه کارول همون با اونجا اکای 5 10 من دارشی 6 20 7 21 1 22 2 22 3 21 4 o şarkı pembe با بزرگ شینا وی اکای اومجان رقم دو پافتور شینا اکای اومجان رقم دو پافتور اکا میریم هم اکساق شاک پارانو زنده و شینا داشت هم حالا بول بوری 14 رقم پرمه پریتی سه تکال داجان بمونه جای سود میریم دارشی اوشا و اکا اومجان پافتور و شینا راکت هم کشه پاران میریم شاش بول بوری گرد شاش هم بول گولی میکشه شاش بول گولی زنده و شینا زنده و سربلند اونا آباد باشین توی در این خانه مبارک شنیم در رقم 5 ای بلا
گلی رو فراموش کردم میدونم اکل سفرجان بلا فراموش و 800 گرم اکل رمجان شیپان 1500 اکل امید اکل اکل پابلو 400 گلوین دارشی اکل کیفی پارتو اکل مجان ای تینکو پارتو تیان اومدگر پیودکا 200 گلونا من دارشی پیات 20 بوکس کامل باشم رقم شش 21 رقم هفت 20 یک 11 10 کیلومتر 21 رقم 3 22 رقم 4 20 سه و رقم شما برید زنده باشه شی پلنگو زنده و سربلند باشه همه کسخشان شدن زنده و با سربلند همه کسخشان بودگه یه مردم جو دیوی گیدی ساعت 12 یا 11 شد 11 مردم بزرگای کانالمون نیستن اگر بخدوی وقت 12 13 آدم پایان میفرما چیگه شدن Зачем так şey falan? Zачем так? Ben Sezar akşam çorba şöyle taş gol nazar tak. Gablet. Taşa gol yine. Nazar pas çekip began. Gablet. Akşam çorba. Sezar akşam çorba şöyle. Ha bugün nazar geldi. Akay safar şaşsar geldi ona. Akay Roma 1900 geldi ona. Akay Pablo 100 geldi. Akay Umet Sadrul geldi. Ben dalış. Nomet Tihiri Adinasi. Nomet Çitihiri Duasi. Nomet Pihat. Duasi Adinasi. Akşam 6 20 یک 11 2 11 12 3 20 همین وراش چی بو 20 20 20 یامه گیریم اکور اقیم 5 7 3 ورکه صدرولی 5 7 3 ورکه شیپالانگو ورکه اقیم 5 رقم 7 رقم 3 میره شیپالانگو دو صدرولی شده 5 7 3 ورکه شیپالانگو ورکه میره درون دو صدرولی کو کیمه دا شیپالانگو رقم تا خب دونه نه دونه دبای هر سکالو بکشم اکل سفر بگه رقم 1 6 همه درون اکل سفر 1 6 میری اکل سفر 1 6 اکل اومجون دا صدرولا نمیدونه شده اکل اومجون دا وارد صدرولا میری دالشی اکل اومجون دا وارد صدرولا چور پاس چورا پاس کردن شده دوش چور خولیمون دو چور اکلش هفته رو بوده وش همه شرکه مجموع میشه بریم اکل اومجون رقمی دو من داشت چورا یک از گگه برای شیپالانگو اکل پابلو بگی دیست کخشیدم مرین دو زنی 1200 همه شیدم مرین اون مگه من شیپالانگو اکل بچه سه دونه فیلم بلند کانال ما میدون چی خریش در همین روز داد بلند در بحث دا یوتیوب میزه کانال ما نمیبرورم نه برای چی ترینکه میزه ایمون نمیبرورم خوی یوزم برای چی روز خشه یپی معلوم برای چی خشه tamam tamam تو فریدن بشه نه تش فریدن بگی من یاد چبین مخرج اون خیلی کمی ایمو دا نبرومه زده در یوتیوب یه شیپالانگو میدونه شیپالانگو
جانم با پیش daha درد نبینم. این خداش هفت تایش کنه رو هم چورا با بچه دیدم کیسه بزرگ ویرو دادم بود آخه پابلو بلای شکر پابلو یکی روما دواستا یوتیوب بلای بزنید نمی کانال من نمیبرم ترینکم از لیکو پیش اول اکه جیان میبرم و دیم ادام ایمون میبرم فقط فهمیدم که برای اکتیو کانال بلند بود این روز مثل ایمون عنوان برای در یوتیوب نمیدونم برای چی چرا بگم اکه این هم رقمی چور میریم دارشی گاوی اکه نمیدونم برای چی اومد واسه میگم ما شیر پرنده رقم 5 7 3 وارد کردم 5 7 3 وارد 5 شما رقمی 6 بریم 5 رقمی 6 بریم 1200 نمیدونم برای چی دادمون نیستم که نبودم چی نیستم روز حیران شدم محبوب لگنی از اوشیرا دختگی دی کایس افاجم دو سال روی گردونا رقمی ده اکا اومد اومش شینا اکایل همجون خم سال اکایل همجون میکفم واسه پارت شینا من دارشی اول با اکایل هم بکفم شینا همجا اکایل همجون اکایل هم 1000 یا پارت 1200 او شرکت میزنه او باید همین کارکو 5 تا مثل مسیل که پارتو میریم رقمی 6 6 20 7 10 یک 21 2 20 3 12 4 21 5 bu 21 21 21 21 برای 600 شه پناهگاه اکو هم اکثر شده نمیریم اکو و حضور اکو اساسا برای 600 شه پناهگاه برای رقم 5 1 3 4 تویز یگان کسا دا شه پناهگاه ادامه برین ای مردم یگان کسا شه نه شه پناهگاه ادامه برین ای مردم یگان کسا شه پناهگاه بود رو خیلی نباشه باید 400 تویز 400 هیچ کنار داشته نه 400 نباشه باید هر شما که شده نه بوزه ما نه کرمون رقم یک بریم یا جو باجو کرمون خوانا بریم یک 4 5 برکن یک 4 5 برکن حضور خالی هیچ کنار من بریم همه اوکی رقمی زماره یا بریم دارشی زنده و سربالا باشه هم اصف شده اون مگه میشه نه دوستان یک دیگر هم بریم دارشی دار کنی شده زنده و سربالا و شکر من زنده و سربالا باشه خانه آباد باشه یک 5 5 اوکی گفت یک 5 5 اوکی بریم دارشی کارا شپرانه رقم چند شد ای 6 کشیده بودم یک نشونه رقم 4 میریم یعنی 4 5 1 4 5 1 4 5 1 یک 2 3 4 5 6 7 8 9 10 11 12 بریم اکوی من هم اکثر شپرانگاه زنده و سربلند خانه آباد و شیم بریم دارشی 4 اکای همجون 22 5 20 یک 21 اکای ما او شاشه نه از تانی کارتو اکای پای بریم اکای صفحه هر در رقم پاسه اکای اومد اکای این همجون اکای دو خولای میگیش شینا 4 7 گل کرد پاس گاب نیست اکای این همجون اکای دو خولای میگیش شینا او تام اکای جون 14 اکای پای بریم 5 گل گاب نیست اکای این همجون حضور دو سال اوش شینا بریم زنده و شکر ما هر رقم پاسه گاب نیست دارشی
اکو یا لایکی میزنم پات چوز کشی چور پنج بریم 5 گل بده بریم دالشی 7 تا گل بده بریم دالشی بریم اکر سفرم کش میشه که پس چه گرم اکر میجون اکر سفر او میشه که اکر روما شیپارن 1700 شیده اکر پابلو او اکر میخ شونده اکر الهام جون رقم 900 داشتی 2000 دیگر داشتیدن به داشتی 5 20 12 6 20 7 10 1 22 2 20 3 کارو رقم شما برید نه کمی کارو برام کنم برید 3 کارو در رقم شما برید او شاکر ما همین دارچی اکر سفرجو پاستوری اکر عجب 7 4 خوله کدام شو گشیدن بریم 7 4 خوله شیدن اکر سفرجو پاستوری شیدن هم اکثر شده اکر سفرجو پاستو بودن اکر عجب 7 شیپارنگو رقم 4 خوله بودن شیپارنگو رقم 4 بریم زنده و شیدن هم اکثر شده زنده و سلام شید اکر بریم ایمایدو رقم گیرده رقم 4 خوله رجب رقم نفت رقم شیدن بریم گل در بوله افتمان همه تق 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 همه کک نده میگیم این دلچی بریم اکی سفرجون اکی روما 200 اکی رجبو اکی هفت رکت شیدن اکی هنجون 1900 4 خوله اکی 7 چون کرد اکی رجب 7 چون کرد اکی تیم این دلچی اکی ایلتون زیان تو من رکت کنشه پانه بچه دا کی بخل بزرگ بی معنی هیچ کلا بزرگ نیست رقمو پشت خوله تباره اکی الهام رو مثل اکی روما خد رو ورسن بریم اکی سفرجون رکت میکن شیدن اکی رجب رکت میکن شیدن میریم دلچی گفت اکی پابلو دینا باره uçlar gitse düştemi ki bu girin bu duruyma aka dalci ol me aka safarjon aka safar ne sa parti maşina me dalci ya ife odan şurada aka raja o parta buza sarkını şerina au aka raja 600 parta me dalci ne kimse buza همین کو داودان خارج دان دا کنیس خارج میگیرد نرین دالش اکی صفحه چخالی کنم شیدان خواهم اکی رجع و پول دام شیدان چخالیش کنم شیدان اونا شورا تگازم همون کوراکم اکا اکی اسکو خوله دواراز خوله از بچه رو شپاس کنم اکی سفر 900 پافتی 700 گرم اکی روماجون 1000 اکی رجع و 600 پافت 400 اکی الموجون 1900 من دالشی 1 3 4 6 7 من دار هم بود دوری 4 رقم 4 10 5 5 22 6 6 21 7 7 20 رقم 1 10 رقم 2 21 رقم 3 20 5 اوش رقم 6 دست رقم اومد خیلی مکتوب هم اکثر شفاهانو زنده باشه سلامت باشه به جنگیم شفاهانو به جنگیم بریم هم مکتب شاید اکو در رقم دو اگر رقم تا پاس نکرد اصلا سیلو جبه قدر موزیک کرد بریم دارشید شش گلی گاب نیست رقم 5 رقم 6 بریم
هم اکساق شون شیپارانگو زنده و شکوی ما زنده و شوی نظر پاس گاب اکای سیروش از میرزم رخمی شاشی نوزده پاس بکنه گاب نیست او بگیم شیپارانگو او بگیم زنده و سربلند و خونوبو میشه خوبی بگورم شام میرم رخمی شاش گل بدم و یا همه یاد گرفته نداشت شد 12 من در شرکت سفران شیپان 500 روز گردم اکای ما شیپان 2500 گردم اکای اجاو 200 گردم اکای همجا 1800 گردم گفت همه اکای ما دین نمیشه برای اوچ جنگ دوشه اکای 5 6 12 7 21 1 21 2 31 3 10 4 10 5 10 شیپارانگو بو رقمی دو اوش رقم سمی او بگین شیپارانگو او بگین هم اکساق شو شیپارانگو زنده و سربالان 6 پسر اکای سیروش رقمی ششمگی شیدا بریم هم اکساق شو رقمی دیده رقم سمی اکای این حجو اوش شیدا زنده بوشین شیپارانگو بریم هم اکساق شو دی دوست آن باشید گیر دست روز در پریشانی و در درمانگی ها اکای سیروش 6 رقم شیدا رقم دارچی اکای سیروش رقم تمکن شیپاران رکتا چا میتونی رکتا چا چهار گلی گاب نیست اکای سیروش رکتا میتونی شیدا من دارچی مرکز خواهد نه اونجا کارتا کردن گلی شده من دارچی اکای سفر شیپاران 400 اکای روما 200 اکای رجب او اکای ایلهام شیپاران 200 اکای سیروش رقم 6 رکتا من دارچی هم اکساق شد او لای چو دمی باینه برایم او اکای سیروش پافتای بریم دالچی اکای سیروش 600 پافتی 200 دیگر اومد بریم اکو رقمی 3 12 بریم رقمی 3 12 4 رقمی 4 20 مایلی رقمی 5 بسیار مایلی رقمی 6 اکای سیروش 10 مایلی رقمی 7 بسیار مایلی رقمی 1 11 رقمی 2 11 اکادیون بسیار اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اینم بگیریم اکو بارا میدون شیپارانگو 300 روبلی میریم دالش اکادیون بارا میدون 300 روبلی شیپارانگو باراش رقم 5 رقمی 7 میریم دالشی 300 مرحبا اکای سفر رقم 1 میریم اکای همجا رقم 2 اکای سفر رقم 1 اکای هم رقم 2 میریم 6 3 4 سوی بوش 6 3 4 سوی بوش اکای سیروش جوارا میدون شیدا اکای رجب رقم 4 اکای رجب رقم 4 بریم 6 3 شوی بوش 6 3 روما اکای 3 اکای روما رقم 3 6 خلیمون سر اکای سیروش 6 نمیدون شیدا میریم دالش کس میده اوشا اکای سیروش رو 1800 دیگه شیدا میریم هم اکساق شوی شیپارانگو دوست آن باشد در دست دوست بریم شیپارانگو گوشی بریم بانیخته میریم اکای رجب برکت هم که شیپاران میریم دالشی زنده بوشه شده هم اکساق شده دوست آن باشد در دست دوست در پریشانی و در درمانگی میریم رقم 5 سنورده رقم 5 رقم میکنه ها رقم 5 رقم ها برای کامل دالشی 5 شما رقم 6 بریم 6 خوله رقم 7 بریم هم اکساق شده که دونیم از زنده و سربلند خونه آباد باشه میریم دالشی اکای سیروش نداره ولی شیدانو من میدونم که پاس میکشه اینجا پاس میکنم مثلا دیگه نپرسیم
Tamam arkadaşlar ben bu enteresan durgu diyorlar. Hayır pasa şeyler beni dalışır. Hazır pansa o şart kadını da şeyler. Ya dırsı. Beni dalışır. Akşam ya akay safar şey paran sad دیگه اونا. Akşam bir de akay ilhamcon. Akay ilham akay min. De hazır geldi şeyler. Akşam bir çor akay racab şey paran şart par sesad دیگه اونا. Akay رو şey paran de hazır دیگه اونا. Hazır pansa o şart kadını da şey paran. Akay racab omad mikrofon şeyler. Akay racab omad mikrofon şeyler beni dalışır. همه دا بود بوری همه دا پیشنهاد شده رقمی 7 بریم 7 رقمی 7 بسیار 1 رقمی 1 30 2 رقمی 2 20 3 رقمی 3 22 4 رقمی 4 20 5 رقمی 5 12 oşa rakam yakse pansa rakam hazır daxil oşa pansa dakika yoruma ve darşı hazır pansa bir rakam idmeyi ham aksar şakadın o ve zinde oşa şöyle zinde o sarbalandı konumu fin توی در این خانه مبارک شود او میگه بریم رقم idmeyi şey falan oşa ولی pansa dakika yoruma oşa میمونه darşı همه da بود همه da peşine şeyler zinde oşa kırma هم اصلا شما این نرتون میشه دوست آن باشه بگیره دست دوست در پریشانی و درماندگی نره درشید اکر سفر گفته که آشا نره لیلخم نریم زنده و شکوی ما من اکر سفر شیپارن حضور آدمون ایتویزونه سد گلمون حضور آدمون اکر بخشید اکر رو ما شیپارن 2300 روی گلمون شیدن اکر اجاو شیپارن جون انا 100 روبل گدونا اکای هونجو حضور نه 100 روبل گدونا اکای سیروش 100 روبل گدونا او اکای دیشوک شون اکای رقمی 2 20 رقمی 3 11 رقمی 4 20 رقمی 5 بسیار رقمی 6 12 رقمی 7 10 رقمی 1 11 اکادون بو رقم 5 رقم 6 بریم همه دا بود بوری جواسر اکاد دیشوره دیم رقم خوری بشن صبر مکه بشن اکادون o çiyada hiç tane plakım o çiyada bu mu takacağım da o çiyada hiç tane taşıyla ako ham aksar şöyle zinde o sarılan da konumu düşün totavune دوستان حکومت دوستان مهربان حکومت در جهان به دو سودان مشکل var ها گابریل هفت چه گلی گابریل هفت چه گلی ve hamada bu şey paralar hamada peşavi her kim olur yoksa azon bahsi dolu bu ben daş ya goli gabri şaş goli gabri panza kami şaş mere şöyle haftem darşı şaş haf ya çor pan şaş haf ya çor pan ya Merin اکر سفر شد پرانتان انا هزار دوشین صد روی دیگر اکر ما 2700 روی دیگر اکر اجاو شد پران صد پرانتا اکر الهام شد پران 1800 اکر سیروج او من داشت رقمی 6 اکر سیروج 22 مریم رقمی 7 10 22 رقمی 1 1 من برام 12 رقمی 2 20 رقمی هم اکثر شد ما بسیار رقمی 4 شپارانگو بسیار رقمی 5 شیرنا خاکی خنک دا اکو بو رقمی 6 رقمی 7 بریم بره دار شکو همه دا بوری همه دا پشتای شیرنا زنده و سربلند و خاناباد بشین ای نه کم رقو بریم اکر عجب و پافتور اکجو اکر عجب و پافتور شیرنا بره دار شید شهر رقمی 7 اکو میتون رقم 4 پاس اکای دیلشو رقم 4 بگه شیدان تا اکای دیلشو رقم 4 بگه شیدان نه دارشی 3 5 گل گاوی
اکل دیشو رقم چور دام زکت بکنیم اکل عجب رقم هفت رکت بکنیم و دارش اکل دیشو جفتم شیر نه رکت بکنیم شانش در رقم هفت بریم 35 گل کرد و دارشی اکل سفر شیپان 800 گردونه اکل روما شیپان 2500 گردونه اکل عجب شیپان رکت بکنیم رقم هفت رکت کنیم دارشی 100 اکل هونجون شیر نه اکل جون ما کوچ 1700 اکل اکل سیروج 500 گردونه اکل دیشو رقم 4 رکت اکل دیشو رقم 4 رکت بکنیم دارشی همه بود بوری همه پیشروی بریم اکل دیشو 500 پارتو 400 دیگه شونه بریم دارشی اکل رجب به پارتو بریم دارشی بریم اکل جون اکل علی خون شیپان 400 پارتو 200 دیگه شونه اکل رجب بود اکل رجب شیپان جون 200 دیگه دونم او میگه بریم هفت هفت ده یک 22 2 22 3 21 4 21 5 22 6 12 اکل هونجا او شرخم ده رقم سه بریم همه دا بود گوری همه دا پیشنهاد شده زنده و سربلند و خانه آباد بشین توی در این خانه رو باید شد و اون میگه میشه هم اکثر شاید هر کی ما رو یا که از عمرش بخورده بود بداشید ای درد رو میشه برمه 5 22 5 22 دیدم نکنو چه اوخ 5 12 بشه نه اولی یا منو نکنو ما 6 22 6 بابرومات پراوینا 5 20 شده نه 6 12 کنو 2 22 تمام شده نه واسه اکل شما یا خود تابور شده نه اکو برای اکو اون چیزا شده نه 2 22 تمام 3 21 4 11 5 20 6 12 توگه همین 2000 اکل سه شده نه مارا نشه شده 5 6 در ای 12 6 12 بود 6 در 6 رو مگه دوست نداشت یا گل گاوی 2000 اکل سه هم اکثر شده کار داشت اون اکل دیشو یا خود تمام شده دیو خود نه اکل هونجا او شاشه نه رقم 2000 اکل سه می چیگه میشه داشت هم اکثر شده خود زنده و سربلند خانه آباد بشین توی مبارک شد همون ده تمام اکل سفرجان شیپان ملت گل که 700 گل اونا اکل رو ما شیپان گل مخلوق فراموش میکنیم اکل رو ما 2 300 گل اونا اکل عجب 100 گل اونا اکل هونجون 2 200 گل شیردن تو jest o dół do sad, a kaj si roče pan čor sad, a kaj lišo se sad, ne další. Hem pad gola fromuş da. Na kami se si čor 22 5 22 6 21 ha Jinoş biz ben bu sen yak da da اکو بو کمی سه کمی چون یک اکل گل تو کس فاجون من اکو گل شیپالانگو من سن اکو خودش هم بزرگ که شیپالانگو جونو لیلا با پیش بگی من دارش هم ماده بود بوری هم ماده پیشوری شیرنا زنده و سربلند و خانه آباد باشین بگی من دارشی این نارتون بینم گل جاوی کمی سه دا کمی چون بریم هم ماده بود بوری شیرنا این نار زنده بخلو زنده و شکرما دوست آن باشد که دست دوست در پریشانی و در درمانه بندان رانده اینه بویا رپریس دیگر توی از دنیا گذشت رفت در شهر مسکو او میگه من شیطانگو رقمی 13 رقمی 4 من شیرینه
زنده باشید گلی قبل از جان اصلا سفرون گلش میشه بریم سه زن همین چوبه کوچ چیکار میشه اینا یک گل است ها دو کارو این اکه تو زیاد دو اکه سفرون شیپالا میمونه 600 روبل دیگر اکه رومانجان شیپالا میمونه 2700 روبل دیگر اکه راجع او اکه الهانجان 2100 گشتن اکه سیاجی 300 روبل گشتن اکه لیشو 200 روبل دیگر نه درس همین 4 اکه لیشو 4 21 کیلو 5 22 6 20 7 11 یک هم اقسام شد کنیم 11 2 20 5 اوش اقسام شش بریم زنده و سربلند و شکل من زنده و سربلند خانه آباد بشین توی در این خانه مبارک شد بریم دارش لبگریجه بگرد لبگریجه 6 گل گرمی 6 گلی باشه 6 گل بکنیم هفتول اکر از اونجا هفتول کرد زمین رفتوشش شده بریم دارش همه تا بود بوری شده زنده و شکل من زنده و سربلند خانه آباد شد بریم اکو میاد اکو رقم خودشو بزرگ کنید بریم اکو اکر سفرده اونتان میکنم از بریم روشیدن 6 گل یعنی بریم اونم من گفتم میگه که ما فراموش میکنیم اکر سفرجان شیپان 500 دیگر اکر روما شیپان 3100 دیگر اکر اجام فقط اکر ایلهان شیپان 2000 اکر اکر سیرو شیپان 100 دیگر اکر لیشو شیپان 100 دیگر اکر اجام شیپان 600 پارتی 500 دیگر اونا بریم هم اکثر شون شیپان گو اکر اجام اومد شینا 6 22 7 اکر اجام 7 10 یک رقمی یک شریدن 20 دو رقمی دو شیپالانگو 10 سه رقمی سه شیپالانگو 20 چهار رقمی چهار شیپالانگو 22 پنج رقمی پنج شیپالانگو 12 اکادمی ما برام بده مرحمت 300 روبلی سویگو رقم مرحمت برام بده 300 روبلی او مله شیپالانگو هر کی ما رو یاد کنم ما وقت رو میکنیم بالاش رقمی شش رقمی چهار بریم درشی و 300 روبلی یک دو اکل سفر یک اکل الهام دو بریم رقمی 7 3 5 سوی بوش اکل عجب دورنا دو شینار 7 3 5 سوی بوش اکل روما 35 اکل روما 35 بریم رقمی 7 پولی منتشر پلانگو اکل عجب 7 دورنا دو شینار اکل عجب 7 گاونی 1800 اوشا کدام دو شینار بریم درش زندان سربلند خانواباد دوشین توی در این خانه مبارک شد او میگه بریم زنده سربلند باشین اول گل نمیشه کجا اول گل نمیشه انا شانس شما رقمی 7 بریم هم اکثر شما دید توتاونه دوستان رو بکنید هم دا بود بوری هم دا پیشتری شده زنده و شکل و زنده و سربلند باشین برید درش او بگیم از اون اکثر شد رقمی 7 برید اگه اون سویچ پناهنگو اگه اون سویچ اگه اون سویچ برید شده مسلطه پدرید اگه اون سویچ برید اکی رقمی اکی سفر دسته دیگر شینان رقمی ده اکی هونجو 1700 شینان رقمی سیپر اکی روما 2500 شینان اکی رجب اکجوری ما که اون شیپان دسته دو دیگر گری گانده ما شده و دختری مردم میگه می دارش او سقچتا گردم استغفر الله سقچتا کردی حرام های بابا کام فتوا دیگه خی بریم یک پان 500 اوکی گفتای شش قد رقمی شش قد کی 500 روبلی میره شیل پالانگو رقمی 6 قد 500 روبلی کی میره شیل نه رقمی 6 قد 500 روبلی هستم که شیل پالانگو بریم درشی بریم
او میگه می دار شی پلنگو او میگه میریم خواهم میکن یک 5 دفعه در 4 5 میریم 4 6 میری شینا رقمی 4 6 میریم 4 6 برای که برای میریم فهم اکل سفاردون توله اکل سیلو 4 6 اکل 4 6 اکل سیلو جامعه اوکی رقمی 7 20 یک 5 دفعه گرم رقمی 1 12 رقمی 2 21 رقمی 3 شینا 20 رقمی 4 10 رقم 5 20 رقم 6 او شاکا 22 بریم درس رقم 17 توز بلنگی نبود بریم او میگه شی پلنگو یلاکی میزه میره شی پلنگو یلاکی میزه میره شیدن هم اکستاف شیدن زنده و سربلند باشین هر کمو رو یولتا از اون وقتو بود شارژ در رقم 7 میره شیدن زنده و سربلند پانشا در رقم 4 متر او شاکا میزه درس هم اکستاف شما شی پلنگو زنده و سربلند خانه آباد باشین او میگه میره او شاکا شارژ در رقم 7 میریم های مردم دارن حیوان خیال مثلا گل میکنن کارتوش میزنن یه بچه ها نزدن کافی در یگان تاش نمیزنن کارتر مشهوریه زنگو اگرجونی که گل میکنی اکل سفاریون سال دیگر دون اکل مالیون شیپان ده 1300 دیگر دون اکل عجب سال دیگر دون اکل هجون شیپان 1600 دیگر دون اکل سیروش 200 1400 دیگر دون اکل ناندریشو شیپان 100 500 دیگر دون این درسی هاف 20 یک 21 ده بومه که یا بومه خیلی کم قبل کمی 2 21 رقم 3 11 رقم 4 21 رقم 5 10 رقم 6 10 اکو رقم 1 رقم 2 رقم 4 وارا کرد صدرولی بریم اکو وارا کرد رقم 1 رقم 2 رقم 4 کو اکو وارا دو رقم 1 رقم 2 میریم اکای سالو او چون رقم 7 5 3 6 اکای رو 5 3 اکای رجب رقمی 6 اکای سیروج رقمی اکای رجب رقمی 7 اکای سیروج رقمی 6 بریم 1200 او شاشید پلنگو زنده و سربلند اکو هم اکساف شده یا لایکی میزنیم میشه پلنگو یا لایکی میزنیم میشه دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درمونه اکای سنی شغل شیطان خودی خوبه تجان سالمت تو سودا شده زنده و شخصو و رقم یه میتونه رقم بگیری 1200 رو او شما کده میده شده او شما که بوده بگیم کده میده 1200 روبل زنده و سربلند خانه آباد باشین می درش هم مدد بود بوری هم مدد پیشروی هم اکساق شما دی دوست اون باشه که گیر دست دوست در پریشانی و در درمونگی اومده شما یک چود درنگ خمی دو بریم جانانه بهوش دست و کمی آی گلی گلدانه خدا بریم اکر مجا شیپانه نوتا 1900 رو دیگر رقم یا اکر عجب شیپانه 100 میفرطوی رقم 6 اکر 30 شیپانه نوتا 1200 اکر ما 1900 اکر عجب 100 میفرطوی اکر 30 1200 من درش هم در بود بوده هم پیشتر 1200 اوشا 2 22 3 11 4 20 5 20 6 22 7 11 1 ده اکو رقمی 2 6 و رقم مرحمه 600 روبلی رقمی 2 6 و رقم مرحمه 600 روبلی کی مداره شده 2 6 و رقم بره درکی اکل شد 4 اکل شد 500 دولی 100 رکت اما اکل رو 3 اکل رو 3 اکل سفر رقم 1 اکل سفر رقم 1 7 پاس کرد 5 خولیه 7 5 خولیه شد پلنگو دواره 600 رو 7 5 خولیه تو بدرو اکل رو 5 درو 7 خولیه شد پلنگو 7 خولیه
بریم شیپالنگو رقمی 7 خولر تموم. رقمی 2 نشون بده، رقمی 3 بریم شیپالنگو 3000 اوش اگر 7 ندرویا. توی 600 داد 2400 خیلی چون نمیشه همون 2600 آقا 3000 بریم دارچی 7 تایش کنگیم شیپالنگو بریم پای کرده بزن اوش اگر رو ما 35 نفجون بریم دارچی 3000 اوش رو بریم 7 مون خولی بون اینده اوش شیپالنگو همه دا برد بوری اینده همه کک نده شیپالنگو 7 خولی دواره 600 بلا شیرینه همه کک نده اکل سفرجو خود اکل 500 یه پارتوشینا اکل سفرجو از می رکتش یک سه گوته که برای کنم چیزی شوا بریم دارچی اینجا بچه هم مسلسل کردم یک سه اوکی گل بریم دارچی حالا خمی سه میکشن شیپالنگو بریم می پارتوشی رو میکشن یک 7 مون خولی هست خوش شوا 3000 رو قدم رشنه همه یک دل سه کک نده اوکی اکل از می رکتش میشین اکل سفر رقمی 4 اکل کی بود دلشود اکل دلشود ساده پارتکا اکل رقم 35,900 700 بگردونه اکل سفر 500 پارت میکنه کدام میذاره او شاشه 3000 بود همه کک نده دیگه باشه پلنگ همه کک نده او میگن شی پلنگ او میگن ای زنده و سربلند باشه شیرینار زنده و سربلند و خونابو بشین نه اکل پارتا بودا سر میکنه شی پلنگ اکل پارتا بودا سر میکنیم اکل اکل سفر 900 پارتای و اکل همین 900 پارتای اکل همین جو آمدی بریم اکل همی ده برگه اکل نشد ساعت به پارتوی شیرینار بریم کنیم کیک پول پارتوی شیپانه کیک پول پارتو بریم اکل روما شیپانه تا 700 گرم اکل سفر 900 پارت شیرین پاهنه 500 همسی 400 گرم شیرینار اکل دیرشد بریم دارچی همه دا بول بول اکل راجع و 200 گرم پاور 400 پاور بفکرم 400 بمون شیرین правильно как правильно хай мерим кадоми шейпаланго мезана ош шошерина ана 3000 او 7 مون خوله شیرینار بریم رقمی 3 رقمی 3 شیپالنگو 20 4 اکل شد 4 22 5 5 20 6 6 21 1 1 22 رقمی 2 11 اکو برام دو شیپالنگو از تالی کارتو یکنیم هزاری مرحمت سویبو رقمو odamı bilen aymaydı marhamat yakinim hazır bana rakam yakın rakam çor bana şaşır falan o yakinim hazır bilen danışır ol agar odamı duruna taksim şudur gavnis oxar kas safarına duran ku na odamı durun akay ilhom akay roma na duran gavnis aka akay safarına duran taksim şudur şeyden akay ilişo çize biga pa akay raja akay roma devam et akay roma sevmedir orada akay roma rakam 3 اکل الهام داره اکل الهام رقمی 2 تامده شیدار اکل الهام جواب بده شیپالان 3 درومات اکل الهام دروار بریم اکل الهام رقمی دروار اکو 7 6 5 مخولی مونسا 7 6 5 دوار اکنیم هزار خوله شیپالانگو بریم 7 6 5 دوار اکنیم هزار خوله یکم خسته میگه شیپالانگو اکو 7 6 5 دوار اکنیم هزار خولی مونسا بریم یا ادام جمع کنیم 7 6 5 دوار اکنیم هزار خوله اکو باشه مرحمت اکل الهامجو خود 1600 داره خواهی اکل روما 700 داره 800 پرتوشه دار 800 پرتو 7 6 5 خوله دواره اکنیم هزار بریم دارچی نیستا شیپالانگوی برادرو بچه‌های برادرو اکنیم هزار هیچ کنیسه یا ریسکی هم بودره اخشیدن یا ریسکی هم بودره
7 6 5 4 1 برید. زنده و سربلند باشه پلنگو زنده و سربلند. این اکای رو من پلش اومد که هزار پارتو 7 6 5 4 پلنگو odamı beni ay maydon Ludwig رقمی چون رقمی یک بوده که 7 6 5 خوری باشه برای یکوز بستر بشه پلنگو برای بیک میشه مفکر 3500 5300 بیک میشه پلنگو 5300 بیک بشه برای یکوز بستر بشه اکای سفرجون بستر رو شیده 5300 بیک برای 2000 یک 2000 برای بریم یک 3000 بیک برای که 7 4 نشونه رقم یک بریم اکای سفر پروت اوکی نگو خطی کدام رقم قبول کنید سکر پروت اوکی نگو بریم اکای تو جدی 5 بدون شیرنا اکای تو جدی 5 بدون وکا در یک کلیم هزارا کو اکا چی میگه اکای تو جدی 5 بدون وکا اکای سیرو جدی اکای سیرو جدی 5 بدون شیرنا اوه 7 6 خوری مونه 6 هزار شد 7 6 خوری موشه پلنگو 7 6 6 7 6 خوری مون نسه 7 6 اگه کسی داشته 15500 روبلا بریم 7 6 اگه کسی داشته برای 1500 روبلا مرحمت شیری نه مرحمت نکو نسه امیر مگانی علکمی 5 بکشو شیری پلنگو این اکو اکای سیروجینی 300 به پرتوشه نه بریم رقمی 4 نشونه رقمی 5 میشه پلنگو 7 6 خوری مون نسه خواهی می دارشی 6000 ویش شیری پلنگو برین شیری نه اکای سیروجو خط 300 رو نمیرسه شیری نه رکت هم میکنیم 1 2 3 4 5 6 اینا 7 4 برین 7 4 اصلی برین دفعی اکای رو ما 1000 خود 7 شیری نه نمیرسی 800 روبل 200 روبل دیگر میشه شیری نه برین دالشی بولشی رقمی ده اکای هونجون تا 100 روبل دیگر میشه اکای سیروش 300 به پارتون شیری نه رقمی 5 به پارتون شیری پلنگ های کسی میزن شیری پلنگو اوش شوه اوش شوه شیری رو 6000 من دالشی همه بود بوری شیر پلنگو همه بود بوری همه پیش روی برین دالشی بولشی منشی زنده اوشین 2 5 میریم تا 2 5 چانسی را کدام بگوشن شیر پلنگ 2 5 میرسیم 2 5 میریم تا تمام یاسمی اوکی بده که 2 5 یاسمی اوکی بده گپ نیست 2 5 یاسمی اوکی بده بریم خیلی کجونه من بکفونش شیری نه همه در برد بوری همه در پیشروی 6000 اوش رقم 5 12 18 یک اکای سفر یک خیز دواره بود 10 18 دو اکای الهام مو 2 10 دود پری 3 10 دود پری 4 20 اوش رقم 4 از تاریخ کارتون 6000 4 همه در 4 قطکی رفت بلی شینا 4 قطکی رفت بلی شینا 4 قطکی رفت اگر چور قطعی کی رفت اگه شینا جواب توی قطعی هیچ قطعی نرفت شینا بین دالشی زنده و سربلند خوناباد و شین بریم او شاکه 6000 اکل سیروش پافتور شینا اکل سیروش پافتور کجا بریم هم اکثر شو شینا زنده و شین بریم هم مدد بود بوری اکل سیروش پافتور شینا هم اکثر شو کجا اکل دیشو خود سبز بدی بریم دلیت می‌کنم نمار بگو یک پیتوک برو 14 اکل پامی اکل سیروش پافتور اکل 6 بریم هم اکثر شو کجا
Arkadaşlar gördüğünüz gibi raqam şaş oluyor. Vereyim. Böyle. Уже кашель доктор Хаджон. Дو та да болош он сообщение вам рахтам верим. Акай сафардон 300 рубл дига донашеда. Акай рома шейпана актамна одака. Акай раджа 300 дига донашеда верим. Акай сирож ана 600 парт. Акай хонжон шейпана одуна. Акай сирож 200 дига дуна. Акай дишот 5800 рубл дига дуна. Ver dağış. Akay şöyle mesela konuşup çoğaltta. Tamam da WhatsApp ben sonra rakam ediyorum. Rakam 5. 5 12 6 акай сирож рақами 6 20 7 ако рақами 7 21 1 1 21 2 хираш кам ёд бесин рақами 2 20 3 3 10 4 4 11 акадон бо вараши сеталин марҳама рақами 7 рақами 1 7 рақами 1 вараши паланго берем وارش رقمی 7 رقم 1 بریم در شکلیون 300 مرحمت سویبو رقمو اکل سایجون 6 اکل روما 35 میریم وارم دو شیپانگو اکل هونجو دا دوارا پاس کدای اکل روم تو خداوارا پاس خیلی پول اکجون میریم دو خولی شد اکل لیشو چورا میگه اکل لیشو اکل لیشو رقمی چورا میگیره اکل گاب نیست تیگ رقمی 2 میریم وارش رقمی 7 رقمی 1 اکل روما رقمی 3 و رقمی 5 اکل تیگ رقمی 2 اکل توجین رقمی اکل سلوجین رقمی 6 اکل دلشو رقمی 4 اکل دلشو رقمی 4 tamam اکل دلشو نویسی صاحبشن ما خود بفرستو şeyler vereyim hamı da bul boru hamı da peşleri şey falan o kas mesela o şaşırıyor da ama mege me şey falan zinde o şu kipi parto اکل من hazır yapar vereyim ham aksak şu şey falan اکل tigojo me parto şeyler vereyim ham aksak şu şeyler akıl ya laikimize şey falan bu ya laikimize beni darşı زنده و شیشه‌ها زنده و سربالا باشین یا لایکی بزنید برید دالشی این اکای ای بلی قریب اکای و پارتماکه دیشو کشو شد پلاکای دیشو دا پارتم یا مثل پلاکای دیشو دا پارتم بریم اکای 4000 اکای دیشو اوشو چواکا برید دالشی این زنده باشه شی پلنگو هم اکسا شماده خوش آمده باز خوش آمده برید دالشی حرکتی شو حرکتی پای میشه نه زنده و سربلند و خانوباد و شهر رقم 7 ورکه رقم 1 söz vereyim. اکل تیگرجون شیطان 300 به پارتوی مرین دارچی بولچی زنده و سربلند و خانوباد باشین همه دا بول بوری همه دا پیشروی پس بده اوش تنشان شدن هم اکسق شده اکو یا لایکی مزنی مرین دارچی یا لایکی مزنی مرین دارچی شدن اکل پارتو رقم 1 مرین او شاه 1800 روبل دیگه شد پارانگو من اکا روما 1000 پارتی شدن 400 روبل دیگه کجون برین دارشی رقمی ده اکایی انا تیگر 200 پارت توی چند پارتی 500 پارت 200 دیگه دونا رقمی شش اکای سوژین 100 به پارتوی اکا دلی شد 1500 روبل دیگه دونا برین دارشی اکای روما 400 مشیدن اکای تیگر 200 نو اکای سوژ 100 پارت اکای دلی شد انا 1500 دیگه مکمل دارش همه دا بول بوری همه دا پیشتری کدوم مثلا او شاه 1800 رو شیرونه میری اون میگه رقم 1 میشون شوی پلنگو هم اکثر شون شیرونه زنده باشیم اکای تیگر اومد اکای تیگر اومد اکا جون او میری رقم 1 10 رقم 10 اکای تیگر 2 11 3 اکای روما 11 4 22 5
5 20 6 21 7 20 اکر چه چهار شاخه پامری اوهو اکر تجدید شان گابرز اکر گابرز بعد یادم شدم حالا رقمو خورم شانس میریم اکر تجدید جو پافتوری رقم 14 رقم پامری هم اکسپ شده اکر این هونجو پافتور رقم 2 گابرز اکر تجدید شان اکر این هونجو رقم 2 پافتور اکر پافتور گابرز میریم هم آدم بود هم اون پیشای شدن زنده و شین تو گابرز رقم 14 رقم پامری اکر سیروش پافتور اکر سیروش زنده و شکو زنده و شک و رقم 14 رقم 5 هستیم روما سه گل گابرز این از سه دور کسی نکرد یا که دوچه کنجیش کردیم یه دارشی اکر سفر رقم 1 6 شیپارا رقم 6 موقع رقم 1 منوتا دستاد رو دیگر اکر روما شیپارا منوتا دستاد رو دیگر اکر رجا شیپارا منوتا دستاد رو دیگر اکر الهام منوتا راکتا اکر سیروش راکتا اکر لیشو شیپارا 1500 داشتی میشه 1500 جمع 1800 3200 رو دیگر اونو من دارشی اکر سیروش پافتور اکر سیروش مثل که اکر سیروش چمک اکر تیگر همجا شیرنر اکر تیگر همجا شیر پلانک اکر سیروش سیسی کنتر جمع که کم مکرم پل پارتوی باشه پلش میاد و اکر تیگر جوز مثل رقم 6 خوری شامگی شیرنر آمد اختار او اکر شدی جو دارج اکر تاکی جو بید رقم خورم نبودی گیری حالی کو اکر نبیا قبل اکر تیگر سلام اکر سلام میدونی اکر سیروش نیست اکر سیروجون اکر سیروش اکر تو اما تیگر رقم 6 شایخه دکه میریم تیگر رقم 6 اکر متا 100 رو دیگر میریم دارشی اکر قطی خولی بود نبودی بود تو شیرنر رقم 4 خولی بود نبودی که تو رقم 5 11 6 6 21 7 7 22 1 1 21 2 2 3 رقم 3 رقم 3 شیپارانگو 10 4 4 20 دو شا رقم 3 رقم الهام بگیم اکر تولیجون مثل خودش قبل نیست بودی اکر شدیجون خولی بود دکیجو بود شیرنر رقم 4 خولی بود شیرنر رقم 4 خولی بود نبودید اکر دیل 4 داریم شیپارانگو میریم اکر تولیجون خودش هم عباد کتاب اکر شدی ها بریم دارشی هرتون نه اکر هم تو بوید جوی پاده رقم 2 اکر بریم بزن رقم 3 میره شیپارانگو زنده و شین بیشه خیلی اون میگه من اکل هوجو خطر دیگه شدم میره هم اکسپ شده شیپارانگو اکو یک لایکی بده شیپارانگو یک لایکی اما اکل تو دیجو شیرنر یک سود نکرده اون دیگه شیرنر یک سود اون میره دارش بنا میخیل میره هم اکسپ شده شیرنر میره دارش اکل سفر شیپان سر دیگر دون اکل روما شیپان اودون اکلی عجب 100 رو دیگر دون اکل الهون شیپان 400 رو دیگر دون اکل تیگر اودون اکل لیشو شیپان 3100 رو دیگر دون میره دارشی اکل جمشید بازیگان بود رقم 3 اکل جمشید خوشم سلام علیکم صدق بکن رقم 14 اکل دکیجو بودی رقم 5 12 رقم 6 21 رقم 7 21 رقم 1 10 رقم 2 21 ای بچه خبره بتاشه 21 21 21 اکل سویبو رقم کارتا داده صدر میدونه شیپالانگو میشه اکل لیشو اکل جمشید دکیجو بودی شیدن خبر اومد شیپالانگ آرش رقمی 6 7 انا 6 7 2 3 رقمی 3 میره شیپالانگو میره رقمی 4 تویست 6 7 2 3 میره سویبو رقمو 5 1 4 اکل لیشو 4 اکل روما 5 اکل سفر رقمی 1 اینجا خاطر دانشجو کار برو بخیر همه پرابلمو برطرف شد بگیم خاطر میره دانشی هزار و شاک هزار متر شیرین میریم
او بگم شیپارانو زنده باشه، شیپارانو زنده باشه. هم سخت شماده اونجا همین گلان که جانشجون گلان برطرف باشه شیران، گلان برطرف میره همین سر همین کار شیران زنده باشه که جانشجون زنده باشه. با ما گفتیم فقط کیجوش دست کسی خود اکل جانشجون کافه خود داو چمون بعد دو دام میشه. اول اکل تو جینا کی چوریه خیلی کنه حال دیگه بالا پاشی ببین هم خوبی میشه. میره دارشی داوره یا 600 ولو میره اکل جانشجون شیپاران اختا شیران میمونه اکل دیشو میمونه 2900 اکل رو 200 پارتوشه اکل سفر میمونه سال پارتوشه سفر جو میری میکافون با گاب ندارم ویزیت گاب نیست میره دارش تا اکل جانشجون میشه شیپاران بازی میکشه نه گاب نیست هم در بود بود اصلا 1000 روش شد اصلا 4 11 اصلا 5 10 اصلا 6 11 اصلا 7 3 کارو اصلا 1 22 اصلا 2 21 اصلا 3 21 هفت او شاشه اصلا یک بریم میره اکل جانش اکل روما راکت هم بکنیم اکل سفر پافتور شیدان اکل تیگر پافتور اکل اصلا 6 پافتور اکل گاب نیست اکل سفر اکل تیگر پافتور شیپاران گو چون اکل جانشجون خومه کنچی شیدان پافتور گاب نیست اکل جانشجون خومه کنچی شیدان او میگه میریم هم اکل بلند هول جان کارکتر شیدان میره دارشی هم افضل اصلا یک بریم شیدان یا او میگیم قبل اکل جانشجون قبل شیدان بعض خوب سهار خاطر اقسام یک در زن کش فرنگی و خدمت رو شدیم فرنگ با میریم اکل سفر اکل هم کنیم از زنای سمون دالشی اکل سفر اکل رو راکت میریم اکل سفر اکل یک راکت شده اکل سفر پاسپورت شده میریم اکل رو اکل سه اکل 5 راکت میکشیدن میریم دالشی اکل عجب اکل هفت شپاگا 1000 تا پارتون 100 بریگاد مونات میریم 200 بریگاد 100 داشت میریم دالشی اکل تیگر رقمی 6 راکت میکشیدن میریم دالشی اکل الهامجون رقمی 2 اکل الهام رقمی 2 300 دیگه دونه میریم دالشی اکل دلشو رقمی 4 شیپاران 2 700 دیگه دونه میریم دالشی 1 2 3 4 5 6 7 بریم اکل راکت میکنیم اکل روماجون اکل تیگر 1000 پارس شیدن 100 روبل دیگهش اکل روما 1000 پارس اختم میکنیم 600 روبل دیگه 200 میلیون اکل سفر 900 پارس میشه 800 روبل دیگهش تویش 700 روبل دیگهش میریم دارشی تمام همه فروش آمد میریم بوزیا دوام میتیم همه سخت شده هفت رقمی یک آمد آمد شیپارگو رقم 1 10 رقم 2 11 رقم 3 11 رقم 4 20 رقم 5 20 رقم 6 11 رقم اکل برای پول تارو کنیم 21 اکل ما بو رقمی 7 او شاکر رقم 1 میریم بو رقم 1 میریم اکل عجب برای 1000 تا پارت شینا هم در بود بوری هم ما پیشروی اکو یا لایکی میذاریم میریم دارش هم وقتا شوره شد فرنگو اکل سفر یک گولیگه هم اکل میریم دارش هم وقتا شوره اکل عجب برای 1000 تا پارت شینا گفتم میریم دارش 5 گولیگه هم اکل گاب نیست معلوم میگه شیپارگو بریم هم اکثر کنیم شدنا زنده و شیپارگو رقمی 1 بریم 1 گلی 5 گلی جاب نیست کنه 1 5 گل بکنیم جونم با پیش میگیم ده درد نبینن ایالا پول اکای بلی ایالا پول اکای میپارتیم بگی اکا 1000 روبل تا بوزه دوام اتونش شوی با 1000 شام بگی اکا 1000 روبل تامیر دارشی اکا سفردار شیپان اختیار 600 دیگر اکای روماجون 400 روبل دیگر اکای رجب شیپان رقمی 7 شیپان 700 روبل دیگر
اکای تیگر شیپالند انختای اون شینا 800 روزگار اکای هولیون 200 روزگار اکای امید اکای دیشو 2600 روزگار و داشت رقمی یک رقمی یک شیپالانگو 20 رقمی 2 11 رقمی 3 20 رقمی 4 20 رقمی 5 20 رقمی 6 11 رقمی 7 22 اوش رقم و رقم یک میریم کن ساعت بینام اوش آکا من همه دا بود گوی شیپانگو همه دا پشتایی کدوم اوش شیپانگو زنده و سربلند خونه باشه کارتا من کارتا چسباشه شده شده عرق گرمک شبود خوک شاشیرنا بریم اون بگه شیپانگو زنده و سربلند خونه باشه توی در این خانه و برک شد اون بگه میشه پلنگو زنده و سربلند باشین اکر محموجون بازی کنی که طرف راکی تشاشیده بازی نکی پروس و طرف راکی تشاشیده بازی نکی و گوازن راکی تشاشیده همین درشی 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 بریم هم اکثر شده زنده و سربلند خانه باشه توی در این خانه و برک شد اکر هم رقم یک بریم شش جعبه زکر تیگه رقم شدی شده زنده و سربلند خانه باشه اون بگه میشه زنده باشه شیپانگو زنده باشه یک نیست یا برو دست حرکت کنید شانسی کنید o çanı şaşırışları ve darşa maksat şarkı zinde و سربلند خانه آباد و شرف درشید همه در بود بوری همه در پیشه بوی هست میگه رکتش کنن بگی شمیری اکر سفردون شیپران 500 اکر روما شیپران 200 اکر عجب 700 دوش جمع 600 دوش 1200 100 رو بلگر اکر 1000 تروی کدوم اکر تیگ شیپران 700 اکر ایلهون شیپران 100 اکر دیشو 2500 اکر تولی لجه خوریشان آباد خیلی کنه شدن بریم رقمی یک 10 2 2 22 رقمی 3 رقمی 3 شرینار 21 رقمی 4 رقمی 4 22 رقمی 5 رقمی 5 شرینار 11 رقمی 6 رقمی 6 شرینار 10 رقمی 7 رقمی 7 شرینار 10 اکجون ما فرا بده مرحمت دوش اما 4 بارا کرد و 23 2 4 بارا و 23 رقمی 3 بریم و 2 4 کرد شرینار مرحمت اکجون ما میدونیم اکل سفر اکل تیگر بریم اکل سفر اکل تیگر رقمی 6 گر اکل رو 5 بریم و 3 و 7 سویبوش 3 و 7 اکل رو 3 پاس میکنه اکل تو جیشه چند مود 100 رو بلکا اکل دل شد 3 اگر پاس نکرد دل شد 3 من دارشی اکل رو پاس میکنه اکل دل شد میتون اکل عجب 700 روش کارت 1300 میشه اکل جونی ما تو 1300 میشه تو 200 رو من دارشی tamam اکل درجه 200 رو بده شینا 700 جمع 600 1300 و 200 میری اکل عجب جواب تکا چی صدمه صدمه بری دارش اکل عجب رقمی 7 بری دارش 5 تکلو من دارشی 7 تا سوی بش گیری تار اون مگه میشه پلان اون مگه پس بده اون رقمی در رقمی اکل تو اینجا رقمی 7 سوی بش دو مشینا سرا پاس کنم اون گابله سرا پاس کنم سرا اکل دیلشو و گیرتیش بری دارش داموزی دوارا توی داموزی فرانسو اکل انا رومای او شاخه خدا 1700 اون میگه میریم همه در بود بوری شده نه زنده و شکل ما اون میگه شیطان اون میگه خولای ازم ازم اون بیشتر با مزه
همه بود بوری شده رقم سه بریم. هزار و هشتصد و شد. رقم یک اکای سفر شیپاران 100 روبل دیگر دونا. رقم 6 اکای تیگر شیپاران 400 دیگر دونا. رقم 3 اکای دیلشو 200 دیگر دونا. رقم 1 اکای رقم 7 اکای رجب شیپاران میپارتون می دارشی. اکو همه در بود بوری همه در پیشروی کدوم از آشتا 1800 رقم 3 رفتی. نمبر 3 20. رقم 4 21. 5 21. رقم 6 11. رقم 7 10. 1 20. 2 12. اکو مرحمت وارم بدون صدوری رقم 4 رقم 5 وارم بود. وارم صدوری رقم 4 رقم 5 وارم رقم 4 رقم 5 نه صدی مرحمت تو که باید نه صدوری سویبو رقم مرحمت کجانو 4 و 5 گل دا بوله автомат و автомат ما میپرن تق تق تق. اکای تیگر رقم 6 درو اکای تیگر رقم 6 می دارشی. هاف پاس فاga ki half pas ay رقم 400 برو پاس اکای الهامجا رقم ایده میپرته شیدن بریم. رقم 1 3 7 سویبوش 1 3 7 جامعه شیدن. اکای رجب هاف پول پاس اکای رجب هاف پول پاس شیدن. 1 هاف 3 خالی مونسا شید پلنگو اکای سفر که پاس میکشیدن یا ها گاب نیست. رقم اکای سفرون جواب تو اکای توجینی رجب هاف تام ما دیوارا میگه گاب نیست. ورا دا پاس گاب نیست. اکای توجینی اگر رقم نمیکشیدن رقم هاف 1 3 دان 100 روبلا. اکای الهامجا شیپارا خیلی پارت 800. اکای تیگر شیپارا خیلی اکجان پارت اکجان ما 500 میریم نه خواه اگر اکای دیلشون 3 شدرو والا میریم. اکای دیلشون رقم 3 درو والا 1 هاف خولیمون 1 هاف خولیمون او میگن شیپارانگو 1 هاف خولیمون میریم 3800 او شاقای کدوم بزن رقم 4 تا ورکا چود دیشون رقم 5 میریم هم مدر بول بوری هم مدر پیشایی 3800 بود زنده و سربلند خونه عبود باشیم میگه میریم دلشی این برکن بینیم بریم 1 هاف دواره نصره خوله شدیم. اکجان رقم 1 هفت دواره نصره روبلا خوله اکو رقمی باشه مرحمت بدونیم رقم بدونیم شیر پلنگو شیر پلنگو رقم 1 هفت دواره نصره روبلا خولیه کو اکو باشه مرحمت بدونیم میگه نصری دا بیگه 3 شب 5400 یا اوزن یاده 4500 بریم زنده باشه شیر پلنگو بدونیم. پیش کنه درو خیلی پای میکنم شده 3600 رو شاید کدوم درم من اکجانی من شیر پلنگو رقم 5 میریم دلشی. اکای الهامجا زیر بشیدن روی کم بزنم و دیگه شده پرابلم نیست. 1 2 3 4 5 6 4 نشونه رقم 5 رفته شده زنده و سربلند خانوادشین میریم دلشی همه در بود بوری آن اکی میریم شیروی نار. اکای الهامجا شیپران 102,000 پارت شده 100 روبل دیگر نشیدن. رقم شکای تیگر 402,000 پارت شده 500 روبل دیگر نکن правильно. اکای دیلشون شیپالان 2200 شیدن بریم دلشی 2200 میرسیم 900 بود 1300 روبل دیگر نکن میریم دلشی. هر کس بده 3600 روبل آش تلاش شیپالانگو میریم همه که سخت شان شدن زنده باشین میکفون شیپالانگو همه در بود بوری رفتیم دلشی. رقم 5 اکای تیگر همینجا اکای تیگر هیچ خط هیچ که گمسیم نرفت. اکای تیگر همینجا شیدن تیگر همینجا شیدن او 3600 آش کدوم بزن هیچ خط هیچ کنار تاشو میری 5 اکای روما 5 21 6 تیگر
Akay tiger da. Jak akay ilhom. Etoz de 20. سه akay dilşol. Se 20. چهار ششی. چهار 20. پنج او شواکه با 21 اصلانی کارتو شریدن دیجا رقم 5 رقم 6 رقم روما او شواکه کنیست رقم زوی و کنیست رقم زوی دکا بریم دارشی بولشی میشی بریم بوزی پراسا داون اکر عجب رکت هم کشه نه اکر عجب رکت هم کشه پلان بریم دارشی اکر روما او شواکه شریدن اکر عجب دوشتر خیلی رکت هم کشه شاد میزی رکت هم کشه بریم هم مدار بول بولیشی پلانگو او شوالی رقم 5 رقم 6 میشه پلانگو 35 اختر کنش نکرد و ماجد آبودی پراستوی من دارشی یا لایکی رو بزن من دارشی زنده باشه شایدان هم اکسف شاید اکر سفردان شیپران 100 اکر رومان شیپران 3 و 600 اکر عجب شیپران 400 اکر تیگر شیپران 400 نشیده اکر ایلهان شیپران 100 دونکه اکر انا دیلشون 1200 رو دیگه دونکه من دارش رقمی 6 گلی گندم اخیده بشه 20 او توتال دوستان گولا کنی 7 21 دوستان مهربان گولا کنی رقم 1 شده 10 من دارشی رقم 2 رقم 2 21 رقم 3 10 آنها رقم 4 رقم 4 12 رقم 5 پلنگو با 22 5 دیونگوش کپی شه پلنگو 5 دیونگوش کپی هر کی ما رو یاد کرد از عمر برخورده با گلی گندم اخیده دختری مردم بگیم 5000 رقم 6 شده شه پلنگو او شاکر بگیم همه دا بود بولی شه پلنگو اکو یک لایکی بزنیم یک لیش دو گلی گابریل یک دو گلی سخانات و اکادیمون که رکت جوش دا کارو حالا داوداو شده شده نه ای مایلی من نیام سیس رکت سخان کاکا داواتسا بنزن جوش دا خود رکت میشه شده نه داواتسا بنزن فل جوش دا به است ای بلین به است بس رکت میشه اکر سفر او اکر روبا شیپران 4000 اکر عجب شیپران 300 اکر تیگر شیپران 300 اکر الهام او اکر جامشه شیپران 1200 داشت 1100 دور دیگر بریم دارچی رقم 6 20 نمر 3 20 نمر ادین 22 نمر 2 10 رقم 3 شده 22 رقم 4 10 رقم 5 ایشان 22 اکو مرحمت صدی اکا الهامجو دو را پاس کرد اکا توجین همجایی اکا الهامجو اکا جون ما خوشون شینا زنده و سال هزار ما بخدوم بوزی میکنه شینا نردیم اکا میریم گابل اکا توجین دو خوله ایوارا سرش میکنه بوزی پراسو دا بگیشم وارش رقمی یک رقمی دو سه رقمی 5 میریم دارشی تمام زنده و شکا جون 2 4 6 7 میریم دارشی اکا توجین دو اکا دلیشو رقمی 4 اکا تیگر رقمی 6 اکای رجب رقمی 7 اوف شو هم ادوما 1200 اوف شو اکای هونجو خشاد نارد مکجو اکا کان کان خوارگی باخه دی به مه نشد درگیر تان شیران درگیر تگم بری دارشی یک نشون رقم دمیشه پرانگو اوف شو 1200 بود من دارش هم ماده بود بوله شه پرانگو زنده و شیران زنده و سربلند خانواده بشین توی مبارک جانم و پیش ما با تو میفخریم یا کد ای سه از اکسیون اکا 3000 تا روی کاوشینا من دارش 3000 درام فکریم اوش چاوتا هم اکساق شون شیپالانو توتاونه دوستان و دونت بمیری زنده و سربلند خانوادشون شیپالانگو یک دوشان رقم میده من اوش شا کدام میزنه شیرینا زنده باشه شیپالانگو زنده و سربلند خانواد بشین این نه تو میشوری نه 1200 بود
رقم 2 میری. اکای رمضان 3000 تا کارم وقت دیگه اوش چا. رقم میده اکای توجیدین. اکای توجیدین بله. اکای توجیدین جو انا کمی اکای توجیدین رقم 2. اکای 800 گل ماشینا. رقم 4 اکای دلشود شیپان 100 گل ماشینا. رقم 6 اکای تیگر شیپان 100 روبل گل ماکا. رقم 7 اکای رجب شیپان 100 روبل گل ماکا. 1200 اوشا سری پاواروتا رقم پورس اخوتا. رقم 2 اوشا کدو رقم 2 20. 3 رقم 3 شرونا. 10 4 رقم 4 20 5 رقم 5 20 6 اکای تیگر او 22 آنها تیگر عصبی شد هفت 22 یک 11 اکو مرحمت برای شخصایی رقم 6 رقم 7 odamı beni ay maydo mesela ki budur agar ya odamı şu budur vara dro boşu jratı ne bilesi vara şu rakam 6 rakam ya akademi ma kan dimaguz gavun niveroy kan bana meri dalşi meri dalşi akad lisho chor akad ajav rakam akad tojidi rakami ana 2 meri dalşi 600 soybu rakam 35 akad roma 35 akad roma rakam 3 rakam 5 rakam 1 akad safarjon pafshka chi davara акои барадарӯшум марҳама рақам якмо холи мондестай акаи сафарҷон пасша чи шетара акаи дишока як камеги агар надурая гап нест агар надурад як айхти рафта акаи сафарҷон ҷавоботи 6 нишона рақами 7 мерим агар акаи сафарҷон акаи дишока 3600 ви шерена дар акаҷон фақат 3600 акаҷонамак бошен мере дар оша акаи сафарҷон ҷавоботи шена پس کردم پس بکنم دالشی. او میگه زنده و شکوه زنده و سربرامش 3600 کار شاکد می‌دارم. اکر سفر از این نمی‌شه وادار. من دالشی. همه دا برد بوری. در اکر سفر نمی‌داشته نه. شیپارانو دو خط یاسمی میره. برین شیپارانو یاگوسی برین خوبه شده. یاگوسی برین 3600 برین یاگوسی شیپارانو. کوچیکا بشه نه. این اکادمی من دو تصویر که شیپارانگو من اکو مایلی دالشی دو سه اوکی اوسا اکمی هفت میریم یک اکاد دلشود اختای اکاد دلشود یک داخل افعال بتشکن автоматик اکای دلشود شیپارانگ اکای دلشود اکاد 300 اکتک شیدار اکاد دلشود چور یک 300 اکتک میکنیم رقمی ده اکای توجیدین اکای توجیدین شیپارانگ اکای توجیدین 200 روبل گرد اونا رقمی 3 و 5 اکای روما شیپارانگ 200 میپرتون شینا لا با کسی فهم بدی ورا میگیرم بله کسی فرجو بدی ورا اختا شینا تویا کام بری اکای دنیا اکای انا دلشود 300 پارت شیپاران رقم میده که توجی 200 اکای روما 200 پارت میری دالشی گام نیست 300 میری خواهد کدام میده اوشا شیپارانگو هزارون انا است کدام میده 3600 اوشا شیرونه رفتیم هفت 6 دیاسمی توکی پل پارتوف اکای پل پارتای 1000 پارتو شیپاران 700 گشونه میرین دالچی اکای سفر 200 پارتی شیپاران جو خطه میرین دالچی میرین خواهد کدوم از او شوا هفت اکای یه دیگه اومد اکای دیشو بود اکای می هفت 20 یک اکای دیشود یک 21 دو 10 سه اکای روما سه 33 دوشه چور 11 5 21 6 20
سه او شاه سه او دی اکتیمی رفتگی هم برین دارش با 33 سه او دی اکتیمی رفتگی بودن یک در کمی دمتیم اون مگه میشه پلنگ اون مگه زنده و سربلند و خانواد شوی همه دا بود بوری او شاکو این در این زنده باشین شیرین دار زنده و سربلند خانواد شوی همه دا بود بوری او شاکو من دارشی هم اکثر شوی شیرین دوست آن باشه که گیر دست دوست در پاریستانی و در درموندگی اون مگه میریم اوش کن شما سه در اصلا شو میشه نه اکر سفر شیپانک تمام 100 رو دیگر اکر ما شیپانک میاد ده 100 میز بری 2600 باشه 2400 2200 رو دیگر اکر من دارش اکر جو شیپانک تمام او اکر تیگ شیپانک تمام او اکر انا تجدید تمام 1100 رو دیگر اکر دیلشو تمام 600 رو دیگر من دارش رقمی 4 رقمی 4 20 5 12 6 اکر تیگر 6 22 7 7 20 یک اکر سفر 1 20 2 رقمی 2 20 3 3 20 اکر تیگر او شما 22 میمونه رقمی ها اون مگه میشه پرانو همه دا بود بوری همه دا پشتاری شیرین زنده و سربلند و خانواد و شوی کل بورا شا این در کم شیرین ها میره در رقمی 6 رقمی ها همه دا بود بوری شیرین او شاکر او شیوه در تفکر کدوم میزنم من داشتی توتان دوستان رو گم نکن دوستان مهدوان هفتاره اکر اجا هفتاره شینا من داشتی یک لایکی من داشتی زنده و شکر شانس در رقمی هفت میشه نه هفتم رقمی اکر سفر او اکر روما شیرپران اختمال 10,000 او اکر اجا شیرپران اکر تیگر شیرپران او بودی 500 گلما اکر تجدید شیرپران 1000 من شیرنا اکر دیلشو شیرپران 500 گلما هم اکسف شو شیرپران زنده و شیر رقمی هفت میشه چند دوره 11 رقم یک شیرنا 21 رقم 2 شیرنا 11 رقم 3 شیرپران گو 21 رقم 4 20 رقم 5 12 رقم 6 10 اکاجون من جمعش میکنیم بالا 300 رقم 1 رقم 3 بالا کنم 1 3 بالا کنم مرحمت بالا 300 بالا کنم رقم 1 رقم 3 میره در شیرپرانگو اکل توجیدین رقم 2 میره بالا درو مرحمت شیرپرانگو اکل دیلشو 4 اکل دیلشو رقم 4 میره دالشی اکل تیگر رقم 6 میره دالشی اکل عجب دوباره میدو شیرنا اکل روم 5 اکل روم رقم 5 اکای رجب 7 اکای رجب رقمی 7 همه درومن او شاه 1800 رول شیرپرانگو حجبو جان کلوسا شیرپرانگو حجبو جان کلوسا جانو ما پیش دهد به دارش هم اکثر شو شیرپرانگو زنده و شکرما زنده و سربلند اونا عباد بوشین شیرپرانگو اونا میرین دارشی همه دا بود بوری شیران زنده بوشین اکای رقم 1 نشونه رقم 2 شیرپرانگو 1800 رو شما زنده و سربلند خونه آباد باشین میره در همه دا بود بوری شده همه دا بود بوری همه دا پیشنهایی زنده و سربلند خونه آباد باشه میره درشی توتاونه دوست ها رو گم نکنید کدوم میده آشنا شیرپرانه کم میده آشنا کنید مال شیرپرانه کدوم میده آشنا شیرپرانه زنده باشین رقمی 3 رقمی 2 میره درشی اکای توجیدین شیرپران اکادمی ما 700 رو گل نشینا رقم 2 رقم 4 اکای دیلشو شیرپران 100 رو گل مکان رقم 6 اکای تیگر شیرپران 100 گل ملا رقم 5 اکای رو 1700 گل ملا اکای راجب او مش نشینا بریم دارش رقمی ها اکو هم دا بود بولی هم دا پشتر 1000 2 5 5 2 اکای 2 5 2 5
اوکی بدم. رقمی 2 12. رقمی 3 20. رقمی 4 21 بدهد. رقمی 5 22 بدهد. رقمی 6 20 بدهد. 7 10 بدهد. 1 20 بدهد. رقمی 6 بریم. 500 در رقمی 2 بتیم. همه بول بولی همه پیشایی شده زنده باشه. اکی سفر پاکتر اکی سفر همه اکسف شده او زنده باشه شپانگو زنده و سربلند و خاناباد باشه. نه تو میشه پانگو ها اکی سفر جو پاکتر باشید اکی تکتین بریم دوشید. 500 رقمی 6 رفتیم. اکی رجب پاکتر شده اکی رجب پاکتر اکی رجب 600 پاکتر بریم دوشید. اکی سفر اکی روان شپانه 1700 باشید 2800 دیگر مکن 1300 3000 2800 اکی رجب 500 رو بگردم اکی تیگش 500 دیگر مکن اکی توجی 700 باشید جمع میکنم 1200 1100 رو بگردم اکی دیشوجون 100 رو بگردم اکی سفر رو اکی تکرار میشدم. ای بله رقمی 6 20. رقمی 7 11. رقمی 1 20. رقمی 2 22. رقمی 3 12 بدهد. 4 21 5 20. دوش اکی سفر اکی کشیدن بریم همه را بود دوری همه را پیشتای شیطانگو زنده و سربلند و خاناباد توی در این خانه مبارک شود. هفته لباس کف گرد هفته ازاش میکشه شیدن بریم همه کسک شد کنیم. 2000 رقمی 3 زنده و سربلند و شیطانگو زنده و سربلند و خاناباد باشه شیدن زنده و شیطانگو بریم در 5 ازاش کف گرد 5 میکشه ازاش میکشه شیطانگو مقصد اما شریعه با اون ترکی شما کشید او شارخم 2000 رقم سمین درسی پافتن گرم تو خانه جو میکشم 2000 رقم سمین تو پافتن شده پرده بوشن تو پاپشه فکرش نکن کارتکش تنی من فوت دیگه کارتکش وای بلاد به دست نگوزم بریم ما دبوله کدومش مودو ایدام بریم همین درس اکل سفر شیپان اکدوم 200 پارت شده التماس اکل رو رقم 35 شیپان 2600 اکل رجب شیپان 400 اکل تیگر او اکل تجرین شیپان 1500 اکل دلشو شیپان او من درسی بولش میش او میگه من اکل بختوار 94 هم برای جونیستن اکل بختوار میشن بختوار اکل بختوار رقم خورم میشه شنن رقم 3 هست اکل دا صبر میکنم نشم رقم 4 بعدم کوم نشم 4 20 5 11 6 10 7 11 1 22 2 12 یک اوشا اکل دمری اکل دلیچون اکل تیگر پافتون شرینا اکل دلیچون اکل تیگر اکل بختوار شمیگی شرینا اکل بختوار 6 خوله 6 میگیره اکل جون اکل تیگر جون شب خوش اکل تیگر جون شب بخیر اکل 6 تیمودا اکل تجین با در خاموز میکنه اکل اوه شب 4 پافتو آخر اکل دا اوچ اکل تجین دا اوچ اکل پولس اکل سوز بیسونه تیمود این دو خولیشا گام زر اکل تو تاکجون گام اکل بختوار اکل شیدا بریم اکل بختوار اکل شیدا گیری تانش اکل جون بریم اکل دلیچون اکل بختوار اکل اکل چانزار یا اکل اکل بریم
اوکی اکر توجی باقاش دو مشرف شیدا اول اکر توجی جو بعد اوکی اکر بختا بسو بزنم که بای کارتا میگیم دو همین خورش لبوی رقم داخل شیدا میشه اکر لیشو جو اکر که میشه اکر توجی جو یا از همین دمیش شیدا زنده باشه که پارانگو راگو تو اکر بسو بزنم صد دو پارتو بزنم که بسو ما ozakta. Tamam akor akta ki şey parango raketa. Men darshi. Akar safar şey paran 300 دیگه مکا. Akar Roma şey paran 2400 دیگه دونا. Akar ada şey paran 300 دیگه دونا. Akar tiyojo خشا akar بخوار آود دونا. Akar tojin 1400 دیگه دونا. بریم. Akar دیشو şey paran 100 پارتوی. Men darshi. 2 10 3 22 4 20 5 10 6 20 7 32 1 20 7 نوشته شش ayak بریم رقم 6 پاسور که مختار بریم دارشید نکو هم اکساق شده زنده باشیم بریم دارش هم مده بود بوری هم مده پیشتر شده زنده و سربلند خانه آباد باشه بریم دارشید بریم اکو اکر بخته بسته پارت بریم رقمی اومد اکر هفت رقم یک بریم اکر دیشود کجاش اکر دیشود بریم اکر دیشود کجاش شیطان بریم دارش هم دبور بوری هم رفشتوی دیشود اکر کجاش رقمی شد بریم اکر جونو زنده و شین رقمی یک بریم سه گلی بودم کو اکر دیشود کجاش اکر دیشود خیلی گل اکر توجی رقمی چرا بودم شینا دو گل بود پاکجو ay bela nereden bak şey khondamı akar توجی رقمی چرا بودم شینا tamam چرا اخر رقمی داشتی اکر سفر شیپران 100 گرد مونا اکر روما شیپران 2200 گرد مونا اکر اجاو شیپران 800 گرد مونا اکر توجین چور دو شیپران 1200 رو گرد مونا اکر دیلشو شون اکر بختوار آود نمونه بو من داشت رقمی یک اکر رقم یک بیسته اکر رقمی بشم مرحمت رقمی دو 11 رقمی سه رقمی سه 20 رقمی چور رقمی چور 21 رقمی 5 5 10 رقمی 6 رقمی 6 12 رقمی 7 رقمی 7 30 1800 شکر کارتا با 1800 شکر 300 کارتا اینا با 17 رقمی یک میری میرم خدمت رقمی 7 با رقمی اکر بختوار پافتور اکر بختوار اکر بختوار پافتور بچم 200 پاپ خاطر دو کنترل زیاد نکشیدم میریم فیلتر دیگه شما خودتون من دارشی یا گل گاولی یا تا گل بکشید پاواگو یا تا گل بکنید کو کیا گل کشه پاوا خاموشا دیگه هیچ کنه هیچ کنه ساکن بونا که گل کردن خاطر جو کش میشه پاواگو و در وقت کشیدن تا خراب زیاد شونه داشت نه اکل بختوار سشیدان می داشتی اکل سفر شیپارا همه 100 رو دیگر اکل رو شیپارا همه 2000 دیگر شیرنا اکل اجاو شیپارا همه 1300 رو دیگر اکل توجینی شیپارا چول 2000 دیگر نشیرنا اکل بختوار پافتور اکل بختوار جوت شیپارا جون رقمی 6 پافتور اکل
اگر به اختلاف زمین رقمش جون تکرار شیپان خطر 200 پارک دو کنتابران یا 100 میپارد جلوی 100 میپارد جلوی بکشیدن 70 باشه که وقتی نه بوس hat tamam اگر برای 100 yapar 1000 yapar şeyler yapınız ve dalış rakam yak 11 rakam 2 20 rakam 3 20 rakam 4 12 rakam 5 11 rakam 6 20 rakam 7 20 20 11 همه گیریم 20 تایونیم 20 تایونیم 11 همه گیریم 20 تایونیم 20 تایونیم این همه گیریم 4 رقم ورق کشه پلنگو دو سالی مرحمت 4 رقم ورق کشه پلنگو 4 رقم ورق کشه نه 4 نومه ورق 4 نومه ورق کشه پلنگو میره مکدونو ورق کده شه پلنگو رقمی چند 2 3 6 7 اکه رومه رقم 5 اکه سفر رقم 1 اکه توجیه رقم 4 بریم درش هزار آشا شیپالانگو هزار آشا بریم کس بده آشا شیپالانگو اکو مثل بعدی که رقم خورو بشه اگر رقم 6 اگر نزنه یک نشان داده شیپالانگو رقم 2 میریم آشا هزار 200 بود اکه سفر کنم 100 سفر شیپالانگو میریم 100 بشه اگر پول نمیاد کنیم باید دیگه خود نمیاد نه درشی زنده و سربلند خانواباد و ششیره همه دا بود بولی همه دا پیشنوی شیره او میگه شیپالانگو من درشی همه سخت شما کنم دوست آن باشه که گیر دستی دوست در پریشانی و در درماندگی او میگه میری همه سخت شما کنم نزنه پاس گابل دکن نزنه پاس گابل دیگه اکل وقتا tam gır gişaneti şeyler klik bir gişaneden verir. Oka akal safarın gabel ta çok şeyden aka. İkhallemiş oka aka. Mal hani o mek aka nazar aka me parti bak atın şey falan yok. Mek parti bak şey bir çıkali yok. Bugün bir parti yok. Aka Roma şey falan aka falan gab ben خو 1800 rakam ya aka saat parti şeyler aka rakam 3 aka tocini 800 eto aka tocini yegum şey falan ختم ona 800 rubli diga çorudu. Verin. Aka okuş mu ya gapını oka boyu konumlu rakam 2 22 rakam 3 20 rakam 4 20 rakam 5 20 rakam 6 21 rakam 7 22 rakam 1 21 وارش شیپالان 600 روبلی وارش 600 روبلی odamı böyle مردم دوام بودن شیپالانگو وارش رقمی 2 رقمی 7 من دارشی 2 و 7 وارا کرد 2 و 7 وارا کرد مرحمت وارا میدونیم 2 و 7 وارا کرد شیرنا قبلی 4 پاس 500 روبلی اختیش 600 500 روبلی اختیجونو بخشید 500 وارا مرحمت تاکای دیگه به شما که بختوار شما دی 500 وارا 4 پاس کار 6 پاس کار بریم اکر رو یا رقم تبدیل خشم موضوعی که شیرنا دوان هر چون کشو شیرنا بریم اکر رو ما رقم 5 دروارده بریم دارش اکر رو ما رقم 5 دروارده دو نشان داد رقم 5 میرم odamı به مردم مرحمت 500 میدونن شیپالانگو 500 میدونن شیرنا 500 میدونن هیچ کنه سای بریم دارش هیچ کنه باشه زنده و شیپالانگو میریم همه دا بود بوری شیرنا همه دا بود بوری همه دا پسوی زنده و سربلند خانه آباد باشه شیرنا خانه آباد باشه خانه آباد
که شیرون کوشید دو نشون داد 5 7 2 5 7 2 5 7 2 1 2 3 4 5 6 7 8 9 10 11 1 2 3 4 5 6 12 من دارش هم اکثر شما در اکنون راجع اکتمون 1300 باشه 800 رو دیگه 1300 اوشا کدوم در اکنون 5 رفتیم 5 10 7 22 1 30 2 30 o şabeke توجیه حدود سر بود اصلا کارتو کو میگن دو نمبر رقم سه اکو رقم 6 خوله اکه سفاجون به پارت شی فلانجون به دال چی گل می او می اکه سفر به رقم یک شوی یک کباب سفر پارت شیلا اکه شدی 6 گاب نیست او شا اکه شدی رقم 6 لکه تا شیلا به دال چی من تایید خطی اکه شدی جو اکه چه که شیلا اکه سفر با می پارتم خوز نه قسم نخشیده میری اکه سفر دوستان میشه کمی پارت دوستان اکه روما شی پنجاه بخشی اکه خیلی تا 1800 داشتی شی نه 1500 شد 1200 رو دیگه اومد 1100 رو دیگه اومد بخشیش اکه راجع 1300 داشتی 1200 رو دیگه اومد من دارشی انا اکه توجیدین 800 داشتی 2000 میشه که جون 1800 گرم که من دارشی اکه شدی رقم 6 اکه اکه شدی رقم 6 500 پارتی 400 گرم که من دارشی اکو میام شی پالانگو بازی میکنه شیری نار این اکه علی خان از او تپان اکه شدی اومده بوده کسون شی پالانگ اکه 200 گرم اونا من دارشی رقم 3 21 4 20 5 12 6 21 7 11 1 10 رقم 2 شیرینار 2 21 bu varaç tadırı şey palango men dalş bu varacın şu şey palango varaç rakami du rakami şaş men dalş sesadi soygu rakam var hamar du şaş varaç sesadi diniş ana şaş nişon rakam ya haf verin akay tocidin çora durvardan verin akay tocidin akay raca bedo şeyna akay romase akay tocidin rakami çor akay rakami se haf pas kalku rakam yak haf panç holimon men dalşi بریم جان ها سه بیسیار بود سه بیسیار بود گل ببرین اگر سه بیسیار شد دسته میشه شیرین ها بریم یک منطقه سه بیسیار کجون سه بیسیار شیرین ها دو کیپچه دیلر بریم سه کیپچه دیلر شیرین ها شیر پالانگو رقمی دانا شاش نشان بود رقمی دو بریم اکر سفر بیو سه سال سفر ده رقم تابودان مخی رقم 1000 سفر بریم هر وقت سخت شیر پالانگو زنده و سربلند خانوبال شد همه دا برد باری تا اکر ما 35 تا گرب نیست یک هفت خلیمون یک هفت اکر اگر بود رو خیال خانه خیلی خطی با چو میر دارسی خیلی باشن اکر سفردون گرب نیست خیلی میر دارسی اکر سفردون 200 باسته اکر رقم شد رقم 2 3 5 6 2 3 ای بلا خطی کشیده شد
رقم 4 حرکت توجیهی کو بریم. حرکت سفرتون هم اوزی بخدا کار در کارتان 300 رو گفتوی پردمون دیدی حرکت سفرتون بلین برای چیز حرام قسم نکنید یا التماس و بخدای گناه کاری این بودی خنون این حال داریم گناه این بودی کاری خنون که پای حرام گناه با برای این چیز قسم خود سکت 2 3 4 5 6 2 3 4 5 6 2 3 4 5 6 1 2 3 دو رو میپرتم 1 2 3 4 5 6 ای بیا حرکت سفر رو حرکت تاجدین شیپان رقم 4 1500 حرکت روما شیپان 500 بریم درش 2 22 3 10 4 20 5 21 6 30 اوش رقم 6 که بود اکای شدی از سالی که ارتا از دو سال واقع شده شد هفت بینی بود 6 میون 22 کسی چی بری اکای سفر که سال پارتو شینال را کوتا میرم ben dağcı. Ben hava aktarı falan diyorum. Böyle takar. Güzel. Tamam böyle takar. Bir canım benim. Akar bu bakol ne bakam kolya bir akşam düştüler. Ne bileyim. Akar رو ماجرا بچه‌ها هم افیلا کافوگان شینه با ما تا پچن کافوندان گفتم که akar رو ما 20 سال. همون که ما خطا گفتم akar رو نه که ما تا کافوگان گفتم که نه 20 سال گفتم بریم. بسیار akar شده ما بوده که شما کافون شده. akar سال گردم من داشت. رقم 3 بسیار فقط 20 میدم 20 نه دارچی هفت خوله هفت اکتر هفت نه اون هفت خوله تاشه هفت بوزی که تاشه کنم هفت بوزی داشته نه شانس هفت هفت بریم اکایی بابو هود به ساکا باید خوله بشم اکای بابو اکا مثل همون خوله بشم بوزی بکشه کنم هفت زر شانس زر اکا میاک بریم شانس زر اکا میاک بریم اکای سفر به پارتوشن اکای روما شیپان 500 300 دیگر دونا اکای راجع به شیپان 100 رو دیگر دونا اکای شدی 400 دوش 1200 500 دیگر دونا اکا اکای توجیدین شیپان 1300 رو دیگر دونا در 7 11 1 12 2 10 3 20 جدا بداشته 4 21 5 20 6 20 4 و 21 میریم اکای سفر رو که پارت شینر میریم اکای سفر اکم یک پافتوی شینریو نی اکای سفر پافتوی اکم یک میریم در چه هم اکسر شد پیپالنگو زینده و سربالان باشین اکم 14 اکم پا میریم اکو هم اکسر شد اکم 14 اکم پا میریم هم پارت تا اکای سفر رو که پارت شینر خسته میافته پا بگیریم اکای بابو اکم اکم بگی شینر بابو یه اکو آج شد شیپانه اکای بابو اکم بگی شیپانه یک کچوات برا دو خولی موندو گاب نیست اکای بابا رقم دو خوله هم میگی شینار 14 رقم پرمیم اکای بابا رقم دو خوله هم میگی شیپالان اکای سفاری اخشون اکایون شینار زنده و شکر میریم اکای رومجون 100 روبل دیگر دونا اکای رجب و شیپان آد نمونا اکای شدی رقم 6 1500 1400 دیگر دونا برین درشی انا اکای تجیجی 1700 دیگر دونا برین درشی بابا رقم دیدم بگیر بابا اینو میگم اکا اوچ رقم تو با میچ میکری به مردم ببین اتم فرامو خوریدم اون شیپالامو با چوب شما چودن میریم
Benim arkadaş oluyor rakam bir daha bileyim. Eşin arkadaşlar. Arkadaşlar arkadaşlar. Arkadaş oluyor rakam bir şaş rakam bir de. Hazır olursa bakalım. Benim dalış. Toy hazır. بعد دیواره یک خود رفتم 1300 مکانجام دالشی. arkadaş oluyor 1300 ماشینار می دالشی. رقم 5 5 20 شش شش 22 7 7 21 1 1 21 2 2 20 رقم 3 20 رقم 4 12 شش و 22 رقم 7 او شاکر میگیم جونم با پیش ده درد باپشه نبینا بابای خانو با تو میفهمیم هم اکثر شده رقم 6 رقم 7 شده مگو زنده و سربلند و خانوباد میشین توی در این خانه و بلند شد ای لبگریجا بگید لبگریجا میدارشید زنده و سربلند خانوباد شده هم دا بود بودی هم دا پیشتری شده زنده و تقریبا هم اکثر شده شاید زیاد رقم 7 رقم اشتغال خانگی شما حوض رقم خورمش رو بزنید بله اکای روما شیپارا میموتا انا او اکای رجب شیپارا او اکای روما صد می پاکتوش اکای رجب پاکتوش نه اکای روما اکای رجب پاکتوش نه اکای شدی 1700 ماشینا اکای توجین شیپارا 1500 یاد اونا میرین دالشید رقم پاکتو اکای رجب پاکتوش نه میرین دالشید 7 بسیار یا هو رقم خودش هجوم 11 رقم 2 10 رقم 3 31 رقم 4 11 رقم 5 20 رقم 6 شدن میون تماشا ایشان او شاکا 32 اما اکل شده در بودی گنده دست داشت همه میدونه فقط آماد بشه اکل رجا و برکت همه کشته نه شاید رقم 7 میشه فرنگو او شامی مکتب این دارشی زنده و سربلند خانه آباد بشه شده نه اون میگه میریم رقم 7 میشه شده کدام از اوشی مدام اون شاشه فرنگو اکل ما 35 اکل رکت میکنه میریم اکل رجا و برکت همه کشته نه دوشی اکل ما 35 اکل رجا و برکت اکل شده شیپان 200 اکل میمونه اکل توجین 1300 دیگر مکه اکل رجا و شیپان 200 دیگر مکه اکل ما اکل کنیم همه بزرگ اکل بختوار بزرگ شد تشینه صبر رو اکل بختوار رو میشاشینه میریم اکل راجع پرتوه همه دا بود بوری همه دا پیشتری شدنه زنده و سلامت باشین زنده و سلامت باشین شد پرلنگو سلامت باشین بریم اکل روما چند تا پرتو 400 اکل روما پرتو بشا تو این چند تا پرتو کتا 400 اکل روما یه 200 گل من دارشی همه دا خیلی بود بوری همه دا پیشتری رفت رقمی 7 7 3 دما 1 11 2 12 3 10 4 21 5 11 6 20 7 او رقم یک میریم همه دا بود بورکو تجربه ما هم اکثر شد فرنگو یلاکی میشه نه زنده و شکوجانو سم dobro پجلوات سم dobro پجلوات برین دارش هم اکثر شده فرنگو
حافظه رقم یک بریم. همه در بوری همه در پیشنهی شده زنده و شکلون حرفی طوری بود. من درش بریم. رقم گیل هست. اکر شده چوکنون خود رقم دو بود چی بود پیدا؟ بریم. اکر شده خود رقم دو یکا. بریم. همه در بوری شکلون زنده و شین. رقم گیل هست ها بگه رقم گیل. اکر که رقم بگه اکر بخواه اگر رقم تو شده. رقم یک بریم. اکر که رقم گیل باشه رقم تو بتون شکلون اکر شده رقم که پاس میکنم دارشی. اکر رو ما شکلون افتم او اکر اجازه میده 700 رو دیگر. اکر شده شکلون 1900 رو دیگر. اکر تجین شکلون 1100 رو دیگر. نه دارشی. اکر شده کدام رقم تا پاس میکشه نه رقم یک 20 ایکون رقم دو 32 رقم سه 700 اکر میری 10 رقم 4 22 رقم 5 10 رقم 6 20 رقم 7 21 دو رقم سه رقم شده کدام رقم تا پاس میکشه نه میری 2 رقم سه میشه فارا هم مدار بول شده زنده و شکل هم اکثر شده اوتاونن دوستان گفتن که او مگه میری هم اکثر میاد سه پام پاسوج رفت میکشه نه هم اکثر شده اکثر دو پام چوکا شده پام پاسوج سه پام پاسوج شده میری پاس اگه اکثر پاس نمیشه نه میری اوش رقم داره رقم سه هم مدار بوری رفت شده نه اکثر رو ماشه پام سه پنج اکثر رو ما سه پنج اکثر جواب شیپان اما 600 دیگه دونه اکثر شدی شیپان 2300 دیگه دونه اکثر تجلی شیپان 100 رو دیگه دونه اکثر ما اخی تمکن شده اون میگه اکثر مجد پوشن پارتیا بینا بودشا بریم اکثر ما 1000 پارتا 800 دیگه شونه اکثر ما 800 رو دیگه دونه شده نریم دارش هم آدم بود بوری رقمی 3 20 4 شده 11 5 20 19 6 20 7 22 1 20 kto kanksel ja kanksel kto kanksel 12 خوش رقم یک بریم یک زیز kanksel بگو یا پرج پس زن رقم یک بریم شدن زنده و سربارم و شفاهیو همه دا بول شفاهی همه دا بول همه دا پشهی او شاون نه نویس زنده و شکل او رقم رقم یک بریم شدن هم از سخت شماله شفاهیو دوست آوش بگیره دست در پریشانی و در درماندگی زنده باشه شدن زن رقم یک بریم همه دا بوری اکر روما شیپان احتمال 600 رو دیگر اکر اجاب 600 1100 رو دیگر اکر شده شیپان 2100 رو دیگر اکر توجینی شیپان 700 رو دیگر من دارشی رقم یک 20 دست پدر رقم دو 20 رقم سه 21 رقم 4 20 دین از روده اکر توجینی رقم 5 21 رقم 6 21 رقم 7 20 21 اینم میگیریم اینا برام دو شیپالانو سالی اکر توجینی دینا مردک و ایورا به دور شنه
8 رقمی 3 رقمی 5 رقمی 6 و 21 سری 5 6 وقت دیسالی مرحمت یک ورق اکای شدی 2 ورق اکای شدی 4 ورق اکای شدی همه دو ما 700 شد اکای شدی رقمی 4 اکای شدی رقمی 2 اکای شدی رقمی 7 1200 او شاک کدام میذاره فرانگو اوشی بدن تو شاشره نه او میگه شلوره نمی او میگه هم مقصد نشه فرانگو زنده و سربلند و خانوما داشتیم توی در این خانه کتا گنگسه یک گنگسه کتا گنگسه یک گنگسه رقمی انا چند نشون دو 3 و 5 3 نشون دو رقم 4 میلیون او دو رقم چند تک بود برای چند او دو کیده او دو 700 رقمی 7 زدن 7 رقم یک 3 نشون رقم 4 میلیون 3 نشون رقم 4 1200 شده نه او مگه میدیم همه دبول بوری همه دستشتری شده زنده و سربلند و خانواباد بشیم اون مگه میریم عشق آمده این شیر پلنگا 1200 اشا انا که میری شیردم اکل تجیدین شیر پلنگ گب بین خمون اما 300 دیگر دومونا اکل شدی گب بین خمون 1900 دیگر اکل روما شیر پلنگ گب بین خمون 400 دیگر اکل اشا خدمت اکل انا یا اکل روما اکل روما کارتوش دوزه اکل روما 600 اکل رجب بود اکل رجب 900 دیگر مکان میریم اکل روما 600 کارتوش نبرک میریم رقمی 4 4 اینجا رای کردیم رو ما خوندم رقمی 4 20 5 1200 رقم 5 10 6 20 7 12 1 21 2 21 3 21 همه یک کارتوش براشد میریم همه یک کارتوش براشد 400 برا میریم پول بیستم که باید هر سونکشون برایش پلان رقم 1 رقم 3 رقم 2 رقم 3 یا دیگه برای که اکا پول بیستم که باید هر تو بکشیم باید تو بکشیم چول پاس اکا باید پاس بگم که جو تست پاس میاد شه پلان ما بکشیم بریم اکا شدی اکا رو پاس بکنیم هاف پاس میریم تا 400 اکا جو پاس کنه باید هر تو خمش میاد نشون رقم دو میریم اکا شدی پاس باید هر تو کدوم باید هر تو کدوم هزار تا اوشا نه جانانه و هوش دست کرمی اوه نگه میریم گلی گندم های خدا دختری مردم بله گلی گندم های خدا دختری مردم ای گلی گندم های خدا دختری مردم بله گلی گندم های خدا دختری مردم ای کتیشا گردم دیوانه نکبک نکن نه درچی ده سه یک ده سه یک ده سه یک یک ده سه چور پنج شش هفت هشت نه ده یازده دوزده نه درچی ده ده سه ده یک 21 او شاکت جو هزار سال بود اصلا کارتو گفت که یا زید گانت بود زید ها کارت کنیم او شاک هزار زدک او شاک من دار هزار سال او شاکی توجیدی من دار همین بود او زنده و شاکداری من هم اکثر شکلنگو توتاونه دوستان گونه کنید دوستان مهربان باشید
در جهان بدون بودن مشکلات مشکلات کنید تصور کنید هم اکثر شان شیران زنده و شکلونی و من درس رقمی ده oş şava akal tecrübe geçiyor falan. Oş şava. Akıl rakami yak din seyrasim. Au akal roman şey falan aktarına 400 دیگر akal adı şey falan aktarına 800 رو دیگر. Akal şöyle mi ta 1700 رو دیگر. Akal tecrübe 300 داشتی 1300 دیگر دونا. اتوی تا 1300 دیگر ماشینا. Ne درش. D 11 S 11 4 11 5 11 6 22 7 20 1 10 6 10 7 5 Au میگه نشه Kto gęsty uczękał coś jeszcze tego? Kto gęsty? Ja gęsty میگم. Ja jestem gęsty. رقمی 16 رقمی 7 یا گنسه میگه زیزه گنسه 16 رقمی 7 یا پریادی تو پرسان سه تقسیم تا وقت تو یه سه تقسیم شده من دار اکل تو یه سخن شده سخن من دار تا وقت سخت شما زنده و شکل ما آباد بشه شده تمام آباد بشه من دار این شیرینه سه تقسیم 16 رقمی 7 بریم هفته şey parametre için gel yine haftam için. Hatta şunu sufan keşerine eder şunu çık kolbe onu kora eder diyor. Ne keşerine. Hatta ravrama şey parametre ana desal diğer şeyler. Akaya da şey para hafsa diğer şeyler. Akaya şudi 1700 داشتید 1100 دیگر şeyler. Akaya tecrübeli 1100 دیگر şeyler. Ve dersi. Hakami haf bisyak. رقم یک رقم 7 20 رقم 1 21 رقم 2 21 رقم 3 چقدر کمو برنگی شاید بلوش کنم برات نفهمیدم رقم 3 11 رقم 4 11 رقم 5 22 رقم 6 10 5000 رقم 6 چقدر کمو برنگی شاید بلوش کنم من هم بود بوری هم مالا تشتوی اوش رقم 5 چی بود اکای رو ما این مکنه سمی رقم 5 اکای رو ما باید دست گنده اومده با دست گنده بگیری 5000 رقم 6 میشه از این باش اکای ما هم اکثر اومده توی در این خونه مبارک شد او میگه می لبجنجا کنی لبجنجا میگه میشه خولای ازم 5000 رقم 6 بریم کسی بود او اکای شوین شد تقسیم کردی با من شاید boş bulundum. Ta iyi dostlar tahmin bu belki şey boş bulundum. Akar şunu şu aka. Akar safa şu aka. Yani akar rakam pas demek ki başka da tek müzik kan akar safa şu aka. Ovoz değil. Akar safa şu ovoz efendim bu şartlar durarak diyorum vereyim. Akar safa soza saat fazla ovoz başka benzer ki ovoz asla şey ben prosta. Akar rakam sever rakam 5. Akay Roma 600 دیگر اونا بریم دارشی Akay تاجرین رقمی یک رقمی 4 Akan ana چطوریش نمیکنم نه صدر بگم اکم دارش اکم چند هزار 5 من دارش پراویدم Akay Safa رقمی 4 میگی شینا Akay Safa شد تش با پیش Akay Safa رقمی 4 میگی شینا بریم Akay شدی رقمی 4 رقمی Akay تاجری رقمی 4 یا 4 پاس کرد یا که انا 1000 دیگر نشینا بریم دارشی Akay Safa رقمی 4 میگی Akay Safa Akay شدی چند اکا رقمی 2 رقمی 6 2 6 بعد کن گاب نیست
2900 گلونه من دارشی. اکر جب رقمش انا هفت 600 جواب نیست. اگر 900 رقم توجیهی من دارشی. اکر صفحه جون رکت اکر که بعد این کار رقمش 4 اخیر میشه شیدن بریم. 15 رقم 6 بریم. رقم 6 11 رقم 7 21 رقم 1 21 رقم 2 11 رقم 3 20 رقم 4 20 5 20 اکر 21 بارم بدون مرحمت 300 şey parango. اکر صفحه جان من پارتون رقم 4 دو اخیر شیدن بریم. هم اکثر شون وارش رقم 7 رقم 1 بریم. 7 1 برای 321 تایی. اکر برادر مرحمت سویبو رقم مرحمت. اکر شدی 6 اکر شدی رقم 6 من دالشی. وارم بدون شدی سویبو رقم مرحمت اکجنو. اکر رو رقم 3 من دالشی. اکر سفر همجا اکر سفر. اکر سفر همجا شیدن. بریم اکر سفر نیست. رقم 2 4 5 خلیمون 2 4 5 بریم. 2 4 5 خلیمون 2 4 5 من دالشی. رقم 2 4 5 خله 2 4 5 2 4 5 اوی اکر سفر هزار پارو 4 شنو را. اکر سفر دو رقم 4 دوام دو اکر سفر. اکر سفر 2 4 5 دوام خله شیدن. اکر عجب رقم 5 اکر عجب رقم 5 2 4 خلیمون من دالشی. 2 4 2 4 اکر سفر بیو اکر رقم 4 درو من دالشی. اکر سفر رقم 4 دوام دو رقم 4 شیدن. 4 4 4 4 رقم 7 1 برکردن رقم 7 نشون داده کن. 7 نشون. اکر رقم 7 یک نشون داد. سفر که سفر درگم نیست. اکر رقم چند نشون داده کن شیر پلنگو. 7 1 و 21 تایی برکن 7 7 نشون داده رقم 1 میریم. 7 سرمون که 6 نشون داد. 1 2 3 5 6 7 1 2 3 من دالشی. اکر شدی رقم 6 شیر پلنگ 9 تا 1600 رو دیگه اکر. رقم 3 اکر رو مجموع تا 300 رو دیگه اکر. اکر رجب و شیر پلنگ رقم 5 تا 300 رو دیگه اکر. اکر سفر اکر سفر در بودی پلاسو رقم 4 متر تشینا 700 رو دیگه دونا. به دالش هم اکثر شون اکر رقم 1 1 شیر پلنگ 1500 و رقم 1 11 رقم 2 2 12 3 3 10 4 4 11 5 5 21 6 6 21 7 20 6 او شاکا از سال کارتا درجه 21 در رقم 7 بریم. او شاکا شدی بریم. اکر سفر رقم 4 داوودی پاسو اکر اکر رقم گیمش مرحمت اکر دیگه در رقم دو بگیم چه میشه بریم. هم دابود بولی هم مالا پیشتری شده از زنده و شکل هم اکثر شدیم. او شاکا میدونه درسی 6 در رقم 7 میشه نه. زنده و شکل هم اکثر شده توسعه دوستان گونه که دوستانی مهربان گونه که در جهان به دوست بودن مشکل است مشکلات شده کسان گونه که بریم اکوی من این اکجونو این اکجونو این اکجونو های بروش های برو بریم دالشی. اکر سلیم و شان شینا سلام علیکم او مگین شیطان او مگین
بریم. اکای روما شیپان 100 دیگر اون اکای توجینی شیپان 800 دیگر اون اکای شدی شیپان 2900 دیگر اون اکای رجب شیپان 200 دیگر اون اکای سفر شیپان 600 دیگر اون بریم دارشی جواسه بو اول رقم خوله تکجون بریم رقمی هاف 20 یک 22 دو 20 سه 21 گل فاکت هنوز ثابت میشه رقمی 4 21 5 11 6 رقمی 6 پلنگو 21 رقمی یک اوشا رقمی دو میریم اون میگم اکای توجین اوشا شنا هم اکساق شاکو هم اکساق پلنگو زنده و سربلند و تنابود بشین توی در این خانه مبارک شد و اون میگه میریم لبگری جبگری رفتن دارش این من نیوم اون میگه خوب من رقم 11 رقم دو میشه نه زنده و شد زنده و شد همه سخت شده خولای ازم ازم نونوی دخزم ازم خوب من رقمی نه 11 رقم دو میشه اکای اومدون صد پرتاکت و جینیون هزار 300 اکای شدمون 2000 اکای شد 2700 اکای رجب شیپان 100 اکای سفر شیپان 500 من درش رقمی 2 11 3 20 4 11 5 20 6 11 7 22 1 21 هفت اوش رقمی یک میگه 22 او میگن شیطان او میگن زنده و شکجان ما هم اکساق شده نه دوست آن باشه که دست دوست و اخیر اومدیم پافتوری سه پافتوگر نیست او شانگی میداشت او خولای ازم اونو دستت بومزم دستت همه بارم متصمیم پازم میداشت زنده و شکجان ما هم اکساق شده دوست آن باشه که دست دوست در پریشانی ها و در درموندگی نرین داشت شده هم اکساق شده ما انا که ایخی میکنیم هم یک میریم اکای روما شیپالان ملکتا اکای توجینی شیپالان 1200 اکای شدی شیپالان 2500 اکای رجب شیپالان 1600 اکای سفر شیپالان 400 شیدن اکای مجموع پارتن مکافونیم شیدن مکافونیم ششصد اکای رجب جون بریم اکای روما 500 700 پافتای سنه 100 دوازده پرسون اکای روما ختم و شیپان 400 روبل دیگر بریم داشت اکای روما اومد اکامی دوا اکام چند زد نه 7 زد نه اکام یک بریم اکامی یک 22 اکامی 2 11 اکامی سه اکای رومای مو 20 اکامی 4 10 اکامی 5 10 اکامی 6 20 اکامی 7 10 اکول گاب بین خون رقم یک و 22 او شاعتا بریم داشت زنده و شیطلنگو زنده و سربلند باشین بریم همه کسخ شمالی شیطلنگو همه کسخ شمالی این نرکم شیطلنگو جانون با پیش و نشو برا بریم داشت ده دنه بینه جانون بریم داشتی زنده و شرکوی ما اکو یک لایک زیر میکنیم و دیگه لایک رو فراموش نکنیم بریم رقمی 2 اکای روما شیپان 200 اکای توجینی شیپان 1700 اکای شدی شیپان
اتویت 1300 بریم دالشی. اوه حکر جانشین خوز یک کارت تشکیل نکنید. حکر عجب رقمی هم شیپان 500 حکر سفر شیپان 300 حکر شدی یا رقم حکر جانشین ختم بجنگا رقمی 2 20 رقمی 3 22 خو اکو چون رقمی 4 11 ای خو خزوندم کی خزوند که رقمی 5 20 رقمی 6 20 رقمی 7 31 1 20 هزار رقم یک بریم اکای شدی رقم ترا پاس میکنه دیگه اشکال خانه رو بوش پاس اکای از کتون موزیک شینا حتما بجنگ اکای برامون خوله شده ینگد زنده ینگد خواهرچه داره خواهرچه ینگد خواهرچه داره ینگد خواهرچه چه بجنگی آخی نتا چخلی که اکای شدی نه دیده شد اکای بوزیگه سوز لده نوارو خولی دکو اکام شدن بگه گمون انا میش بزیب اکای توجدین اکای جمعشد انا میش بزیب اتا پلوخه تمام این بعد همین کار اصلا مگه اخیر اکای موزگی اکای جمعشد و اکای کار بعد همین کار اصلا میده اکای شیدا میره دالشی اکای روما شیپانا همین ما تا او اکای توجدین شیپانا ما تا 1600 اکای سفارول به مجبورم رفتم دوا کنم استشاره او پاس نکردم دوا کنم استمیریم اکای شدی شیپانا 2100 دیگه همین دالشی اکای عجب رقم یا شیپانا ما تا 1000 او اکای سفارول 200 یا با خودش هم رقم تو رقم یک 10 2 2 22 3 3 20 4 4 20 5 5 12 6 6 11 7 7 7 11 اکا بور رقم یک من داشت با 3 12 او مگه میشه پرنگو ترینکش که رقم یک هم در بود بوری فهم در تجربه ما فهمشه پرنگو من داشت میلیون 20 رقم یک شکست او میشه پرنگو سه پنج پاستول گاب نیست من خرشه پرنگو در اکا جمشه نیست اکا جمشه اکا تا میکنه اکا در شیده من داشت هم در بود بوری اکا جانیم تو ساتوی پاچو هم بودیگه من داشت یا از رقم دمیری اکا جمشه اکا پاکو من داشتی اکای رومان اکای توجدین شیپان 1600 داشت 2100 من داشتی اکای شدی شیپان در پاس میکنیم 2000 شیدن اکای عجب شیپان او منیم اکای صفحه اکای عجب تویش او میگم اکای عجب شیپان 1500 شیدن من داشتی اکای سفر شیپان 100 دیگر اکای جمشید رقمی 700 روبل دیگر من داشتی تا اکای بنا زبط شیدن رقمی 2 21 3 رقمی 3 10 4 10 5 12 6 11 7 22 1 10 7 او شاکر رقم یک میری رقم 7 زد من شیطانو که پول میگه واسه من شیطانو تمام 7 زد رقم یک میری رقم رو 6 4 تا میگه من داشتی 7 زد رقم یک میری شده زنده و سربلند خانواد و چشم پلنگان تا طول دوستان رو گونه کنه دوستان مهربان رو که در جهان با دوست بودن مشکل است مشکلاتان کنه کسان رو گونه ای دوست بیا که همدرد شویم درستی هم اکثر کنه شدن رفتن شیر پلنگان رقمی یک اکو هم مدر بود بوری هم مدر پشای شدن زنده و سربلند خانواد داشتن توی در این خانه بودوار شد خیلی اکای هست شمی پارتنر
اینا اکجون بگو اکج هستم تشینار میره دارچ اکج رو ما شیپران دستاد گل ما اکج توجدین شیپران انا هزار دیگر نشینار اکج شدی هزار نه صد روبل دیگر اونا اکج اجاب هزار پانصد ده هزار دیگر اونا که اکج سفر شیپران او اکج جامش شیپران 600 دیگر میره دارچ رقمی یک همانا بود بوری رقمی یک شیرنا 20 رقمی دو شیرنا 20 رقمی سه 20 رقمی چهار 10 رقم 5 11 رقم 6 20 او شاکر رقم 7 22 میره دارچی او شاکر عجب 10 سکر اوکی داما 80 اولی میبینیم شاکر سفر جو میبینیم شینا او رقم سفر اومد میره دارچی میره بو کارته دو کشونیمون میره دارچی هفت رقم یک بیرم هم مانا بودوری سکون پالازه چهارم پالازه سر میره دارچی زنده و شیرنا هم مادا بودوری هم مادا پسای شیرنا دو روز آن باشی عدد دو در پریشانی و در درماندگی میریم اکل رو ما شیپالا میمونتا او اکل توجیه میمونتا 900 روبل دیگر اکل شدی شیپالا میمونتا 1800 روبل دیگر اکل اجا میمونتا 2500 باشین 2500 دیگر مشیدن میریم در اشتاجه نویسی اکل سفر میمونتا کجا 700 روبل دیگر اکل جمعشو میمونتا 500 اکل جمعشو همیشه شیدن اکل جمعشو تیزده براد موی همیشه بک اکل 2000 تاروی که اکل 500 دیگر مشیدن وا گنج نبونو با پیش بگیم خم یک 21 رقمی 2 20 رقمی 3 22 رقمی 4 10 رقمی 5 11 رقمی 6 20 رقمی 7 30 او شواکه او چاشه نه بریم نره دالشی یه باشه 5 بوش پازده سال چاش خور بود نره دالشی Hausa همین شیرین است زنده و شکلی ما سیم دوبرو پجالوار او شاکم داشت زنده سربلند خانواباد و شین بریم شما اکتر تلویزیون کارتا همون کشوده سن ولی اشته سن نمیدون چوها بریم رقم یک بریم این همین خیراکت توجیدی یا ولی دست من تکون نمیتون شما یا بتا بودم اکل رو مجا پاختور شین حرکت میکنیم اکل توجیدین 800 اکل شوری شیپاران 1700 اکل رجا و شیپاران 1000 شینا اکل سفر شیپاران 600 اکل جمشید 400 این دانش رقم یک رقم یک دا اکل زداماجو پاختور رکت کنمی رقم 2 11 رقم 3 11 رقم 4 11 همین نمیتون خواهشیم 5 23 6 20 7 10 5 او رقم 6 میریم علی سنگی دادی جانو و به گنجینه بونو و پیش با بوتومه فهمید ده در بیام رقم 5000 رقم 6 میشه نه او زنده و شیشه پرنگو کدوم سپا نه هم اکثر شده زنده و سربلند خانه آباد شده دوست آن باشه که دست روز در پریشانی و در درمانگی نه شما میدونم که من 5000 رقم 6 رفته شده او شاکر میگه من درسی او میگه شی پرنگو زنده و سربلند خانه آباد باشه بله کوکی پول پارتوف اکل ما شی پرن 700 پارتا میمون 500 میشه نکویستی نه 100 نه اکل ما جو شی پرن نه 100 روبل دیگر کارتا زد اکل توجین شی پرن 700 روبل دیگر اکل شده شی پرن 1600 روبل دیگر اکل اجاب شی پرن نه 100 روبل دیگر اکل سفر شی پرن
500 گرد. اکر جمعشو شیپاران 300 گرد. او میگه گلی گندم اخلار اکر کمی کدوم دارم. بلی. ببینید شما رقم 6 شما رقم 6 6 22 7 7 20 1 1 20 2 2 22 3 3 10 4 4 20 5 22 bu var beta şurada. Dısadı merhamet 6 2 5 var kaçırdılar. Arkadaşlar var kaç 6 2 5 me var 6 var mı diyeyim? Var kaç 6 2 5 me arkadaşlar ma dısadı rubli. Ha. Arkadaşlar acaba rakam ya. Arkadaşlar tecrübeli rakam ya. Evet rakam 4 سه Roman se akar safar çoğu. Akar roman se akar safar rakam çoğu. Akar safarın çoğu kısıyla. Çoğu kısıyla ne koz mezoya. Çoğu kısıyla mezoya. Şeyler çoğu kısıyla mezoya. Ağu mezgeme şey falan go. Ana akar. Akademi bak gördü o da rakami. Şarj yaz pan var akadın. Şarj dü pan. Şarj dü pan rakami hafif böyle. Ağu mezgeme şey falan go. Hammada bul böyle. Hammada kuşları. Hazır mesela hazırı. به صدر قش شما زنده باشن خیلی من هم سخشون شده دوست آن باشه بیا دست دوست در پریشانی و ندرموندگی همه در بود دوری شپرانی و همه در بود دوری و دارش همه سخشون شده نه تون شده زنده و سربلند خونه آباد باشین و دارش همه سخشون شخص نشانه شیپرانی و رقمی 7 میلی کسی در 1200 رو اشتباه به اکای روما شیپران رقمی 3 شیپران تا 700 رو دیگر رقمی 4 اکای سفر شیپران 300 رو دیگر رقمی اکای تجدید شیپران میمونتش 500 رو دیگر اکای رادیو میمونت 700 رو دیگر و او شاک کدوم از شیپران 1200 رو بود رقمی ادیم 10 رقمی 2 20 رقمی 3 20 رقمی 4 22 5 30 6 20 7 12 15 و شبا رقم 6 7 میشه رقم 1 شده جان داشته پانگو سرتر طول کشیده دو پایتواق شادی پایتوا معناش تگونه که بو همه بچه تو نو تعریش نکن ایزو بکش و ایدو میتری بچه ایدو میتری که بو سر رو داری کنار برداشته نکنید 15 رقم 6 حدود تو شد هیچ چینو پایتوا اکای سفر پایتوا دیدی چیه پایتوای تیانی معناش که تک مونا که دکته میشه ما مزوره در دکته ما اکای سفر بله رقم 6 رقم 7 بریم رقم 5 شده رقم 6 بریم اکای او شاکای روما من داشت با بسیاری و میوشکن دست برقرار آوردی بگوید اکای روما شیپران 1700 شیدن اکای تجدیدی شیپران 400 اکای نانا شدی 1500 شیدن اکای رادیو شیپران 600 شیدن اکای سفر 200 شیدن اکای جمعشد 200 شیدن و در اکای جمعشد در چه بزرگ شد رقمی 6 20 اکای جمعشد آجا شیدن رقمی 7 10 رقمی 1 11 رقمی 2 22 رقمی 3 10 رقمی 4 رقمی 14 رقمی 5 20 اکا بو رقمی 2 شاکا جمعشد در رقمی 3 اکای جمعشد گل ترزه بگیم درسی ترزه کس ایمون نوست کنم بگیم خوش بجای شما رزه همین کلیوش که رقمی 2 رقمی 3 او شاکا زنده و سربلند خونابا بشه 2 رقمی 3 بریم هر که ما رو یاد کرد از اون روز برخوردار بود تا تمام دوستان رو رسون نکنه دوستان مهربون کنه در جهان به دوست بودن مشکل است مشکل آسان کنید اصحار گونه که هر که ما رو یاد کرد ما اصل دار که رو یاد کنید این درسی
Mali Oşşava akar camışına megin Oşşava. Dıza akar ise merin dalşı. Akar Roma şeypalan hazoru 500. Akar tözün şeypalan 300. Akar şöyle hazoru 400. Akar adevu 500. Akar safar 100. Akar camışın 700. Now dıza akar avaz çorba şarkı. Se, rakam ise bisya. Çor, rakam çor, hok kınır, çozda. Pan, rakam pan. Akar dramok şarkı yok. Sivyak, rakam şaş. Rakam şaş. Da, rakam haf. Haf, bisyak. Yak, da, dı, bisadı. Pan, o şah, rakam şaş verin. Akar dramok, akar rakam kore sabır mekleme şaşena. Sabır mekleme şaş. تو بگم روی خاطر من یک آواز خیلی آواز ما بگو اکر پایتان آواز تا مرده گوری اما مگه من 5000 اصلا شش بری او شاگه کته بگو روی خاطری آشاد نه هیچ کنی تکلیف بریم 5000 اصلا شش بری تو بگو روی خاطر آواز روی خاطر نام روی خاطر نام روی خاطر خدم روی خاطر خدم آواز خیلی نکن بگو جواب نیست شو نکن بریم 5000 اصلا شش بری او شاگه اکر رو من گنجینه برو او میگه میداشی ساتیل شما ها ایش دونی کدو اکر رو من شیپ درو میگه اکر رو من پاس نیست اکر رو من شیپان 1900 یادم اکر توجیدین شیپان 200 رو بیلگادم انا اکر شدی شیپان 1300 یادم اکر اجاو شیپان 400 یادم اکر سفر شیپان انا او اکر جامشه شیپان 600 یادم نه داشت تقریبا میگی رقم شهر او بزرگ خیلی تکرار رقم شهر رقم سفر 31 7 30 میوش شخص 1 10 2 11 3 20 4 20 5 20 شش اوش و رقم 7 بریم هم اکثر شهر اوش شمایا حتی هزار احضار 60 رو کنید من چیکار که گنده باید دست نگیرید و وقتی باید اشتتایی روز 6000 رقم 7 رو زنده باشی که پرهنگا زنده و سربلند خانواده بچین توی مبارک شود او میگه میشه یا همه در بود بوری هرکه سفر سطحش معلوم کرد او سطحش معلوم کرد بریم هرکه سفر جو هرکه تا میکنی شده بریم همه در بود بوری همه در پیش روی بریم درشی اکر من رقم 35 شیپان 1700 یاد نشین اکر تجدید شیپان جو احتمالا 100 رو دیگه شدن اکر شدی 1800 رو دیگه اون اکر رو رجب شیپان احتمالا 300 رو دیگه اکر سفر اکر اکر جامشه شیپان 500 رو دیگه من داشت خیلی هفت چورا پاس کردن کو چور خوری شد اکر عبدالرحمن چورا میگیری دو جوشو گیر اکر دو جوشو که پاس کردن وقت میشد من داشت حالا جدا که سفر جون خوشا اکر دامون رقم چور اکر که شیدن بریم نفتی داشت اکر عبدالرحمن رقم چور اکر که شیدن بریم اکر عبدالرحمن رقم بوده سر بکنیم تمام اکر رقم که داشت همه در بود بوری همه در پیشروی او میگیم تو یا وای مردن یا پریس مردن دور آمدش کنم نمیشه مسکو گذاشته آی اولام شد میگه همه بود بوری همه در بود بوری همه در پیشروی شیدن همه اکساق شما دی دوست آن باشه که گیره دستی دوست
یاری پریس بود که شنابس میفتن که شنابس که ایرو حتی ای گروپ ای وای ای گروپ ای واران شما تو پیش اکه عبدالرحمن و اکه عبدالرحمن اکه باندم برانده ای خدا که همون دام وطنی خون بشن اکه عبدالرحمن شیپان 400 گرم بریم اکه می هاف 20 یا اخی چی مالو اکه سفر چک ده 2 11 3 10 4 21 5 21 6 22 oşa اون بگه بریم کوچیک پایین کمیتر ده سفر توی امریکی اکه سفر همه ده همجا دیگه خوشکی تو دو چی تیم پریزاتی هست که دارم کرمه کشن استفاده شد برای تاموی دعوی تو دلبه بشید پای جا بطر اون میره دارشی شهر زن اکه می آفرین شروع همه ده بود بوده شروع زنده و سربانه و شکل میریم شهر زن اکه می آفرین میره فرق کن سفر جو میره دارشی شهر زن اکه می آفرین شروع ما فهمم که سفر میکنم شهر زن اکه می آفرین که ما اکسر شده میره دارشی همه ده بود بوده شروع اون می تاک سفر جای بجای سید کمیه دیگه میگره و چه میگم میره شهر زن اکه می آفرین یا اگه چرا می دارش هم مادا بول بولشه فرانگو او شانه اکرم مادا رو سوی وقت جامشه بریم می دارشی اکرم رقمی 35 1500 اکر تجدین شیپران او اکر شدی 2300 اکر عجب و شیپران 200 اکر برامون 300 اکر جامشه رقم میده اکر جامشه 500 دوست 400 گرم می دارشی رقمی هاف 20 گاوی اکر هاف 11 11 2 21 3 10 4 20 پایه اکه سفر و اول تو 11 کدوم رسم 12 6 11 10 رقم 6 3 برای اوش و اکه من دارچی اکه سفر اهمیت و هم 11 کدوم درنوکی برای پوشونا فهمیدی برای خیلی کانالو من دارچی رقم 6 رقم 7 میشه هم مکسب شده شفاهنگو زنده و شفیران نمیدونم چه همه زندور شهر رقم yapıyor همه دامول بوری همه کشته شده زنده و شکل من دارچی روز می بخه جنو همه کساف شده زنده و شکل من دارچی شهر رقم yapıyor شده او شهر من دارچی خالیشی من اودان سبور زیسته من دارچی تمام زبلکه شده خوبه زبلوک شده زبلوک من دارچی من بو میگیرم من بو میگیرم چول سلام علیکم این موهای گروپ اگه بیاکلم اکه روما شیپران 1300 گرم اکه اکه دارید 900 گرم اکه 1050 اکه شدی اوشا اکه 2800 گرم اکه اکه رجب شیپران 100 گرم اکه عبدالرحمن 200 گرم اکه جمشید شیپران 300 گرم من دارش هم اکه سخت شیپران او رقم هاف 20 یک رقم 1 22
رقم 2 11 3 رقم 3 10 4 نه رقم خورده زکر جان 22 بشم حساب که رقم 5 11 رقم 6 20 چون او شاکر رقم 5 میره چاش نه چالش رقم 4 بود رقم عبدالرحمن او شاکر 4 زوی شد رقم 4 زوی هم مکسب شد که زنده و سربلند خانواده بشه بریم داش رقم 5 اکل کارت کاش ما را کارت دکا اکل سفر ما این نه که تو ما چوار فهم شد نه این خواهری همه تمیز سفر سوری کنوخی همون دامای کمی قبل می بودم کنی صاف بیناموس جان شده پاد اوکی 11 کوبش اوکی بیو 11 کوبش 11 بتیم 11 چه موقع نه زایبت کنی مالی کنه شده مرین بازی صدولا شینا من دارشی اکل سفر بتا چا کنم اکل من دارشی همه در بود شینا من خیلی پرمی شینا اکل سفر وقت هیچ نکنم بوش نکنم ما اکل اون باید بی سطحی پاکی کنم تو اکل رو ما شیپران تا 1100 روبل دیگه از من وقت اکل تو جدی شیپران تا 800 روبل دیگه اکل شوری شیپران تا 1700 روبل دیگه اکل عجب اکل عبدالرحمن شیپران 700 روبل دیگه اکل جمشید شیپران 200 روبل دیگه من دارشی رقم 5 22 رقم 6 20 رقم 7 11 اکل سفر اینجا شده رقم 1 11 رقم 2 22 رقم 3 10 رقم 4 20 اکا بود رقمی بیناموس هایده باخل مردم دقچو بیناموس همیگو سمیزنیم گروپ هایده بریم وارش شای پالانگو رقمی 6 رقمی 2 بریم اکل توجیدی رقمی 1 بریم اکل توجیدی رقمی 1 نه دارشی اکل سفر همجا شینا خواهر تبو گویمی توجیدی نخبه دکنه شد زور تبو بلد این بیناموس هانده دوخی پدنالا باوری اپاتا کفته سیوخی بریم اکو رقم 1 6 3 4 خوله اکو با ادرو مرحمت اکو رومان رقم 3 سر باهرو من باخ اکو رومان رقم 3 من دارشی اکو شدی رقم 6 اکو شدی رقم 6 من دارشی رقم 7 4 سوی بوش 7 پاس اکو سفر دواره میدونه شیدن اکو عبدالرحمن میگی رقم 4 شیدن جواب تکجون اکو عبدالرحمن 4 دواره میگی شیدن 4 7 اکو عبدالرحمن میگم بریم اکو عبدالرحمن رقم 4 رقم 7 دواره من دارشی همه دا بود بولی همه دا پیشتری شدن من دارشی رقمی 6 همه کسا شماره 1800 او شهر رفتن دارشی زنده باشه شیروی نه زنده باشه بریم گفت همه اکای صفحه بکنیم ایه بی همی کو بخدا کو ادام باید کم تا بنانگ بانونو شان که بینونوز کس بیفرا که اپاش اقرات کن که دو آدای نایسته سیوفی اخی خلیق ناموس ندارن ناموس این وجدان معرکه نداره بینونوز کشیدی اپاش اقرات میکن خواهر اقرات میکن تو بعد نمی می فوراش نوز اپا شما میگویم فهمیدی می فوراش شما میگه باید بگید اپای چشم بکنید و این دلبه اخی بلند ناموس مردکی کنه او چشم بگوید اپای زمانه کنتی و اینوش دیگه اکر توجیه رقم 1 500 دیگه دونه رقم 3 اکر روما اکر روما جو شیپنه 800 دیگه دونه رقم 6 اکر الهام اکر شدی توی دخی اکر شدی شیپنه 2400 دیگه دونه اکر عبدالرحمن شیپنه 100 روبل دیگه دونه کمین دارشی اکر سفر من خطا نگفته تو چه داخل کشیدی منو چهار خفرک پرفرک گفته تنشید نه میریم رقم 6
یک چون اوکی شی پلنگو اوکی گفتم. آخر خواهر تا سفر سوری کنه که گپ بود باید خودش نفوره اوکی این دالشی رقم شش 22 7 7 10 یک 10 دو 12 سه 11 4 21 5 20 خشم مسئله که رقم شش زنی شد فهم که تفاجم داشت شش زن رقم هفت مکجونه و هم اکسپشن شیپالنگو زنده و سربلند و خانوبا من داشتی اکل شدی او شواکه هم اکسپشن شدی بوری هم بده بود بوری هم بده پیشتری شده شش او شوا حتی من همه زبلوغ چیخی میدونم برم حیرون به داشت هم اکسپشن خدنو شش زن رقم هفت زنده و سربلند و خانواده دوشه توی در این خانه و بلند شود اون میگه اکل شدی او شاشه 1800 بود یو خیلی برای اخوشون شکفتسیان میخوردن خیلی بیناموز دایوس هم دایوس زنشته تکو دایوس اینجور دایوس همون می اکل رو باجون شیپان 600 گرم اکل رو دیگه شیپان 400 گرم نکن اکل شدی شیپان جون 2400 داشت میشه 4100 روبل گرم نکن یعنی دارش همینگه سوتون 2400 گرم 1800 4100 اکل راجع و شیپان رکت هم میکنه شینا اکل برامو شیپان او اکل جمشیدون 100 گرم نری اکل راجع و وقتا که رقم هفت 20 یک 21 دو 10 سه 21 4 21 5 12 6 10 21 من شیپانگو هم اکثر شد شده زنده و سلامت باشه من داشت اکو با هم دو ساله شده نه رقم یک رقم سه رقم چهار برای رقم مرحمت دو سالی سوی بود رقم اکو چهار نکردن در کنی استخلو بود از کدوم نیکای دیگه شون رسم من هم ماشین هایلا چهار نکردن کدوم رسم من داشت برای دو شیطانگو دو سالی سوی بود رقم اکل جمشید اکل رجب بود میریم اکل شدی میریم اکل جمشید اکل رجب رقم هفت اکل شدی میگی اکل شدی 35 رقم 6 5 سوی بوش اکل شدی برام دو اکل اکل من رقم 5 اکل من رقم 5 اکل و احمد اکل شدی رقم 6 میگ استاف اکل شدی رقم 6 من بعد که اپاش سوال میشنه که احمد شده بود کارم می داشت همین صف دهانی ما بخوز سر باید من بعد گفتم دهانی ما گفت جو عبودی خونگی شما بریم رقم یک نشون در رقم بده به کدوم 1200 او شاشه نه هم مادا بود بولی هم مادا پیشای شده زنده و سربلند و خانواده دوشین او میگه من شیطانه و این نه کنه شده دوست هم مشکل دست در پریشانی و در درموندگی هم اقصاق شده هم اقصاق شده این موتار تقویدی که نشد هم اقصاق شده زنده و سلامت باشین اون میگه من شیطانه هم اقصاق شده دوست آن باشه که گیر دست دوست در پریشانی و در درماندگی اخدا نمی کنشن بوار نمی کشه او مردک نمی خیلی جنوی لامونا
بریم داشت. اما در کارایی که 500 میشه شیدن بریم. هم اکثر شما کجانم از زنده و سلامت باشین. او سیاپور احمد دادن اهمیت نمیتونه شیدن بازی ما بودن میگیم. بریم دارچی. اما دیگه کجا؟ رقمی در که جمشید شیپران 100 شیدن چند پاپ 400 پاپ شیدن 300 رو دیگه کجا؟ به رقمی ها وکر راجع 500 پاپ شیپران نه 300 رو دیگه مکان ایتویش 200 رو دیگه 100 میلیون دارش. رقم 5 اکای روما شیپران اختیار مرکزی میکوشی 400 دیگه. اکای شدی رقم 6 میتونه 3100 رو دیگه نه دارشی. نه این مردمی که بیناموز زور تمیو بگن فیلم مردم خدا بعد یکیناش دهن یا پد بگن خیلی خدا میرم رقم 2 خواهر تا بگن خدا بگه رقم 2 ده رقم 3 21 رقم 4 20 بلا در چه مردمی بیناموس رقم 5 ادامه بیناموس ده رقم 6 31 رقم 7 21 رقم 1 اوش همیون 33 میرم رقم 2 همه در توی 32 همه در بور بوری همه در پشتوی میرم در شی فلانگو همه کسخ شده یا همه در که کداز خورش میرم در شی اون میگه من شی فلانگو زنده و سابلان رقم نگذار رقم دیگر بچه بس که کدام بود اون تمام میدونم بچه دیگه اون میکنه در شی اکل جمعشه نیست اکل توجیه نه اکل جمعشه رقم دیگر کیلو اکل جمعشه رقم 2 رقم 2 نه دارشی همه کسب شوی شدن زنده و شکل رقم 1 رقم 2 می کس بده او شاشه فلانگو اکل رو مجموع 200 اکل توجیه شیپان 300 توی 1500 اکل توجیه اکل شدی شیپان 3800 اکل عجب شیپان نوتا 100 اکل عبدالرحمون پافتو اکل عبدالرحمون اکل جمعشه شیپان 200 من دارچی اکل عبدالرحمون رقم 4 پافتو شیدن اکل عبدالرحمون رقم 4 پافتو اکل جون من هم اکل سخشون شیدن اکل عبدالرحمون پافتو شیپان tam pas میکنه اکل پلاوش شیدن من دارچی هم اکل سخشون شیدن من نداری پول پافتور بذارش اکل شیدن من دارچی اکل عبدالرحمون رقم 4 اکل شیدن من دارچی پارت اکل میکنه خوشه نه من پارت میکنه خوشه پناه اجدال میکنیم اجدال میکنیم در این شنا که مثلا به هیچ نره میریم اکل عبدالرحمون رقم شیدن نیست کافن شیدن من دارچی هم اکل سخشون شیدن زنده و سالبالان تو خانوبود بشین او بریم اکل عبدالرحمون پارت شیدن کافن میشه پناه یا کان تست falan بوزه بودم این وقتی بوزی موسیقی ساعت odam hastı ya hafta neyiz çok arka arka Abdurrahman parto şeyine buraya şey falan arka Abdurrahman 500 parsa 400 yaşmamı derçi ama arka Abdurrahman رقمی چند زنم یک بار از رقمی 2 10 3 21 4 arka Abdurrahman 4 21 5 10 6 رقمی 6 22 رقمی 7 22 رقمی 1 رقمی 1 شدن 10 اکو وارم ده مرحمت 300 روی
شیرنا وارم بدیم سه سالمی شی پلنگو می دارش هم اکساخ شون خدمت وارج رقم شاش رقم ها می هم اکساخ شون شی پلنگو اکای جامشیر اکای تجدید میریم اکای جامشیر رقم درگیس اکای تجدید رقم یک کیسه شیرنا گاب نیست رقم 35 اور سه بو شیرنا 35 اور سه بو اکای ماجور رقم 5 اکای عبدالرحمن چور اکای عبدالرحمن چور می دالشی اکای عبدالرحمن چور رقم 3 خلیمون اکای شدی رقم 3 میگه نه گیران گاب نیست اکای روما سه پاس میکی شی پلنگو اکای روما سه پاس کنیم میشه اکای شدی داورا هم اکساخ شون شیرنا زنده و شی پلنگو هم اکساخ شون من شامو بگم اور شاک حالا 1800 روبل او میگه میشه نه زنده و سربلند خانواده شین توی در این خونه براشا خون کارتی بگم نه میریم دارش دو چور میره میگه پنج شدن دو چور حرکت جمعی خاطر دو چور میشه نه رقمی شاش رقمی ها برابر شاش میشه رقمی ها میشه پرای نکو پرای او شاک حالا 1800 بود ها خاطر کی میره شی پلنگ رقمی ها خاطر شی پلنگ رقمی ها خاطر کی میره وا نه داشت زنده و سربلند خانواده شین توی در این خونه مبارک شود نه داشت همه دا بود بوری شدن 1800 رو اشا شد پلنگو می اکای جمعشه شیپان 400 پاوند 300 گرم شیدن رقم یک اکای توجیدین شیپان 1200 گرم اکا رقم 5 اکای روما شیپان ختم اکای 100 پارت شینا رقم 4 اکای عبدالرحمن 100 رو گرم اونا رقم 3 اکای شدی 3500 گرم 1800 اشا کردن زمان درس میکافم 1800 اشا شده سر شب اوکی شیپانگو اوکی میریم 5 اوکی بود رقم 7 20 یک 10 شده رقم 2 21 رقم 3 10 رقم 4 21 رقم 5 23 رقم 6 20 5 اوش رقم 6 رقم روما اوش شده انا میتاریوش خدمه گنجینه بون و پیش جنون و پیش بابای کم و پیش دهاتون دارد نوه گنجینه بونو جنون نه دارش همه کسا شده رقم 5 رقم 6 شده زنده و سربلند خانه آباد و شیپانه توی در این خانه و بورک شده من دارد او بگه شیپانه همه کسا شماده شده این نرفت شده دوست اون باشه گیره دست دوست در پریشانی ها و در درماندگی بریم درسی بولش میش شیپانه بریم درسی بولش میش رقم 6 میشه اکای رمزی اون شما 500 رقم 7 میتیم 500 رقم 7 میتیم بله 500 7 میتیم اکای روما 100 نیز بیدی 1300 1000 او نمونه اکای توجینجا شیپان 1100 دیگه دونا اکای شدی شیپان 3400 دیگه دونا میریم تا اکای شدی من تو درکتر نکن اکای رجم شیپان 500 دیگه دونا اکای جمشد شیپان 100 دیگه اکای شدی بنویس گام نیست میریم رقم 6 ها номер 6 11 номер 7 22 рақами 1 20 у дафи тоҷикиста газан рақами 2 31 рақами 3 20 рақами 4 3 рақами 5 12 оша рақами 4 рақами 5 ба 3 зад ака абдураҳмон о обликатас картада оша шошида мен дарши як лиш гавр ака як лиш мекашидан سخن کنن کلیمان سخن کنید میریم درشی هم اکساخ شما کلیمان دوست آن باشید گیر دست دوست در پریشانی و در درموندگی او میگه میشه پرانه او میگه چولی
من سیویاک بود سیویاک هم میون شکن که جمع شد میون شکنی برای اول میون شکنی میریم دارشی رقم 5 چند چای 5 میریم دارشی Arkadaşlar sesin pardon. Gabriel, akar Roma şeyparan ta 800 رو دیگر چینا. akar تو şeyparan 1100 شکایت تا 1000 او. akar شدیش 300 پارو 300 دیگر ما 3000 تا تاویز. akar جو 400 دیگر ما akar جام ابراهیم şeyparan 500 دیگر ما akar جامشه şeyparan 100 دیگر ما. akar جامشه چه میونش کس. گنجیده بونوری 5 akar 5 10 6 akar 6 23 هاف 20 رقم 1 رقم 1 شرینا 20 2 22 3 20 4 21 6 o رقم هاف بریم رقم 3 از اون tabii شرینا میگی 3 رقم هاف بریم او شاخه هم اکثر شش فلانگو زنده و سربلند آن آباد دوشن توی در این خانه مبارک شود او میگه میری لبگردی رقم 7 میشه فلانگو زنده و سربلند خانه آباد هم مده بود هم مده پیشتری هم اکثر شما شده زنده و ششونه زنده و سربلند باشین تاونین دوستان گم نکنید دوستان مهربان گم نکنید در جهان به دوست بودن مشکل است مشکلاتان کنید تفاهم گم نکنید او میگه میشه فلانگو انا کمی رقمی 7 سری پاوروتا میدازی akar Roma 600 akar توجیه şeyparan 100 şeyler او میگیم akar شدی şeyparan 300 و 800 akar جو şeyparan 300 akar عبدالرحمن 400 akar جمشید او akar میریم دارشی مایلی رقم 7 20 رقم 1 21 رقم 2 22 رقم 3 10 رقم 4 20 رقم 5 21 رقم 6 10 اخیر جمعی شد 22 کوش کلا که جمشه جون من داشته ده رقم 3 بریم چند بود حفظی سلام او اکی تپاک تپاک تیک تاک اکی تپاک شون اکا نیموجی دیزا اکی جمشه جون داشتی هم اکثر رقم 10 رقم 3 بریم زنده و شکار هم مدى بول شدن هم مدى بول هم مدى پیشداری دو رقم 3 بریم شدن نه توی هم اکثر کنه او میگه میرید دوست آن باشد که گیردن دوست در پریشانی و در درماندگی همه که تاخیش 22 کوش کار آخیر اکر روما şeyparan 400 اکر توجیه şeyparan 800 şeyler اکر شدی şeyparan 700 şeyler اکر عجب şeyparan 200 şeyler اکر عبدالرحمن şeyparan 300 şeyler اکر جمشید şeyparan kartada 500 şeyler ben daha şey رقم 3 آخر رقم 3 21 رقم 4 20 رقم 5 21 رقم 6 12 رقم 7 21 رقم 1 10 رقم 2 10 اکالیون برام بدون şeyparango تصادفی مرحمت رقم 3 5 برای 3 5 6 3 5 7 بین داشت 3 5 7 برای رقم 3 5 7 ve akal tecridin rakami 2 rakami 1 akal jamşid rakami 2 akal abdurrahman rakami 4 akal şudi rakami 6 ve dalş hazır o şart hazır mezarlarına yapın زنده و سربلند باشین شیرین هم زنده و سربلند باشین هم مکک نداری میگیم شیرین هم میریم دارش هم مکک نداری
زنده باشن کویما زنده باشین هر اکتی که پرنگو اکتی سری چولو اکتی چولو هزار دوستا او شاشره نه زنده باشه که پرنگو هم اکتا شامده هر کی ما رو یاد کرد از اونش وقت دور بود تا تمام دوستان گونه سزر اکتی شو رفتیم هزار دوستا رو او شاه کدوم میزنم میریم اما اکا تجیری شیپان 600 دیگه دونا اکا جمشید اکا جانی ما که باشی شیپان اکتا اون اصلا 500 باشه 300 دیگه اکای عبدالرحمن شیپان اکتا اون 100 روبل دیگه اکای شده شیپان اکتا اون 500 روبل دیگه من در شهر خمی اوشا 4 10 5 21 6 20 7 21 1 22 2 10 3 20 او شاکر توجیه رقم یک میری اتجاه رقم 2 اکر توجیه هزار دوستان رو او شاشنه همه در بود دوری همه در پشتری شیپارنگو زنده و سربلند باشیم گولی گب میزکر رقم 4 گول میکنیم میریم درشیم جینا شبرو رو یک عبدالرحمن جینا شبرو رو شیدن یا از در رقم 2 میری اکر عبدالرحمن چه کم نموش دارید ولی چند کنال در کانال بودی کسی پیش بازی میکردی کم کم ورشو دیگه ایمیل دیشیده که میریم درشیم یا از در رقم 2 میری شدیم هم اکساف شدن شدیم اکر روما شیپارن نوما تاکجون 200 روبل دیگه اکر توجیه شیپارن 1700 روبل دیگه اکر شدی شیپارن 400 روبل دیگه اکر اجاو شیپارن 100 دیگه اکر جمشه شیپارن 200 دیگه اکر عبدالرحمن اوی دیگه میریم درش 2 20 3 21 4 20 5 11 6 22 7 32 یک شدن 10 7 او شد رقم یک میریم اکر عبدالرحمن پختوره کجون میریم اکر عبدالرحمن شدن پختوره کد اوه ای نرتو میشه نرتو تا این دوستا رو گم نکنید خاله یزم ازم نانوی دختر بامزم تمام اکر عبدالرحمن پختو باشه شدن رکت میکنید میره 7 زر رقم یک میشه زنده باشه شیطانگو زنده باشین همه دا بود برید همه دا پیشتری شدن دوست آن باشه گیر از دست دوست در پریشانی و در درماندگی او میگه میره شیطان او میگه بگید سایره بگید دیگه بگید میره درش هم اکسخ شما دید ای دوست بیا که همدرد شویم ای دوست بیا که همدرد شویم در محفل جانان یک جا شویم ای دوست بیا که اکل دارم پاکت دید که دارم تو سر می جنگم تمام می جنگیم بوشن که تو ساعت 4 می جنگیم های بوزینگه هست تو شد همینجا اکل روان شیپان او اکل توجین شیپان 1600 چی بود که اکل شده شیپان 300 اکل عجب شیپان میمونده 600 اکل عبدالرحمن شیپان میمونده 400 شدن اکل جمشید 100 اکل جمشید چی بود شدن تو سر بجنگیم رقم 1 21 رقم 2 11 رقم 3 10 رقم 4 اکل عبدالرحمن 22 رقم 5 21 رقم 6 20 رقم 7 11 رقم 14 رقم 5 میریم همه در بود بوری همه در پشتره شدن زنده و سربلند و خانوباد باشه طول مبارک شد او میگه میریم 14 رقم 5 رقم شدن هم اکسخ شدن شکلنگو
درست آن باش بیا دست درست آخرشونی و در درمونگی اکر عبدالرحمن او شاشه خرطت با میرشهای دسته من برد جانبت خوبستم هم اکر جانشجی همین آن دکمتگی اگر خرطت ازد تو برا بده اکر خواه و حضور سهر میخیزی اکر دیگر کده و میتونید با خوش همه بایشد چیروز اکر عبدالرحمن اکر جانشجی در همین فکر با اکرانه ما این اکر شمیر بکر در فکر ما اکر رو ما پفتور اکر جان اکر رو ما پفتوری اکر تجدید شیپان 1500 دیگر اکر شدی جان دوستان اکر شدی هم پاس میکنم اکر جوش اگر اوش اکر جوش شیپان 500 دیگر اکر عبدالرحمن شیپان 100 دیگر نمونه دارشید بعد ایکونو میپردم گاز اکر جمشید او اکر 5 اکر 5 22 اکر 6 21 اکر 7 11 اکر 1 20 اکر 2 20 اکر 3 11 اکر 4 11 هم اکر ما شامل اکر جمشید و پفتورش رو خوب میکشه نه اکر جون ما اکر جون ما پفتورش رو بگی با حضور خور سهر بخیتی تمام بودی چه میگو شیدن اکر 15 اکر 6 میریم daha giren gavre اکر شدی درامت تبو دو تا tamam اکر شدی داخل اکر جمشید جون نو میشیم ده آقا میشیم ولی آقا میشیم اکر جمشید فقط سیلکا به پارتون شیدن به اکر جمشید دواسه رو بونش نو دلو برا شیدن اکر جمشید نبود دواسه بونش نو دلو برا شیدن من درش سهر سیلکا پارتونو من درش او اکر دیلمروجه خوشان اکر رومان شیپان 200 دونه شیدن اکر تجدید شیپان 1400 اونا اکر شدی شیپان انا اود اونا اکر اجاو شیپان 400 اکر عبدالرحمن شیپان 800 اکر جمشید خوشان اکر من درش اخدان گمان اکر جمشید خوبه ایندیس که در خود جنونا بینید اکر می 8 شدیم 6 6 12 7 7 21 1 1 22 رقم 2 21 رقم 3 3 21 رقم 4 4 11 5 6 میگم 5 10 اکادون ما وارم بده شیپارانگو دو سالبری بله اکادون رقم بود یک ویدیو هاف واردا اکو یک 20 ویدیو هاف برای گرفتن شد یک 20 ویدیو هاف 6 7 من دارم ها وارم بده شیپارانگو دو سالبری بریم برای شاشه پلانگو رقمی 7 رقمی 2 رقمی 3 بریم اکر 5 3 کرول 5 3 کرول برسه شیرینار یک میلیون میگم 5 3 کرول های روز برسه شیشه پلانگو میگم 5 3 کرول های خویا بینیم یک میلیون یک شاش میگم 5 10 اکجون گاب تمام شد نه برای نگو 5 3 کرول شیرینار او شاکر میلیون دارشی 5 3 کرول رقم 6 میشه پلانگو ولی 5 3 کرول دار ها همین ترینکه ما 10 میکنه اکای شدی پافتور اکای شدی 2 6 پافتور اکا من دارشی پاس داوید اکای ماجا اکای ما ترینکه پات 10 میکنه فقط بخل بخشیدا همین ترینکه پات سه کارا سه وارد تسه 10 هسته دام 10 میخون پات های پات مختش نمیدونم چی رقم 6 میریم اکای ماجا اگه چیزی کنه کاکا اونجا ایفی خفا فور دیدنش میگه به اگه اون چیزا کار تو واسه دیگه نشکن اکای ماجا 600 رو دیگه مارکت من دارشی تمام 6 اکای توجینی اکای بیا تو دانش کمون اکای دو مخولی رو شیپالانگو درخ بگیرم که دوزه بار شیپالانگو بریم اکای ماجا رقم 3 و رقم 5 شیده اکای 600 دیگه اکای من دارشی اکای توجینی رقم 1 رقم 6 شیپالانگ
1200 yaz mekan. Benim dalış. Akay Racab rakami haftı rakami 2. Akay Racab haftı şeypanan 200 yaz mekan. Benim dalış. Akay dil Abdurrahman. Akay Abdurrahman rakami 4 şeypanan benim ata 700 yaz. Benim dalış. Benim tamam. Ha pırşı bu. Benim dalış buzi. Sana rakami şaş. Şaş 20. Haf 20. Yak 22. D 12. S 20. 4 21. Akayım 5 şeyler 11. Yak o şaka akayım demeyin. Benim hamada vurdu oraya hamada peştavi. Yak barım yonşkani daha da akayım demeyin. O şaka benim darş ham aksa hoş yapar. Zinda و سربلند و تنابل که توی در این خانه با بوهر شد. دو زن رقمی سر نشه نه همه در بود بوهر که توتاون دوستان گونه که دوستان مهمون که در جهان مدیو شدن مشکل آسان کنه تفاول گونه که میره درشی میره اکای رومان شیپان 400 اکای تجربی شیپان 1600 اکای رجب او اکای عبدالرحمن 600 من درشی رقمی 2 11 رقمی 3 10 4 21 5 21 6 10 7 12 20 یک گوشه 11 اکادون 21 نه 21 اینم بگید وارا بدون شیپان رقمی 4 رقم 5 وقت 300 میره محمد وارادرو وارا که رقمی 4 رقمی 5 300 کنه اکوی وارادرو اون کساتا شیرنا مو بوشمو میفخر میگه میریم دانش شاش اکل تجربه رقمی 6 دو شیرنا میریم اکل رقم دوام نکنه رقم تا آهان هفت دمو خولش پول دا میریم دالشی هفت دو پول خولش شد میریم هیچ کنه durmadım جواب اکل جواب شوینا شون اکل جون هزار رمان که اون بازی کردی و شیپالان ماریدا هزار رمان میریم اکل جواب یخت اکل تجربه یخت درو شوینا من دالشی جواب نیست های اوز که دوام دوریم تو پای اگانی میریم جواب رقم یک شش دبود پراتور خلی های میریم دالشی چهار نشان رقم 5 یا اکل تجربه رو دوارم میریم هیچ کنم موسیقی بازی لایفیرم میریم خیلی بازی در خواه هستن یا تجربه خلی نیست شش پنج شش چور پنج شش چور پنج شش چور یک دو سه چور پنج شش هفت هشت نه 10 11 12 میریم دالشی اکل تجربه اخترمان شیفان 1300 دیگر اکل میریم رقم 5 12 6 22 4 10 یستانی کارتو رقم 7 میریم 800 ویدیو شاکجو من دالش اکو رقم یک دو خوله شیرین رقم یک دو خوله کجانو میریم دالش یک دو مو خولی یک هدین دو اکو یا رقم خطا بیادم اکو بلامون یا رقم میزنه شیرین یا رقم خودم بگیم خطا بیادم بوزی کنیم میریم دالشی اکو بلامون یا رقم میزنه تو شیرین اکو بلامون دو گرم زک اکو میگیریم میریم دالشی میریم اکو رومان شیرپالان 200 دیگر اونا اکل تجرین انا 1000 نه
نه 1900 گردونا 1300 اکای عبدالرحمن شیپان 400 گردونا رقم 2 رقم 4 بریم داشت رقم 7 7 بسیار 1 10 2 بسیار 3 10 4 12 5 بسیار 6 بسیار او تا بگو یا میگیریم 4 رقم وارد kadar sabri رقم تا بدونیم پولش کنیم 1200 بزن کدوم بزن آشوا بریم وارد kadar رقمی 7 رقمی 2 رقمی 5 رقمی 6 200 هیچ کنم da اکر رو بدونیم رقمی ستا بدونیم 1200 کنیم بزن کدوم بزن آشوا خوی پاس میشه şey پالانگو پاس میشه میریم دانشی 7 نشونه رقم یک خوره ادیم میریم 3 و 4 اکر رو ما 3 دور واردن میریم اکر رو رقمی 3 اکر عبدالرحمن 4 بدونم اکر تجربه بیاد یک داخل بتون اکر عبدالرحمن بیاد 4 بدونم اکر داد سالو 1200 شو میریم اکر عبدالرحمن رقمی 4 اکر عبدالرحمن رقمی 4 اکر تجربه یک بدون شیران 1200 میشه آشنا کدوم میزنم tamam 1200 آشنا رقم یک کدوم میزنم آشنا شیران من دارش یا کدوم میرم اکر عبدالرحمن جو یا کدوم میرم من دارش همه دا برد بوری همه دا هشتوی گپ تمام حجمه جان کلوسای او شطور زندگی سرما پروندگی گشت سه چور پنج شب بریم اکای روما شیرپرانجان او اکای عبدالرحمن شیرپران 200 دیگر اکای تاجدین شیرپران 1700 روبل دیگر بریم درش کدوم اوشا رقم 1 10 2 2 10 توز 1200 1000 فی رقم 3 22 4 10 3 odan doğdum 5 10 6 23 7 11 6 oş başka ka hazır 3 odan doğdum خودم 3 رقم var کرد نه 4 رقم var کرد نه درش اکای تو اینجا oş aşağıya ne درش اکای رو ما پاپول اکای رو ما پاپول اکای او میگه میشه او میگه شانس داره خیلی پاس kaldı güzel خوبه Merin dars akay çocuğu hazır başlaka sera kamu katıyor duvarda o şahane ya tabii merin dars akay romajon şey paranjo paftoş raket rakı akay çocuğu şey paran hazır 500 marka etoiz 2700 2500 marka merin dars akay raja akay adana akramı o meşe merin dars kadımıza akami haf biz یکی بدبخت 22 رقمی 2 20 رقمی 3 10 4 21 5 11 6 ay o çatabuk olmadı ki نشه dayı padanala çoğu tarafta kartı açsana kışırına kartı aç خواهر روی کت بودم بره سکن kartı açsana kışırına اکو kartı açsana kışırına اکه عبدالرحمن به اکه روما بشه kartı açsana kışırına یک رقمی به خولی açsana kışırına
حساب نیست. خدا نه. بله در رقم دو طرف 4 تا تفصیلات هست. یک خالی در کجانو یک زدگی سوچنگی اصلا کافی شد. 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 7 1 2 3 4 5 6 بریم 7 10 1 13 2 22 3 10 11 4 کارا کشیدی بود 10 5 20 11 او شامل داشتی اکای روما پاس کرده 3 رقم خودش شیطانانگو اکای روما پافتوی شیطان اکای عبدالرحمن جان خوشحال اکای جان زنده و سلامتش هزار رحمت که بودی که شیطان اون میگه بله انا اکای توجیدی دوونیم هزار دلار دیگه اوه بله 3 رقم خود اکای روما پافتوی شیطان روما اکای جان پافتور میشمو زنده و سلام نباشم اختمش میکنم که میکنه ادامه کرد خیلی رفتیم اکای روما همینجا شیطان جان پاسش میشه شیطان جان من دالش هم اکساخ شون شیطانگو من دالش شیرونه من دالش خیر نباشه اکای واجه شون شیطان زنده باشه اوه شیطان جان انا اکای توجیدی جان اکای روما توغرا شیطان اکای روما جان مختیش کنه 3 رقم خالی شد اوش دیگه اکای جان محکمش میکنی خدا نگهمون اکای با این شغل و شیرونه پگه سهر بر وقت هستند مساعدت ده میدونیم بزرگ چی بود اکای روما جان اکای توجیدی جان بنا شیطان یا اکتا چک کنم همه در شبه خوشگاه اکای روما جان شبه خود اکای پگه بوده می جنگ شیطان هم اکساخ شون شیطان زنده و سربلند باشین خانه آباد باشین توی در این خونه هم اکساخ شون شیطان زنده و شکر ما زنده و سربلند خانه آباد باشین دوونیم هزار تا اکجان روی میکنه شیطان دوونیم هزار تا اکجان روی میکنه 2500 بگه اکای تو جینجان 2500 یا پول رفت شیطان پول بو رفت اکجان اوش تن شاکا اکجان خدا نگهان شیطان در پناه الله باشین